تقبيليين أزول في الأول السا الفدغ سيس ومسو أكن أدم سلاي أفين عنان أصنفار أفين عنان تمثال يقدرون أما قمضال أما يتمرتغ تزويرا الزويرة سويدنا الزويرة سيما نسنا أما الويدي لان يتمرتق بيليث بعدا أما الويدي لان انفارنت مرتق بيليث أسنينيغ أقلاغ نزخو يسون أسنينيغ فوس دك فوس أسنينيغ le combat continue. Soyez courageux et courageuses. Et puis surtout, nous reconnaissons votre courage et nous reconnaissons votre combat. Nous allons attacher ça, nous allons attacher ça, nous allons attacher ça, même s'ils ne sont pas membres, même s'ils ne sont pas militants, c'est des sympathisants. Même s'ils ne sont pas sympathisants, mais ils se bouissent et puis ils se doutent juste parce que c'est donc أسنينيا سوال ومسون أن نسخو يسون وأسنينيا قلاغ يزون وقلاغ ذفيرون في السنة نغاد مسلاي دي غنتيك أفي محباس مازال لاني محباس مازال سوينا غير كازنتي لوين مازال أثني دي الحبس سو بور اوكان بريتكست نزران قارتي ديالها سمعنا قلاغ ذاكينيا أكينا دنساوان ثلاث ثوار دونك أثيد نعيود وثنا عقل لانت يالجازن لانت ثلاوين الحباس انتم عرسات الجزائرية خشمان بلا سبا السنيني أقلاغ نتصمم في اللوان السنيني أقلاغ نسعوان توشولين وين دعذر تجميل d'ailleurs le CSD le comité de soutien aux détenus وجينيم ليناث للال ومسو يتعاون كرب قبيليث إكسان توشلتي الحبس دايوغ راسي ولا قبيليين دي غنتي كالعاونن إي بي هادي نغتان ميرت إويدي كتعاونن ديجا السي اس دي تفنطاجيست إي بي دي الصغ ثلا دي غنتي كاطست مهرسة يتمرت قبيليث مازال تاوضنا غيد واخوذان لكن تجهد لا ريباراسيون يجهد لانتيميداسيون تجاهد aussi جاهدت les atteintes aux droits élémentaires d'un citoyen ou à la dignité des personnes. ويجاو كيتصور غير داقلا غادي دير انتي كنا نطف on va colliger à travers la Ligue Kabyle des droits de l'homme. Elle collige tout ça, elle recense tout ça, elle inscrit tout ça et puis صواليث أميال تكلث إثموران عندها يزعفن بمدان سوان. دونك كاينه كتخدم ثمورث الجزائرية نشوفو فلاس كاينه كتخدم ثمورث الجزائرية أثوالين يمد أثوالين تموراتي فراني أثوالين ديرانتيك أين دي ضروني مستقبلي يبغى غير واخو إذا كان هادي لي ان ديكوباج ادمينستراتيف دونك لو ديكوباج ادمينستراتيف كاينين سي با ماشي جديد شكون قارنا نفكن فاكوذنيغ دي بلون الطاس هذه لينت لي ولايات جديدين دونك هذه لينت لي كومون لي دائرات جديدين في ماينوثين بلوتو دونك واغينيغ سي دي سيني اوسي de colonialisme, c'est divisé pour régner, dilué pour contrôler. Historiquement, on a dit que les Hacham خدموا نسوق اسمها السوين في ثمورة الجزائرية طاسي يستخدم les découpages ماشي مزورو ماشي ويسين afin de qu'on pousse pour réduire les inégalités et puis le décalage de richesse entre les régions. La création de richesse, elle passe par l'investissement, elle ne passe pas par une bureaucratie, une administration encore plus lourde, alors que nous il n'y a pas d'investissement là-dedans, c'est une dépense en plus. Donc, c'est une dépense, c'est une bureaucratie qui est en plus. Oui, il y a quelque chose d'écart, donc, on y a un clair de justement, qu'on a dit qu'on a un ennemi, c'est un ethme ça veut dire يقبايليني قلان زرير باللي قيمنا في طابلة السنيني يرسم وسنون ثلاث نيثلامي بي ثامورثا قبايليث elle est là éternellement donc c'est un signe d'effondrement de l'État algérien le fait مازال تخدم des découpages alors que la richesse et la pauvreté elle est là par corruption elle est là par
par négligence, elle est là par incompétence. Ce n'est pas une bureaucratie lourde qui va régler le problème. L'histoire nous a appris que les grands empires se sont effondrés déjà par la lourdeur administrative, la cause de la complexité des systèmes. L'Empire romain, c'est l'un des éléments. L'Empire soviétique aussi, c'est l'un des éléments. Donc, c'est un signe d'effondrement, de déliquescence et de perte de contrôle. دونك يبغى غير واخوذا في غينيا دونك راني قبايليين بلي نكون اذا مولتا قبايليت ماشي داينا كرا غيغورن نزرات شحال هي غينيا نزرا بلي اين كرا خدمه سي اون اكسيون فان بين كون يسدوك لا تمسلايت يسدوك لا مزوج يسدوك لا سورتو تيزت ديسا اقلا دا غينيا كاين هاد نقار اشو تيزت اي بي ان دينيا ان دي ليسا دونك الويدي يتقلق الناس الديكوباج كاع نكون او كونترير نولات بلي سي ان سين ديفوندرمون يرسم تخزر تندسر سما لقى في النول يعني انا ديال ثمور قبايلي سيدنا عواد واجدنيني on mutile notre patrimoine écologique à travers l'affaire Tel Hamza, la mine de Tel Hamza. C'est un précédent, mais il d'autres régions, il y a des projets de mines, il y a des projets d'exploitation. انظر les communautés, انظر les richesses naturelles وانظر إمدانا السوثان اللي تدون نكون انا نقدش encore une fois هذا السنين مواقين الدوسي تاع حمزه on tape encore sur le clou on dénonce encore بيوس السريحه on est là pour ça ذاك النهار اين يديفك الفاكهه اللي في الوين ويتروح على مدانا اما السام دو فاصون اما السام ذو الاقرار اي ذو قبايلين هذه توقدر اش لا قبايلين هذه توقدر ذاك تناديهم مسن الماك القدر سي لو ريسبي سو ميريت et puis nous allons faire le maximum et nous nous battons pour ça justement pour que le Kabyle soit respecté, son territoire soit respecté, sa langue soit respectée et sa culture soit respectée. وقينيا ذايني في نتنا ونكوني بي سواء نكوري قبايليين إذ قبايليين لكن نطفن ولا قيني لو ريسبي سو ميريت هاد المسلاي ديالنا يلان مافال زران ذا كان l'actualité internationale est très vive c'est الجهد تتسلسل et puis le gouvernement kabyle en exil زوين يجرى ثماوت وين يتابعن وين يتمسلاين ou il étudie la question et les équilibres. شكون l'essentiel du travail c'est la promotion du projet d'indépendance de la Kabylie. L'action diplomatique elle est prioritaire. سوالام موسن ماك ماشي بوساس ولا 24 يسبوسنا يجي لا اي تحجر نساليم نسيوض اللي يسوينا depuis il indique la vie légale de Mkistarn plutôt la proclamation de la renaissance de l'État kabyle Guinée c'est une action symbolique majeure يروح كوينا كوين نو كوينا كوين قداش كوينا كوين كتبدون شحال هي نرفد نسرس نولا نهضر نمسلاي نسقسا دونك لا بروكلاماسيون دو ليتا كابيل est un jalon important aussi اقلا نبويد لا في ليغال ذاك نكون ذاك ذو تعرف نو ميريت d'être indépendant d'œuvrer à notre destin par nous-mêmes. Donc, tel un château, pierre par pierre, vers la reconnaissance officielle du pays kabyle. Massa. Et puis, nous sommes sûrs que c'est une échéance d'Awa avec sinon c'est le dernier pas qui n'est doit le faire. Et oui, c'est fait là, c'est zef. On va à l'élément boutique. C'est la promesse du mouvement, c'est la promesse du MAC. À cet effet, évidemment, nous demandons à Kabyle d'être lucide, d'être vigilant surtout. Encore une fois, soutenir et défendre le MAC
Ce que nous proposons, c'est une alternative viable à long terme. Donc, إقباليين تقباليين دوس دفيرو مسون الماك نزرع ثلاثة قدين نزرع أشكون سووال ستيكثير نغ وستدوارا أكد ديضان أكد مسبطليين أكد ويدي تشون نغ أكد ويدي إلافن هذايا le militantisme, il a plusieurs visages. La politique n'est pas une question de sentiment. C'est une question d'intérêt à long terme du peuple. L'histoire n'est pas une question d'opinion, non, de jugement, c'est une question de fait. Suite à un match de football dans le pays de la Cour internationale de justice, l'agression d'une équipe de football israélienne. Le gouvernement kabyle en exil condamne la chasse aux juifs. La Kabylie, comme toujours, se solidarise avec toutes les victimes de la violence à travers le monde. Elle soutient tous les peuples, les communautés et les individus dont l'intégrité physique ou morale est violée en raison de leurs origines, de leurs croyances, de la couleur de leur peau, de leur langue ou de leur sexe. لكن تكفور بغيها وتسمكثير باللي مساس الواي لكن مساس الواي هذه يخدم اون كونفيرونس اي لندر ديمونش 10 نوفمبر ا 13h دونك هذه نفتن ميرسي ويذ راهي يروح الحضران سي اون شونس اوسي هذه نغدير نتيك ويذ راهي تبعن سوا بلاصي بوي هاد كومونتين dans le sens des intérêts de la Kabylie. Il y a beaucoup d'attaques, beaucoup de critiques, beaucoup de menaces. La Kabylie, elle en a vécu depuis, mais c'est des hommes et des femmes de valeur qui vont faire le bon choix au bon moment. Donc, le MAC est la seule force en action pour l'intérêt de la Kabylie. Je dis bien en action, parce que le silence est assourdissant d'un nous vous invitons à soutenir le MAC dans ses actions. Nous vous invitons à défendre contre ces nombreux détracteurs. Nous vous invitons à vous instruire sur la viabilité de l'indépendance de la Kabylie, dans la viabilité d'une indépendance en Algérie, en Kabylie vis-à-vis de l'Algérie. Le déclin, le délitement, l'effondrement. Donc, anticipons. Mais toujours se veut, toujours se كمل طرف فينا ما فصحت فينا فيسا سورتو فينا ما فسيتش ماشي وين نديرو حنا عاودي شنو عاودي زلارا اسندو ادينا اليوم ووال نتاكارا فرانسيس ايقاران dans toutes les réussites il y a plus de courage que de talent donc on est نشيل في الأول نشيل في الأخت vive le MAC vive la Kabylie libre et indépendante. الزول فلاون الزول يوات مثلا تيسماتين قبايلين قبايليين إنو جاون الحرمة جماثنا حسن تاع مروالي جماثنا غاليان أجراولي وقبايلي أكو الدرشيد راد يوضنا كان ويتا طفرات تصبو أكود درشيد حيطوش
نسارم كني وات الحديث لام نسارم تقرزم اسنيني ثاني ميرتي سي مثلا غريزا قلان ديم ضبار ديك مسوب فلاني مان فاين كوي دينا فاين دي مسلاي في سلن يقدراني دي ثمور ثم ذيني عدانا ما ذيني ضرونا كثورا كيني ديون بويدي تزوخون سي مضبرني النغ بويدي يشبان كما غريزا يكتمسلاين سرزانا يكتمسلاين اكني وثا الحال اكلان ذي مضبر سوا زاليس تقمسو بفراني مان ايمي غاكو يمضبرني لان كيف كيف هم كيما ريزا كلان ذي مذاني قد شنس ولا وننسن ذي مذاني ساعه تستقبيليت ذك ولا غنسن تنمير تنسن تجميل تنقران تكوي مضبرن سومثا نسارا ماون اطاس تبغوست وكينات كي نقولي ذاكي خاصك كي حرشاو اما كنيسينا كيما ذاك مولود خاص يتشور خاص افريد ذا ساون ذاك سار نكوني اثندو الما تايرا الما تيمون تمورتا قبايليت اسنيني غازول فلاون كيما حسنه تاع مروالي كيما يراوليو تيكل نظن نسارا ماون ثكارزم تنمير تكون وين غادي قبلن العراضه ناغ يمين غثلام يذنا يرتي كيتماون نساوال تيليم جارانا ثانمير تيكون وين يقدشن المنداد انت قبايليت كيما حسنه تاع مروالي ازول فلاش أزول مجيد أزول وذي لنا كذاك أزول ويراوليو يما يراوليو أزول وذ لنا كذا كيكين سمح سيسن سلام نساعد كيكين كربو خذ قد نواولا في ثمور ثقباليت فين لنا القماضال هذا أول كان سيغز فين دينا ماسريزا لو شيف دو كابيني دو بريمي مينيستر مسحني في فرحه دونك دي ساغين لا يراون اميرتيك التماجي تنمرتيك شيني تنمرتيك قبالي تيفي تنمرت هي ونبومدان وماري تنمرتيك يا برقدي شي كذا اتصيتي ولا انا راه من كوني زاد شي يقدش ولا غير كما جيت تنمرتي كيما حسن تنمرتي تحوش تاكيني نراوالي مثلا اجرا ولا قبيلين مثلا اعليان دي ونيكلان دي مضبار ديك مسو وفراني مان ذا سلواي يقلان دي سيزاك دي ودي قدشن سوليس اكسان قبيلي ديك ولا غيس يكتزنر زدات قبيلي تنمرتي تنقران تنمرتي سنتا غادي فكا دي قبلن تينوف جايا كيني الا جيرانا غير تيكير تيلي صفر حدا قران تيلي جيرانا اول الغور كي مثلا علي أزول إمام ماجد أزول مثلا حسن أزول كذا شوك ودي ديسلن ويتبع سيدا جيني سلام ولا تكون ودي تلويتك ويتلام أقلق ذا جيني ثمرت القضايا أقلق ذا جيني يوم منو أدنا وياك شران ساعتين وكدنا ويتحاوشت نسلن تحاوشت بينك يتعدين فلانا ما غادي ثمرت ما غادي ضرة ثمرت سلام غادي يجي وسكاسي غادي يجي وسقرض شبوال ذي ثقونيت الأقدار ذي ثقونيت بولماد ذي ثقونيت كنقان يليونا ديالهم في مسنوين الروايض خاطر سويو كمنزو ذا منو ثموت القبايل تيل اللي يوغر في قبايلي تلميرتي كما جديك شني داغن ديال زنغورنا وكانت تخدم الصيد بساكي تلميرتي كي مثلا اعلى تلميرتي كيف تشني ديغن ما كيدني في كلتا كاع عدان لقديشي كذا القران امزروي ادي شوف لاش كيما مثلا اعلى غا ما الا غتزوير كوا برانا راولي مثلا حساني ميك تشني دي مسلين ذنكارو ايني دينا كي مثلا ريزا سيلحي نغريزا السعيد وزري غير ما الا ذا شو غير تفكر غا فوالا فاين دي مسلايا ساكيني ديال لوكاسيون اكينينس ذا شو توالد ذا شو يتسمو غليني كفاين كوي دينا كان كاكيني مهواياك سفلا الصوت شي مثلا عليا تلميرت ماجد مي دريض الصوادقي يعني ايدينا كان تريد نجمع سكواد البراوي ودونك وسيدي فغالا فلاون ولا بالك 10 دقيقين تينقولي فين دي هضر مثلا رضا دونك رضا دوين نكون مسلايا يعني الدور تاعي مي يروح ياك تقول لي غير واذا كان السيد انت غادي خدم من حوايج تنسال الدور فوالا ذا مذا السنة غادي ركاز تقدرن ركاز يتناغم في تقبايليتيس داركاز دا غندي شفان ستلقاي وين يضرن جوج عفويون هكا دو بار سي فونكسيون داخل نو نوفا دا قبايلين داخل موسو الماك
Hassan, donc c'est le président du BEG, donc le bureau général. En même temps, le chef de cabinet, nous avons la femme Manzour, مسحنا في فرحوح. donc كاين شي شد كان الولهاو اذا كان خدمت حوايج فين يطرون دي ثمورت بلا كان نروح ستلقايا فيه ونتنقيط عند تزراموك هذا فوغ امهر سنه زيري بالك لا نولو ونفاقرا نولو مثل كان كاكي ما تشفى مازد يدحول قبليه يا دا كان ذا نغلاف ذا الجزائر ذا نافذنين الجزائر يبوض كادني القاب باشال et comme c'est un régime face au mur, comme c'est un gouvernement au recyclage, donc il a fait appel aux mêmes personnalités qui مثلا يتنحاو كاع يديو الناس كي سوذ ما اونصيف نيك طبيرن فوق ذوذ في ذوذ تموت الجزائر عندها يخدمن عن ديكوباج ادمينستراتيف كليكينا مسوزا il faut le voir dans un côté positif ماشي تشوفها العقل غير العقل وتصير ذا شوي يبدلن نزا كان فو صنفرني انت ليسا يقرا كثير يفسن ونفاد يفسن مساس الواي اثني جان بالك كتخدم من توت لي ديناميك كتخدم من توت لي جيمناستيك كتخدم من توت لي زيكواسيون ايوا كان زعما تسوق ذا نعرف نعرف تسوق ذا ويدي تسنغن افتللي نعرف ثيموننت بارفا قبيلي دونك ذاكي كان تسوالي خدان سي اون فيترين ذا جلاجا كني كوايدا ثوالي ذاكن ثمور ثاكي يخدم من ديس داين الا قنا تخدم من ديس plus il la découpe plus il démontre au monde et il démontre aussi au peuple notamment le peuple kabyle que c'est un état voyou sans nation qui n'a jamais été uni. Le premier mensonge de l'Algérie dismiss d'abord la République populaire démocratique, la République algérienne populaire démocratique, elle n'a jamais été populaire, elle n'a jamais été surtout démocratique et elle n'a jamais été unie. Le mensonge numéro 1 de ce qu'on appelle les lois fondamentales des États, la Constitution, la Thamen Daout, un des Qaran, Thamourt Nzaïr, et unie indivisible, Ouarjin, Choud, Ouarjin Thqin, Ouarjin Thladi, Outh, Thamourtin. Wadi Aswas, ذا يجيب بالك إثني سجودن أفهم كي تصاز ومسو بفراني مان دو نفاد أقبايلي أرزات الوزرف بفراني مان الوزرف انتموننت الوزرف نترلي ذا يجي إثني سجودن ذاكن زران ذاكن ما ثغليت حجور ثمن زوت أمزون ما تسفرض أفلاض قالك الصور مستقصد كان يون بفلاض يلساسيس هادي تروحو يون ذاكاس يضروني ثموت الجزائر اكن يبغوا السقسحن ثم هالسنسن اكن يبغوا بظن مناصين امذانا اكن يبغوا سيانة سوسخن يرقازن اثيسا اثنيف اثلعنايا اكن يبغوا خدمن نكوني ثغالين ارتفير ولاش شنو ولاش خاص يغلي وندينا غادي يغلي رزات هو كان دير ربح يعني كني سعادي القديس هو ثمثنس هاد نواس تلقايا كما ماجد بالك هذا انتيكتيوين اكارزات وتضويل غير اول في الاول ابرولا كي ساغ سنتلن ساغ اين فين زماد المسلاي سومتا بيسكا ساكيتسي اللي بوال ابكي السماض شي ذاكي ثمورت القبايل جاري مطاون دو سيرم دونك هاد نواس تلقاي وكان نفك اسيرم وكان شوي مطاون ماشي سوق قبلي ما سي فادنا ايوا كي نهضر كان افو السيرم يغي تراجون افو السيرم ميكلان نقولاوننا افو السيرم ينتدم يا الصباح يا التمديد pour un seul but, un seul objectif, une seule destinée, c'est la libération du peuple kabyle, la libération des terres kabyles et la libération de la Kabylie tout entière.
تنميرث كلتني ظناي مثلا على ين تنميرث كويت حواش تاكي غد بويض تنميرث إمسلينا كيش بحال كلان سوازالنسن أدنو غال أرغورش كان رزقا ما عدين ديال يوغال ديال هو أرغورش فاكا ديني غتمثل تيستماثين ويدي دي خدمنا كايني غاسوثر وكنا دالين الكاست أكا ثورا ودن سلايا راه لما مسلاين دوات مثلنا أرزقا شي طوح أدن سالين ما إلا وتشحمر فلانا أيات مثلا تيستماثين قبيلين اسنين تيكلت نظن الزلف لك الدار رشيد انسو في سيك ثاني ميرتيك تشيني ديغن يقبلن تينفكا نا يرتيكلت ماركيد نساول ترى غيد ستصا سوشمومح سلفرح ذا قران ثاني ميرتيك تشيلان يذنا الدار رشيد يوني قاعدان ذي مضبار ذوك موسو فراني مان يوغال ديغن الى قديش ودام ذا نورين يعقون وريحفون تنمرتي تاكل وين يخدم تنمرتي سينتا يقلان المنداب تقبايليت اتساوى الغورك دا رشيد ذا شوارع الدنيا وزرع مسي رشيد اجمات مغريزا يتحاول تاكل يبوي في لاكتواليتي دو لا كابيلي اتساوى الغورك دا رشيد أزول فلون أزول رضا أزول حسن أزول مجيد أزول كراوي ذي الطفارنا كيا أكنيك دن قرا يلتك التمرد سيول تقبايلي دنيني غاسو لما إلا شوي العظيم معنا نسيلي نوجد ومازال نجد مادام مكاثول مادام يتسالي داك نقارن الروح يكاث يزي غير يخبط شو كاف قبايلي كان راه يخبط راه يرينادي دونك هادي لي نوجد اني لي ذوي كادي كني قارني تدا من نورسي بدي سلي مثلا غير زايد الى قاس انسكيو مطون ماشي سوق بلي ولكن سوق خديم هذا نور ورا ستيدت الى قضيه لو خديم نكون هضراك في مطون باسكو مطون لقاي بزاف طاس الى قانا نهضر فو سيرم وما ثمور تقبيلي تطاسي توجرح ثلول قبل الجزائر ثمشومت تورواغ فرنسا الجزائر ثيرايا غير لاصر ارجو ايسم محمد دقيقه كان ازرغ اكسل اروح امي اروح سمحتي رشيد ولا شوف سعد ولا مثلا حسن سلم فيك او يوفر سوق شي شيء اللي غيتشرو دونك فوالا دوغ مي روح ترد لي هذيك من العام سنه يدير روح امي روح فوالا دونك هذيك من العام سنه باسكو فينالمون ازرايل كان دونك يكونطين واش سندريا إلا قندم ثمنو أثندم سول إلا قنكسك نقارن قبايلي زيك المعندن تنوضين إلا قثنكس أمن نغن نكون جاوين إلا هذي قل قريف تقبايلي كان راح حواجن كنيس قارن إلا قن الفلاس ونسرر فلاس كرا مكاك نقارن لانتيري باسكو ولا شي ذا شو نتسايل نسات كان غير تسايل دونك تقبايلي كان الولد القبايل يزير مثلا تقبايليت ننطق سوا ولا مزوارو تقبايليت نسارم اولا قالوا اسمار نفارق سوزرت اثنهضر تقبايليت باش راهو نديني من نوع مازال يطول ولكن ولا قراس نبرو فوالا سكو جي اونفي دو دير سي فري ك مثلا ريزيز قال لي دما كنا قرنا اي ندير راكني لخصيت كان بريد ويتجارة ماشينت معناتها مي ديماري نتا سما كي ولي غارة دونك جو نسي با سكي لا دي غروسو مودو مي جي سيزي جابروف اي ندي قار سوليو وما ينطنا ثما وين بغان ثقبايلي زيد كلش دونك هذا يخدم كان السلبغي هذا يخدم السول هذا يخدم السنيه ولاش دا شرع غادي يحبس ميلا ندوكل اكن زدين يفسن اكن زدين ثوياث اكن يزدي يقوى الجهد جيسبر ثمثنا اكزاكتومون نقدر نقولها ولا قرات وك الحن ادنوغال تو تالور فوال باسكو يلتيكل تنظر في مور التقبيليت الا قد دو الجزائر زريعه كرا لي فيديو يقطران جلسيلا الجزائر وين يون وعرب وزريعه عرب هذا سعودي نعجو ذلولو في مدين راح ندغن تكتب ثيس وزريعه شو الدين va savoir ce qu'il a dit mais enfin de toutes les façons il n'y avait pas autant
de lecteur pour un auteur algérien que qu'est-ce qu'on pour un auteur qui est saoudien ou je ne sais pas, j'ignore son origine en fait, mais quand même, c'est vraiment décevant. Et quand vous trouvez donc un peuple qui s'en va en groupe et je dirais même en troupeau vers les ténèbres, نكنيو ونسعى على الزرف نسمح زقاق لنا وكنا نروح على جهنم وقول ديو تلاوان مثل وزرارة مثل جهنم موفع ولا قال نروح على ثلث من ساعة تساويل وكنا نقيم كثافات وكنا نبنو ثمورتنا كثافات كليسر كثللي et puis voilà. Ça a donné pour le moment, j'espère au cours du débat قدرنا دينا نكال الحوايج تنميرت نوني يتسلم سمحي مع طلاف الاول. تلميرتي كدا رشيد تلميرتا كوهين دنيض ذين يجرزن سواطاس قيم يذنا غادي زيوا ولا الغروش اكا ارزقا جماثنا حسنه تاع مروايتي كلتني نزل فلاش انسو في سكتي كلتني ظن اديوغال ولا الغورش هاث اغد فك ذاك كيشي طوح تحواش افاين دي مسلاي مثلا غريزه يلان الساكيني نتا غادي يخدمن لاكتواليتي نتا غادي مسلايا في سال نيكلان دي الدور تاكي عدان كاين يقولوا صواد الغورش هاث سعاد شراد درنوض كويني دنا لك مثلنا صواد روحي مثلا حسن اثامر وعلي المرتبه جيد زول دراشدي ديالنا كاكين انسو فيسيك بغا دينا لكن كما ساكاسي تاكارو مسلاي نريزا لكن دينا داغن الكوميسيون يمونان قبايليين ماشي ديون ديو ثيكلان لولو في كيمدار نيك زمرنا درفنا منو هاكي لا بروف مثلا ريزا مسلاي يرانا غاساكي الكفورسي تاكارو مسلاي سانكا دينا الا قد تسحبي برم في الماك في موسو بفراني مان تيمون تمورتا قبايليت تسيد تسمى الا نسحبها برا في موسو ياكي نسحبها برا في سيرم. En protégeant le MAC, nous protégeons l'espoir, nous protégeons l'avenir de Mourtaq Vaïlis. Mais il y a le MAC, خاطر ذلل ومنو غيقلان يجري فاس نغاساكي ثقيمت كان رغورنا مسنا نويا فوز نغاس نستغرب مسنا في بليون نغاس نسجهد غورنا غير تقيم يارانا إيفاني لكن ذيوث يكسوالني إلى قبيلة كني دينا جوستومون ماسريزا أما سوال أما سلقديش أما سوين منزمر يمكن تفسيل تاكيو منو واستمسايرة خاطر وكادي تديكونين تسمسن ذا بو أمهر سنة زايري واللي نويا غاسما يتوني سان لك كي لا ريغراسيون لكوي إلا ساكين une régression politique, une régression culturelle, une régression sociale, une régression sur tous les plans. Et la preuve, c'est que des médiocres aujourd'hui peuvent se permettre tous les excès et toute la lumière. Ils prennent la lumière parce que أقلاق دي تونس نكونين لهاد ذمنو انت مهرسايكي خاطر ذمنو انت اللي يثيلي زوار كريلان خاطر ما دنيو ثيلي ومسلاي ثيلي زوار مسلاي ما دنيو ثيلي ونجمع pour un rassemblement ثيلي زوار donc ثيلي يتسم زواروث اساكي فون كرا لي شارلاتون dans tous les domaines زنوزوين لا ميديوكريتي انسان ثدو ذا شو أذليس par exemple اكس ديرونجين السيستم اللي تنوزو يرى d'ailleurs on a interdit les éditions Coucou de participer à des manifestations, à des salons de livres on a fermé les cafés littéraires. Dans cette régression stérile, نرجع كقبايليين surtout ويدي ولان ويدي يسنن ويدي زمرن ويدي يتخممن وكنا دينا اول نسن هي كيد البطل خاطر dans les moments de régression il faut pas quitter le bateau en pleine tempête من ولا ثنيكرا non seulement ils ont quitté le bateau مي تمدو نتايا تشوف بحراني بغانا دي يستغرق البابور كرن كرا ادوثن دكواشو كاثن ديكنا كاثن دكوكاث مازال بدون ميال البطل ميال جوستومون يمطاون ميال يذمن ميال كرا دي ضرن خاطر انقاث حبس السرثيث يكما سواين النظام منزميرا là où s'arrête la politique commence la violence نكونيو ذوي يومنا ذاك انت سرثيث الصواد وكناس دنا لا كريديبيليتي ناس كي جانفيتك وكاذي لان ذي الباتو دو ومنو القبايلي الدوغالون ils n'ont pas le droit d'abandonner le bateau en pleine tempête. Ils n'ont pas le droit parce que اسمورثا قبايلي ساكنتي دنا ماسريزا ذي محبس des otages il y en a par centaines des familles éplorées il y en a plusieurs لن يمدنن
ils ont tellement pleuré qu'ils attendent une lueur d'espoir. Donc, il faut résister, il ne faut pas abdiquer. Soit c'est la résignation, soit c'est la résistance. Nous avons choisi la résistance en pleine tempête. Il est vrai que le système algérien il a utilisé tout l'arsenal de répression politique, juridique, culturelle. Pour normaliser la Kabylie, l'a poussé à abdiquer. Heureusement, nous sommes un certain nombre à dire nous sommes la voix de ces 100 voix. ذاك ديال لا دياسبورا اوليو دوهين الفوشيوات نسنا غورنا اثن توهين رو قاديت نران اكزيلي اي سا في مال لا شو كان ليسبوار اللي بيرمي باسكو التيم بواساكي داسن تلبواسا سقي مطاون اروسيرم اسيرم يلا مران تمقول ذو قادي رفضنا ساكا منو نتمور تقباليت ويا رفضنا منو تقباليت تو سامبلومون ذي المزيان ذويد original c'est fini le temps où il fallait vendre quelque chose, il fallait attendre quelque chose en instrumentalisant تقباليت parce que نكونين فرس الراي الناس ذاك تقباليت كيما قال قاسبت تبد 6 سنه les sacrifices, on les connaît, ils sont énormes. Ils nous demandent beaucoup de sacrifices. Nous ne demandons pas à tout le monde de faire autant, mais nous leur demandons au moins de prendre la parole là où beaucoup sont atteints d'aphasie. يروح حسن ووال اما كي نقوهم ماشي خاطر ثرو قاد يقاذن ولا شاغيليف وقاد في دغلي الباطل ولا شاغيليف ما سوسمن مي وقاد يلان دي ليسا سوسمن وغان ذي الطرف اتنزيهن دي سبيكتاتور alors كمزروي il nous donne une chance une fois par 100 ans une fois par 200 ans de clarifier les choses. Il a قد de frères زي فمان il a قد نيدا شو نبغى نكون ند شو نبغى ثمور ثقبيليت اد يغال le pouvoir يريفاسني سوا كنف السكره le pouvoir يونتي حقرن يونتي صرغاين يا celui qui la c'est des assauts génocidaires يقلان ثمور ثقبيليت on veut faire taire tout le monde on pervertit l'histoire la sociologie la géographie il nous pousse à quoi? Il nous pousse à une révolte violente, nous disant non, la politique peut. Et si la politique peut, nous pouvons tous ensemble construire l'espoir de la Kabylie et dans sa liberté, la liberté par rapport à ce système colonial qui a toujours essayé de jouer les prolongations des Moursa Qabaïlis. Donc voilà en gros, Masseriza, du moins sur ça, il n'a pas parlé de découpage, de nouveau découpage, en disant que l'État algérien est en totale déliquescence. C'est vrai, mais c'est pas pour autant que la Kabylie va se construire sur les ruines de l'Algérie. Mais là, parce que c'est une nécessité historique, parce que on ne peut pas faire autre chose que ça. Il est vrai que l'Algérie est un État défaillant, un État en déliquescence, un État en décomposition avancée. Il met en danger et les Kabyles et tous les autres Algériens. Simplement, on ne l'espère pas. Franchement, je n'espère pas le chaos parce que c'est dans cette perspective d'ailleurs que nous appelons à ce que toutes les forces vives de la Kabylie se regroupent autour du MAC et autour du gouvernement kabyle en exil pour construire un rapport de force qui va nous permettre de s'en sortir par le haut et de ne pas être encore une variable d'ajustement. Parce que ce système algérien, il est prêt à faire la guerre à tout le monde juste pour faire perdurer le système. Et nous n'accepterons plus jamais qu'une goutte de sang kabyle coule pour autre chose que pour la Kabylie si c'est nécessaire. Et encore même là, nous disons non à la violence parce que nous croyons notre combat pacifique. Il n'a pas évoqué la question de l'élection de Trump. Peut-être qu'on va revenir dans le débat parce que moi, je trouve qu'il y a quelque chose qui va changer dans la géopolitique mondiale. L'actualité internationale.
تنميرتيك كيما ثنا حسن تنميرتيك إكوين دنيض كاين ديون بوين يتلمذ كان عطس تغاوسيوين الغورة كما دي سيرتي ثما ديك سلن اما دي كويني قارن لا كولتور جينيرال تنميرتيك كوين دينا يما حسن تنميرتيك سواتاس جماعتنا غالي تيكلتنا نزل فلاش سوفيسيك اديو غادي يعني ولا الغورة هات ساعدي سنتال يعني تمجدد كتشيني وكاد مسلايض اف افين يضرون اما دي ثمور قبايليت اما ذوك مظال افين يشدن ثمور قبايلي تصور راه كاين مثلا عالي ترميت ما جد ترميت يوسي مثلا حسن دي كان يسلن باسكو بالك نتا يتبعوك اول ندورت المسرزا ازول يد رشيد يدي الحق يدنا دونك نوال كان اليون نسنتل ذا كان 103 وقولن 104 وقولن تيريد داكاكي وجديد ادنوغا شطوح وين شدن جوستومون الوكال وين ساعات مرت القبايل ذا صنفارني نلمينا نوزنكي وكذا رصاص ناكدو الدون ناكد تخيل كل يوم نمشي سيقار مي لو بلون اي لو زانك يكفار هادي يخدم ودافو الجزائري دي ثمورت القبايل دي ثماطني نوادا ميزور مقارنة على حمزة دونك واقي سي ان كري داليرت داغن ظهرو كنقارن يونا دي السوق روحو اما كنت سلام مساس الواي اما دي اكس نا دي تويتر اما دي فيديو ساكن تمشي تحت يفكاد اواليس يسولد يمزداغ نتوناطاكي نتاماطاكي بلوتو وداغن يسولد يمزداغ كون في كايث نتمرت القبايل تيزي وزوغ وذوك يقربنا لدينا يوكن هذا في الدنتا تاثايت ارثما ديجا نمزداغاكي داغن يوكن دينين الا وصنفراكي ايسنجرن تاوناط ايسنجرن تافكار نفنادم ايسنجرن يمغان ايسنجرن نوسي ولا دي غارسيون دونك ما تشفام يا كان داداش تصدرت لو ريجيم ماكي هذا فواكي مهرسان ساني ولي صوت نوالا ذا كاين مثلا ايزون بري لا شوز على ليجير نوالا ذا كاين مثلا صوتنا رمي قالناس لاس طومبي مثل ما كي تمساين فلاس وذا ثاني لا تمثلت هياكي ماشي ذا جديد ولا دي تمثلت كي محبس إلا داك نوال وين يدير زانتا سطا يسحبيت وين يديز من تا قشط يبوبيت وين ياخذ من كرا خلصيت سوس حس في ذا مقران لكن اسما كان دمن سينما غناسن ذي مونانن ارتقران وفدي منا ذلولوف قبايليا صوض مام سولفتية تخدم يوم باول صوض مان اريعي فانن الويذ مساكي في قصن دي العقل اثنتاوين غل الحباس يا دو كا يوان دي فوجليل وايض دي 80 في قايث يوان دمنت دي كوفريد باسكو سي ان بريونت étudiant qui a subi une situation familiale دي بروبلام يوغال مسكين يهلك يفدي ما يسساكي دي الحبس 5 سن يوان داغن ذا قبايلي كان يولي يشد راوك تسرتيت ولا يشد راوك ولا غير تمتي يفدي ما يسدي الحبس اي لي زيكزومبل امدياثنا الطاسي قلال دونك تيغري مي داغن ديونا يرفضن يون بنا كن ذا الشفحاني وكا ديني ماذا قلا نسوسم ماذا قلا ودنس دوكلاري غالنا ماذا قلا ونبوجارا نوتامون aux instances concernées رامسار اليونسكو ماذا قلا ونودارا وذيك زمرن تسيوضن بالك اولنا نكوني بالك وقت السنارة إلاق ذلاوان يوكن مليون هذا يخدمين إلاق سي ثماينس ne serait-ce que pour envoyer un email aux instances internationales. Donc كما كنت تزرام أمنو قلنا تزرامو يا أخي نكوني إذا غرف ماذا قلنا نكوني إذا غرف نكوني لا نسعو الشط بوكال نكوني لا نحط في لسانة أغرف يسعى نتي لساغ دونك يسعى غاينيس يسميحن وكن
هذه يسعو ثلاث، هذه يسعو مزروي ناس، هذه يسعو ثيمتي ناس، هذه يخدم ثوناطي ناس، هذه يخدم تدامس ناس. إذا غني لا يون بزرف داير غلان عندها الجزائر يوثن تمورت يقبضن سوا ديزون ترجيومي تامونانت قراص لا بسودو انديبوندونس دو الجيري اتاسون زار هذا كان تامور ثمن زوت يديس فايدا سوزر فاكي ومن قارن لوتو ديتيرميناسيون. Peut-être c'est un processus un peu différent par rapport à ce qu'on demande de connaître. نكوني ونتسنى ديالها طراد ونتسنى ديالها وزال ونتسنى ديالها نغني دامن. دايور سي لا ريزون بور لاكيل يولد الماك دو كواسن جوان 2001 الماك اسمي ديالو اللي يولد ديوا كان حفسني دامن يوا كانوا تصوضا تمسالت وتصوضا تسواحت وين يضران دي فرير 2001 رميت 2004 وتصوضا تمسالت واندا دايرين مدن فون ونراكين تلويث بالك واندا personne ne peut en assumer ni même remédier la situation. Donc ayagiyuk نسميكي كان ذاك la déclaration des Nations Unies notamment pour les peuples autochtones, c'est des droits des peuples autochtones. مقال les peuples autochtones ça دي مزداغي منزا ذوك واشاني اطفل باغ اكزومبل تمورت الكندا تصاغ اطاس دي autochtones الجايين من لونتاريو تصاغ اطاس دي autochtones الجايين كل نور دو كندا. Les États-Unis d'Amérique aussi attaquent les autochtones. أشوف مثلا لان سنة تسويعين فين يشدن غرفناكي يمنزا ذك وكال. لان ويذ فكان سنك كوين يلاقن ميروح سنك وكال نسن. لان ويذ مازالت نتسناغن وغين أزاكلو وغين أذكنون خاطر نون سولمون ما بوين أفريد نتللي وسن نروحو إلى وكال نسن وزرفان الناس ودي زوز نتسكن القيمة دي زرفان نسن. ونفك ان اكزومبل تري سامبل. Les peuples autochtones d'Agui, toutes les aides de l'État, du gouvernement, nous tenissent un peu plus. Dans un théâtre, dans un musée, dans un stade, ils ne payent pas. Un autochtone, il ne paye pas. Mais dans le fond, par exemple, au Canada, il y a un atas de atas l'uranium, atas le minatissa. Mais oui, les autochtones. À chaque fois, Mad Kren, Miguel, à son farni, même si il a la bonne foi, il n'y a pas de problème, il y a une démocratie, il y a le respect individuel, il n'y a pas de problème, mais à son farni, même si il a la bonne foi, il n'y a pas de problème, il y a une démocratie, il y a le respect individuel, il n'y a pas de problème, mais ça, oui, au détriment, تبضل صحان سنايت مثلا. Parce que, qu'on ne le veuille pas, أخدم القديش الصحة. أخدم الصحة. Le travail, c'est de la santé. On ne travaille pas seulement pour avoir de l'argent, pour payer nos factures, mais le travail, c'est de la santé. C'est une santé morale, c'est une santé physique, c'est une santé spirituelle et tout ce qui s'ensuit. Dites-moi, les Américains, les autochtones, les Américains, un siècle en arrière, ils ont même réduit la superficie بوكالنسن. Certes, فكانس النزال فاننسن ملي كيكون تقرا il travaille par son pays tout ce qui s'ensuit, mais كتويض la répression بوكالنسن la répression بوكالنسن تويا ما يتمثل ثورت ما تياتاكي un corps étranger ما تياتاكي un corps étranger cancérigène وكنا هنا ولا هنا وصلنا تويا ما تتحميش لكن يستدرى وكال لي زوتوكتون ديال لامريك دو نور اذا تحميش وكال نسن مي كوغال تنقيط مي كوغال حد الناس زند ما نداس خدا من يعاود ننسن. دونك نكوني سوا رفق فيلي نسا غايون بزرف نسا une couverture يشدن جوستومون لا ديكلاراسيون دي ناسيونز يوني دي دروا دي بوبلي تورتوني دي قارن داكن يغرفاني من زاغ ذوك وكال سا نازل في وكل ذنوثني ذنوثنيا دينين هادي ديفينين ذنوثنيا يخدمن هادي طابلين لي بريوريتي نسن. C'est-à-dire, ils يشدن à la stratégie de la mise en valeur dans l'utilisation de leur terre, dans de leur territoire, dans d'autres ressources.
اقدر ذو مكان اكزاكتومون باينه كدنا كثيرا كل سوار فقبيلي ذا غرف نسا غشنا نسا غينوك إلا قني وكن أننا غفوز الفقي ونسا ذاغن ونتسويالا يون تغمار تاكني تسرضها نسا يون ونفاد نسا ستركتور بوليتيك ليجيتيم اساقي لو تيران بروف كوم كوا لا نافاد يصوت تمثال تدمر القبائل بور ان سول انتيري سي دو لا ليبيري يصوت تا وين ديالك تصوت ينوك يتعدينا فوق الفقبيلي لو ماكي لا نافاد il fait de son mieux كنقارن كاين دار المولد في السلويت في الدواء كنوفا ماشي كنبغى il fait de son mieux إوا كنت مسالتي محباس تصاوض لي ناسيون جوني دايور لو رابور او بي ار ما تشفام دي نوفمبر 2022 انا فهذا قبيلي وغادي اللي ثني ذوين يروحن يقبل ما السلويد ذي مدوكاليس قبل اذمر وذم لو مينيستر دو لا جوستيس كي تا ميليتير يتشجع الجزائر ليكزامان بيريوديك يونيفرسيل donc ayagi tarona sagi tala Hamza ce n'est que la phase apparente de l'iceberg parce qu'il y a qui frein يوغر tala Hamza يتمثل اين كني فرن يتخوار باشلنا دوين نساق سداو القاع ناقصني القاع يوغر تلا حمزاجي صار اون ايماج صار متادين تبيض استولف parce qu'il s'agit de l'humanité, il s'agit de l'environnement, il s'agit vraiment d'une population menacée directement d'une disparition certaine et surtout dans un temps record. Donc, nous ils se sont constitués en comité pour réclamer justement le droit ينسن ثم هالسنة ديالين سكودا بواد زيري فلاسن ودفنا لا غطس القبائلين ثمان سن ودفنا لا ويذا يسوض تمثال تاكا وندير قد تصوت دونك تاكم ثنيك يقلان je dirais et j'assume mes propos تغلي دافو موسول الماك نوالا ويذي ولا لا بالك ذي مغناسن ولا لا ذوك صنفراكين تيمونانت خدمن قدشن ميو يافونسينا لا malheureusement امن كوني كويت ونبيض راه غنسيو تمثال تاكا دي مسايف لا يون سي اون بيرسوناليتي international bien écouté هذه خدمه بوز il va secouer l'opinion internationale mais الماك نغانا فاد يقدش يتكتي هذه خدمه بوز il va secouer l'opinion internationale mais الماك نغانا فاد يقدش يتكمل récemment l'agence d'environnement de la Kabylie en 2023 رحنا لجنيف بين تمثال تاكي مز ديالنا الجزائر يسقوقي وازد يروح ناس الهضور يزرع ميم با بليك الى بروجي كنت لا حمزه دونك اساكي ماذا قلنا الناد الا وزر فاكي وكنا غيروح نكون اذا غرف nous avons la légitimité de créer d'établir nos propres stratégies nos propres priorités en ce qui concerne à l'usage à l'utilisation de nos terres de nos territoires, de nos richesses et toutes nos ressources. Donc, le régime algérien, à travers ce qu'on appelle les élus locaux, mais qui ne sont pas élus par le peuple, تسلموك مدنا كيني يغورثن التصيد مسينا في حمزه مدنا ذاك اثن صوضا بين دمامي فرانيا باش تنرند لي بروبريتير بكال تصوضن رمي خدمنا زندين زيزاني كاينه زنديو ثكني نتسواح مساكيتي مزدغني اما كان ذاك خلقنا زند لو دوت الانتيريور كوم كوا لا نويدي فغانا تزنزن بو امبورت لو بري تينو كيتني غلفنا يتمثل تينو كيتني غلفن سي فري يكون ماشي ذا غرف بلوتو يكون ماشي ذا واناك سي بور سا كو اون سوبي لو كان ذا واناك لا اون بو سي ديفوندر اسمي ذكرت مس دي جوج في 21 ثمور ثاقين الجزائر كي ثم هرسنت تكزم تاكوزي لاسرائيل تاكوزي لو ماروك تاكوزي لو ماك ديريير لي فوت فوري كريمينال مثلا على ينسل في يكزما ولا مولا شوغور ونسوف زفر والو وكنا دي الدوره كيشطح والو زرا كي المرضى تورغانيزير
وكني هذه تعدي ووالي الدوار كمل قوالي كان نورغانيزي دو مانيير وكنو تطفى باغ اكزومبل 3 ساعات في لانترفونون مولاش هذا وضع تقل داكور لا هذا وضع تقل تكتيكي ولاش هذا وضع هذا وضع تقل تكتيكي دونك انا داينوك انا انوك نشوف حنا ثاني لكن تمسني كان جوج 23 سكرنت فولونتيرمون بور ديفالوريزي لي تير دو تلا حمزه ابري يوغالو مزدغني مسكين يقراس فو ميو اتسوفير اقارقو شنو ما يروحوا نقودني ذاكي قدران اي ريسامون دارني بضن ذاكن صوضنا تسوالا يمزدغ باش نسنفكن لي زاكت ديكسبروبرياسيون صافي دير ثاني كفات مسات قبل نوك يمزدغني وين سان سكاش ديسيجن زيت وين سان تفركا لي زنزيت جوست بور دير كو تلا حمزاكي لوزيناكي الميناكي الورا بالي بيان ليو دي تمورت القبائل ميم سي انسنير دي مليون د كابيل ميم سي اتسوض متونوني هو دونك نكون بعد ذاك يوارث قبائلي الى قد ديكر من فاس دي داني يون باوال يوغي ذا كي يجيفانا سينيا تموت القبائل on va pas vous laisser faire même si cela ça va nous coûter individuellement peut-être l'extension سولفتي ولا في اللون ثاني الغلول ثاني ميرتي كي مثلا عليا ذا سنت اللي جيلان سوازاليس ذا سنت يشدن المضرة تموت قبايلي في من هذا بوتموت الجزائر يعولد وكني هذه سنجر اما سيال ثغاوسا سيال اسنفار إيمين كوني ذويذ دينانا لا ذويذ دي ساكويني قبايليين ذويذ دي قارن نكوني أقلاغ ذا جيني ألما ذا سما راه بذلنا لن أنا نسوسما في الباطلة جيني يقدرون يثمرثا قبايليت أرسل في كان مثلا الناوي دي خدمنا سوثر ندوكا دالين أي ما كيدني بور لانستون ولا شوارع ديالينا مثلا مولا شغليف ولاش خاسيلو ديولين وسنتا كراوال ألما مسلاين دوات مثلا اللغ ساعاني سنتالن الى قات نفكن ابري غاد نوغال اريسقسيين مولا شوغور ايت مثلا تايست مثين شوف ثاضي غانا يتمثل طاسي ديالنا زولات وسينا الرغاله ماشي ديون تعداين لي كومونتير استمغاولا انا نغودي غادي تارون ارسل فندير نطاس هذا يغال والد رشيد في كلتنا نزل في لكن سوفيسيك سولف ثاغي العضي لاكينات دي تزارا ووال استمغاولا ماشا اوين يوفان ممكن وذيغن تورغانيزيم دون مانيور تطمع تصبوال وكني ادي تزيوال الغرو كي وين كود عديت دا رشيد اتكيني غالو صاوض الغورك مالا شاد نوض كوين دنير كوين دنان وثمث منا ديك كيوين يدفكان ديك سنتالن يدفكان ولا هو كدا رشيد فان كي ما يسمح هذا شويه فرانسيس بالك هذاك هذا ذيك سونك nous devons savoir que nous sommes colonisés. Donc nous vivons une politique coloniale. Le colon ne donne pas de bise, comme on dit. Azarmoulit sakar taqmoucht, كني قلاغ لوان قاشون لا ثمور تقبيليت اتسداو وركاس اعراب انسلم سي كوم سا كيفو دير الا قد نقبل يوكلنا نكس اكزاكتومون دلا في ثمورتنا الا قد نشود اد نشود سكولش اد نبقس سكولش الثيوين السلقد السلجهد سوذريم لدغا هذا ريم باسكو سي لارجون وي قادي سي سمان كنقارن لو نير دو لا غير ils ne sont pas trompés c'est-à-dire نكني نطلع يثيك ولا كاين يطهرون مراكرنا على تمثيل هذا السيول اللي كنا هذا سرسن الجامعه كالك بارك تدارت مستقبليه ادهوج مره ما غادي لنا نداو يدد نبنوث ان سونتر كولتورال اللي ورا شنو وتصفتوا مديون nous avons un problème d'abord avec nous-mêmes et لقاتنا ريغلين هذا شو نبغى ما الا نعيش ذا عرب ذي نسلمن انسولي قبايلي نايا دفان مراكينين كني ذا عرب ذي نسلمن ما الا نبغى نعيش ذي قبايليين لكن لا يبقى لا قد كرن ثلاثه نروين ثمورت النغ ثروين سدير الصنف مقراني راه ندوري لا قراذير قيم ندلو حوذ بي هذا بوغي صغريت فرنسا ماشي كانت سما رسالة بركانت بلوس كو سا سدير يعني كلمة دو تيرور اني ذاك ثمورت تقبيليت يونس ميرد نطق
نادي مثلا علي زقلي يون مسكين يحرك شويه العقل يساتني وفادي من جي اونتوندو بارلي خشيشيني اثاك الحبس هو يتنين جو سي با تيسفقا بوليس اسيني الدين وكا دي في مانيس الحبس سادير مانتنون non seulement la parole est complètement réprimée et il ne reste plus rien, même c'est-à-dire la petite liberté qu'on avait il y a quelques années, elle n'y est plus. Donc, mais c'est-à-dire dans une prison à ciel ouvert. Zihnia, l'un l'habous, la Kabylie, elle emprisonnée. Tout ce qui est nécessaire, ils construisent des casernes un peu partout. اسمي مازال ثمورث روح اون فيت عدا القصر مع انه اللي ثما بوليمات اللي ممكن قارنا سومات ديالنا واللي سومات واللي غدا ساون عدا فير القصر ان بتي ترونسون دو كيل كيلومتر وفيه 8 لي كونتونمون 8 c'est-à-dire on va dire peut-être en tout et pour tout il y a une vingtaine de kilomètres ou même pas 8 لي كونتونمون c'est-à-dire chaque 2 kilomètres كيتسرسن l'armée mais on n'en a pas besoin. Mais par contre, leur politique, ذين يبغان c'est-à-dire إلا قد سرسن ومن قرص تعرف exactement الرعب dans tout زي سابركانت يوكل القبائل نجمر هاد كان mais on ne peut pas aller un jour ou l'autre de toutes les façons ذا السنة غدا زكا هادي الحقوة سندارت بربك من بعدين ونجمر ردح بشكرا donc ils vont mieux s'organiser أكن ديما مثلا يسقلي الحسن nous organisons bien convenablement maintenant pour que l'avenir وتسمتنا رجازن سلاوين نحواج تقبايليت وحواج الدرياس وحواج ترواس دونك اون فا با علي à l'affrontement sans l'attendre الى اسنبد يوكنو ديت الحقره وين نديري اثمثنا ثورة قرنا سورة باو سي فري جونتون بارلي كنس قارن دي كريتيك كونتر الماك مي انوي لني الماك ولاش انود السالي نوال قبايلي خلف الماك نسلا تكارد كي جو الدير باسكو ودقرا الى قدر دري سماون يعدد ومين يعدن سعيد سعدي غليد في مصر فرحات امزون تساعني ما كان سعيد سعدي ديامون نسيو باثي شماثين الدنيا مره يخدم د الحكومه يمكن لا قلار سيدي كي غد قلار سيدي السنه شماثينيس يمكن دي غلي تورو فرقاز نيطن هي دندمين اساس سيتم في الميزان ان ورايا ترنش في شماثين إذا نتساع أنو يسعى الحرق البيع أنو يسعى نكال اون كوني تو سا أي غير باسكو سوا ديزون مازال يخدم الحكومة أدي صغالي فرقازني كاثن في قبايليت سعيد سعدي ذي قبايلي نيت دي خدمن دون ليستوار سعيد سعدي نكزيستي ميم با إلا قد سن القبايلي ديني دينا مقرنيت العربية إنا يزيك يونغ السين ومونسي يستعرف سيرقازن Et c'est vrai, moi j'ai assisté يمكن أون ديني en 1989 باش يولي سعد سعدية قصتات بن علواش قبقيث إذن كي تسعدان صداو طبقيو باش هذي عدي كوم ان انكونو باش الجناب ريد هذي عدي سي بور فو دير on est arrivé maintenant à descendre les uns les autres j'aurais aimé ne pas le dire يعني دنا هكايا mais il faut bien le dire il faudrait que les gens sachent مالك يقرا إنت هذا شو يخدم ام كان ديني فرحه هذه ويد رياسها فرنسا ان كاينين البويكوت سكولير اسعفوا ربي مزيان يتسلفريت كخامي والشيموا كيبقيت ماشي كخام حد كخامي يكات لي فريت كديني ويد رياسها فرنسا هذا القرن نساوي ويد رياسها فرنسا دونك il faudrait que les gens sachent pour que la Kabylie exactement s'unisse il faudrait كان نكس الكذب يا اخي الدينيغ كنيس قارن مزوانين سي اوفيسيالمون جو في با دو ماك مي جو ناكسبتري جامي ديو ثيونغ فرحه جامي جو ناكسبتري جامي ديو ثيونغ ميم الدرني ديز انديبوندونتيست اون ا بوزوان دو سي جون اون ا بوزوان دونير نو فورس هاد نفع عينانيا ليش غادي يقيمن يا اخي قارن مزوار نزيك يا اخي راه صمت ذا ركاز ذا الفحل ولا ما ثموت ذا مدلول ذا رخيص يمكن وني لاني لوطر ون الذي مدلول لنا ذا رخاص دونك انا مثل الفحول داش راه غدير الفحول الا قادنا ليا ثميتنا لي دونتيتنا تقبيليتنا ما الا تسمت عربيه غير قلا نوصلو تروف قال الغربه بوركوا ماشي تسمورثنا نكر باسكو نو فراوي ذاك الا نار ثمنا
on pleure et à chaque fois on a la douleur de nos frères et sœurs. يقلان الحباس دا شو خدمن نغان. Il y a des gens, ils ont investi en France, ils ont volé des milliards. Ils sont en train de vivre librement. القبائل pour avoir dit la vérité لا ما سميرة دينا ثيث وتنا دار كرا الكذب كا تروح بوزي ناس لا كيستيون دا شارك ميونا سنة تايا في سعيد سعدية تفوك مسكين لانترفونسيون يسي ديبوزي بلانت فلاس وإذا رقا زوية ها وي نورمالمون هذا عندك شي مثين وسن مالا أثسوزدين شوية باسكو سي قيم كرا. Il faudrait que les gens sachent exactement qui lutte pour la Kabylie et pourquoi nous luttons pour la Kabylie. soit أننا أفتمور تقبيليت أني دير soit نقي مكان أن نقر وما نقر ونقرر ذي مدانا نقر ذاكلان. Voilà, on va disparaître et on le saura d'une façon esclavagiste. C'est-à-dire, donc jusqu'à quand il a قد نبد يسقل لي مثلا عليه هضرد في المينا نتاع حمزه. moi je suis de Miss Nebguet, donc c'est dans la région très bien parce que la région non seulement c'est une région agricole, donc il faut tuer tout ce qui est kabyle. Ils ont commencé par quand est-ce qu'ils ont commencé à mettre le feu à la Kabylie? C'est au milieu des années 80 que commencé, plus exactement en 1981. En 1981, juste après les événements de 80, ils ont commencé à s'attaquer à la forêt, à la faune et à la flore kabyle. Depuis, ils n'ont jamais cessé de laisser la Kabylie tranquille. Tous les ans, وتقيم داريوث نتبوقع في قدرار قبايلي تسكزاوث كل شرغنت. C'est pas innocent, c'est voulu. Parce que ما سرغناك لا فلور. plutôt la faune. Enfin la faune et la flore كلش. دا شو كدي قيمن ولا حدا بحري ولا حدا اكسجين اي نتزيتو دي سمغايرة. Pourquoi il y a rien dans le désert? Parce qu'il y a rien. Parce qu'il y a pas de verdure. Parce que ça ne respire pas. Et tout meurt. Donc ils ont fait exactement la même chose. Ça remonte à 40 ans, mais maintenant bientôt 40 ans, mais il y a un foukin كلش. À chaque fois, tu auras zikni encore صرغنا الغوابية, tu auras تمتثني مدنن. ولاش القبيله راه ذكرن سي با بوسيبل. ما راه دير الشعيك قال لي كندا داو لي كندا دير قروس. مي كاس كي زاتوند لو كان بغانا نخدم ريالمون نخدم كيس قال les choses équitablement. Ils le savent bien. La Kabylie n'a jamais été algérienne. Elle ne le sera jamais. Mais s'ils voulaient faire du colonialisme moderne, respectif, au moins qu'ils le fassent convenablement. ثم نربح هما ذيوث ونربح لهنا ونربح هذريم ونربح هاي نسعى ذاك لنا كل شي راه كل شي راح. Qu'est-ce qu'on attend avec ce pays? شو نتصرجا نقيم نطط ارير الجنس. C'est pas possible, on va pas s'en sortir. Il faudrait qu'exactement مثلا هذا علما ومع ذا كاين الناس قال لي ترى ما الا moi j'aurais bien aimé exactement الجزائر une bonne fois pour toutes parce que اين كرنا اثر خدمن لا رue de la liberté بقيت عندنا جاردان ديالنا خدم الناس ان كور عندها خدمن كرا خدمنا ان كور تاع سكا بقيت عندنا 5 كور غير الناس ضربوا كي دخل ترى ما خدم هناك ناس قرنا فيهم الشرط قلت دارت الا قداو اللي ضربوا الجزائر نعلن المقام ني نروح هذا عن تيم شرط. C'est inconcevable. Le pouvoir, c'est pertinemment أما راه ذكر أكذو قبيلي تفوك فرا. سينو يمكن نقاريز قلي يمكن قارزيك قارن بوسعدين عبو عفيف اين اللي نكتمور قبيل اداوني شتيت نسنا نعلق نبارتو باسكو عالم انت مور قبيلي ماشي تزايريت. Ils le savent. Il n'y a que le peuple kabyle, enfin il n'y a que le peuple, pas tout le peuple kabyle, mais une grande partie quand même, qui s'accroche encore à l'Algérie. Il faudrait qu'ils sachent qu'ils n'ont rien à gagner de l'Algérie. Tout est à perdre. Donc vaut mieux, عندك الكوكارنا نخدم نميز كان نسدو ثمورتنا أتنسدو في بريد صحان أتنسالس في الساس يقلقن يوكن ثرونا هذا عايشين ذي لسان هذا عايشين ذي ثلي هذا عايشين ذي ثلويث ولا سمحت لي ما طلع في الاول. تنميرتي كدا رشيد تنميرتك كوين دينا تنميرتي تحواش تاكينيا تنميرتي سالن يمد مسلي في سالنا كيني عدان وقيلا الدور تاكي عدان
هادي قيم يدنا غادي زيوال الغوريك هدا رشيد حسنة عمر وعلي غسول في الطاس في العضيلة كيني غسول في الماث ودي الدورة ولكن وثا الحالة خاطر ثيكوال ثيكثيوين تتون تنتي مدانا الور مريفيو مثلا ثيكثي إلا قد تدي فاك مولاش ديال المامي يمسفليدين و ثيكثي وتصاوضران ولا غنسد ايات مثلا تيستمثل مولا شو اوغور وذي دي تسمح سيسان 186 كمدانا كيني الزوزرن الطابوتين خاطر حلفا كيني سينيالين سريدا كيني مولا شغليف طابوتيث زوزرث وكني سريدا كيني غادي يقيم اكني وثا الحال يمان حسن عمر وعلي كيني غالو صوضر غوريك سور فاغي عضيلا كيني صوضر كي مثلا حسن ولا شغل فهم مسجد ذا هو اللي قالوا مثلا دونك اقلاع كذا قبالين دونك سيدي كواوال ثيكثير هان اقلاع يدس ما كادينا لكن لو كان ماتش de redoubler on verra pas les auteurs des échecs recommencer reprendre la parole avec un agenda préalablement défini dans les officines de système. Il faut le dire, c'est clair, c'est net. خاطر ولاش اغرف اني ذا ولينا راه قاعد يتسكن تايت يواذا ما راه يغريت لدينا ستيبورا lui ouvre des portes de sortie des issues de secours. Malheureusement pour lui et pour eux ça ne s'ouvre pas parce que ça donne sur le néant. بثم ورثه قبايلي تسين يبدل دا شو كان يشفاني ظل وسا في قبايليين. Il y en a beaucoup qui pensent à tort d'ailleurs بلي الجزائر il a tourné la page ورثه قبايلي qu'il a pardonné ورثه قبايلي. Croyez-moi, il n'a jamais pardonné à la Kabylie, ni celle des Kabylistes des années 40, ni celle des années 60, encore moins à la révolte du FFS et la guerre contre la Kabylie en 63. D'ailleurs, l'article 87, parce que j'en ai fait quand même quelques recherches pour voir l'historique de l'article 87 bis, finalement, il date exactement de 1966. Il était fait déjà à ce moment-là, exprès contre Ougadid Dikerndit Mourtha Qbaydis du FFS. Quiconque, même s'il n'est pas organisé, même s'il n'a pas de commandement, il fait partie d'une bande, il est considéré comme terroriste. Hier, comme aujourd'hui, combien l'histoire se ressemble et se répète pour notre peuple, parce que ils sont condamnés à le revivre et on est condamné à écouter les auteurs des échecs recommencés ne présenter les échecs comme des réussites. Donc l'article 87, aujourd'hui 87 bis, en passant par 92, 94 avec des petits ajustements, mais l'article 87 l'article est contre la Kabylie, quoi qu'on puisse dire. Ils peuvent l'élargir à certains moments de l'histoire, mais à l'origine, donc, pour ne pas rester dans le passé, on s'interroge sur l'avenir et sur la situation actuelle de Mourtha Qbaydis. Que peut-on faire? D'abord, il faut retrouver de la cohésion, d'abord au sein de la famille indépendantiste kabyle et autour du MAC. D'abord, il faut qu'on se retrouve sur l'essentiel. L'essentiel, c'est quoi? C'est la liberté. C'est de retrouver les espaces d'expression libres. C'est de protéger les biens et les personnes du Mourtha Qbaydis. C'est de réfléchir ensemble à comment s'en sortir de cette impasse historique. Nous y sommes pour rien. Mais les perspectives, pour certains, ils sont alarmantes. Pour d'autres, ils augurent plutôt des bonnes opportunités au niveau de la géopolitique internationale qui peuvent profiter au peuple amnoukounien. Donc nous devons, dans cette perspective, nous unir, malgré nos différences, malgré nos divergences. La divergence est une richesse. Sauf si elle est utilisée contre nous, ça devient des schismes irréconciliables. Il y a une diversité d'opinions, il y a une diversité de visions, même au sein de l'indépendantisme kabyle. Donc ces énergies, ils doivent se retrouver quelque part pour échanger, pour réfléchir à comment nous organiser et comment construire ce rapport de force. Il est vrai que nous avons besoin sur les questions internationales d'utiliser tous les outils que nous permet le droit international. Il y en a plusieurs. On peut se battre sur les questions des peuples autochtones et défendre
l'exploration de notre territoire. Alain, il avait dit que l'Algérie est déjà dans une logique d'une Kabylie indépendante. D'ailleurs, Inès Mboumdiani Ouachas, qui un jour ou l'autre, ils vont être indépendants. C'est pour vous dire qu'ils nous surveillent comme du lait sur le feu. Ils n'ont jamais cru à la sincérité du Kabyle, même quand ils s'engagent pleinement dans quelque chose qui s'appellerait un nationalisme algérien, qui d'ailleurs, il est fictif, il est inexistant. Mais d'accord, on peut exploiter, y compris cette question de dire oui, et c'est aux peuples autochtones de défendre leur sous-sol, et c'est leur terre, ils ont le droit de dire oui ou non. On peut partir sur des principes de droit international, lutis, posséditas juris, tu posséderas ce que tu as possédé avant l'annexion. Oui, il y a une guerre d'archives qu'il faut mener avec la France parce que nous avons besoin des cartes géographiques de l'époque. Comme elle est en train de le faire pour le Maroc, le Sahara occidental, la Kabylie doit revendiquer sa part de ses archives et de dire que la France il a annexé la Kabylie de façon arbitraire, sans aucune signature des chefs kabyles de l'époque, vaincus certes, mais dignes. Et d'ailleurs, parce que c'était ça la dignité d'un Kabyle, même vaincu, il reste digne. On peut se battre sur l'inscription de la Kabylie dans la chambre de décolonisation, c'est un sujet. On peut encore faire, voilà. Mais la conjoncture est seguir, et on le voit, l'ONU, et c'est le sujet que je voulais aborder puisqu'il n'a pas été abordé par M. Areza. C'est celui qui se passe à l'ONU. On le sait depuis au moins une année. L'ONU est face à deux conflits au moins majeurs qu'il n'arrive pas à résoudre, et il y a encore plusieurs, de par les dissensions qu'il y a en interne. Et beaucoup passent par les organisations affiliées à l'ONU, comme la Cour internationale de justice, comme la CCP pour la paix, comme d'autres organismes. Je pense, à mon sens, que c'est une opportunité, justement, d'aller directement à la Cour internationale de justice à travers un dossier qui va être constitué dans ce sens, appuyé par l'avis juridique donné par la Cour britannique, comment s'appelle la BDIC, Cour Chambers, je pense, des avocats reconnus internationalement intègres et compétents en la matière du droit international, qui ont appuyé la question de l'indépendance de la Kabylie, que nous sommes un peuple, un territoire. Donc il y a un dossier à constituer dans ce sens. Il y a plusieurs autres actions qui peuvent encore se faire, y compris au niveau des droits de l'homme, de la Chambre des droits de l'homme, et on l'a vu, il y a eu deux rapporteurs qui sont venus. Donc il y a toutes ces actions, mais toutes ces actions, elles ont besoin de ressources humaines. Et c'est pour ça que, et d'ailleurs le dernier discours de Premier ministre et le gouvernement kabyle, on a besoin de ces compétences, de ces expertises qui doivent se retrouver dans un cadre quelconque pour échanger et voir quelles sont les voies possibles. D'abord pour nous réunir autour de ces questions essentielles. La question des otages kabyles, c'est une question importante qui doit regrouper tous les Kabyles. Il est vrai, c'est une priorité aussi. Il y a plusieurs priorités, mais toutes ces priorités, ils ont besoin de ressources humaines, ils ont besoin de temps, des énergies, et ils ont besoin surtout d'arachide, de l'argent. C'est important. Donc la question de la solidarité avec les familles des otages, avec les Kabyles qui sont en détresse, elle est importante. Parce qu'il y a des impatiences. Attention, ne nourrissons pas le désespoir, c'est ce que veut faire le système algérien. Nous sommes des porteurs d'un espoir. Et à ce titre-là, nous devons offrir toutes les opportunités pour que cet espoir devienne réalité. Nous devons y contribuer chacun. Participons à la victoire, parce que si nous ne participons pas à la victoire, forcément, nous participons à la défaite. وين يتناغن إزمرا ذي خسار ماذ وين يوين ذي الناغ إلا قد يحصو ذاك ديجا يخسر إن كل اللي دار سكو قاعد يخسرن لا سكو قاعد يسارمن. Quand on est militant politique, on est d'abord animé par cet espoir de changer les choses, par cet espoir de provoquer des révolutions au sens où ça va provoquer des changements radicaux dans la vie d'une communauté humaine. Et la communauté kabyle, elle a tant attendu un moment de révolution, mais la révolution, elle commence d'abord dans les esprits. Donc, il ne faut pas que les gens vous induisent en erreur en vous disant
Ça y est, l'Algérie, l'Algérie a tourné la page. Non, l'Algérie ne tourne pas. Quand il a fait le 87, c'était contre les Kabyles. Quand il a fait le 87, c'était contre les Kabyles. Quand il fera le 87 terre, ça va être contre les Kabyles. Quand il fera le 87 XYZ, ça va être contre nous. Il faut pas qu'on soit à la marge de l'histoire, des éternelles victimes. Il faut qu'on soit acteur de notre histoire. L'histoire nous donne une opportunité d'en finir une fois pour toutes avec les drames, les larmes et laisser grandes portes ouvertes à l'espoir. Mais ça, nous pouvons le faire. Et c'est un travail collectif. C'est pas des individus. Peu importe la qualité des individus, ils sont nombreuses les compétences. Mais tant qu'elles ne sont pas au service de l'idéal de liberté, pour moi, c'est des camps et pétence après. أول غورشا مجيد سلمرتنون. ثاني كي مثلا حسن ثاني وين دنا ثاني يمسلينا كي جلس وزالنسن ذي سلن يدبيض سلام كان كتقيم تيكتي سلام غادي نكون وين ثاقامتيد لو ديكوباج كيني اماينو تيدي خدم ثمورت الجزائر سلام غادي مسلم ديكس فلاس يوم ذيك وانا كي غادي يديفك غادي يسفهم كي التفاصيل ميزرا يكون وين غادي مثلا اللي قلان الى اكتواليتي نتوالم لا ولايه مجيد انا كتوالم لا ولايه غرو نتوالم لا ولايه زوين لا ولايه دراري الميزان لا ولايه فرح اكزاكتومون سلام ابري غاد مسلم كاش يطيح في اللاس سلام ثاقام اسن تلاقي ديغان يميزرا تتابع لاكتواليتي كني وثا الحال كون وين ثلام اجور كيما ثنا كيراولي تيكلتني نزول في لاكان سوفي سيكار الساغ سرفض الى عضيلا كيغاتو دي زراوال اكني وثا واستمغا ولا غورك غادي تكمل اما فتلاح مزيان اما سيرا سنتلني ديغان اكيد نسل سلف حرام قران الصواب روحي كيما ثنا اعليا تلميذ ما جدا كاين كشوغور مامي ما حسنا كي يدينا مثلا راشد ولا يعني يمكن ساعه كوغور هذا جو غتسمح الساعه غتسلا مسفليدن لكن ولا ويعينا راه ديك سنترن خاطر ما ذاك لا انتنجيز كان كسنتر روايض شغل يوار باش طبعا وثماننا دونك بعد دوال فتلا حمزه ولكن تكفو جوستومون تمثال تاكي نتلا حمزه دونك نعاود ما كنثبط سواح ثواندا استخدمن لو كولونياليزم بور تاكي مقارنه تمهرسا ما ديروح يون غادي يستخدموك في كالكاسي لاني وكان كيكسا كالي دي جديك نا كالي دي جافافاك ولا شني تمهرسا عم ثاكي نكون كاسمد نكر سي قبايليا نشود الوكال ذا كالي كويدي دنكر سكوا كالي دنفرار ماشي ثميقاوا باغونا ثميقاوا بفول كويدي ندا نكر ذا وكال نشود الوكال اكلاكي يساغ سي اون فالور انسيسترال دي تودرتنا وتقرار نوغن فلاسي مثلا تناغنو كي مثلا فكان مام طرادات فكان يفيف تناغن لما انا كل شيء قبيلين نسا اون بارتيكولاريتي دو نوتر اتاشمون على تير دونك ما كنصاوضن استخدمنا في كالكاس يمكن يبقى كان يزرق قبيلي ذاك الساقي ماذا قلنا اكن نسوسم في براج نيبومان اكن نسوسم في لي ريشاس لو جيبس السيمون يقلان دي ثوفيرت اكن نسوسم نمزولا نغمام في لو بترول يكد لو غاز ديكوفري فرنسا بور لا بروميير فوا ذوك واكالين ديكوفري دي ثموت القبايل وقبل ما توغال ثموت كاين الجزائر تسيمونانت دونك ما قلنا نكمل نتسوسو مكاكي اما تكثاف ثم ذي محبس ثم ليش سنا ادي سواس كوايد on va donner l'image comme quoi nous sommes un peuple. Apparemment, on n'a pas besoin de mener un combat pour se libérer. C'est comme si une vraie azagrouillagi, il va traguer. Alors qu'à l'intérieur de tous les Kabyles, non. Ou les Chakveili, ils قبلن تسوات كويد تسيدي سيدي ثموت القبائل. Après, même le moyagi حمل على كوت تخدمه وتحمل على كوت بارطاجيه. La majorité silencieuse. Je suis désolé, le silence, c'est la mort. Et soit le silence, تسوسمي ذي الموت. تسوسمي ذي وتمسن الموت. تسوسمي ذي الفترة ماجي تسلوت حال العار.
دونك تلا حمزه يتمثل ناون ذاك اطاس يقوثن سخدمن سمام دي لا كومباني الكتورال كاع عدان سخدمنت كوم ناتو الكتورال ذي تمورت القبايل. C'est comme si c'est un projet d'importance nationale. Ça veut dire les lois et les couvrent le régime comme quoi tu ne peux pas t'opposer parce que c'est d'importance nationale. C'est quoi une importance nationale? Une importance nationale, Madinat Hawaj al-Spitar, parce que c'est une situation d'urgence. Madinat Hawaj al-Verden, parce que la nature, c'est des complications de ressources naturelles et mais faire une mine de zinc au milieu d'une agglomération de plus de 2 millions d'habitants, ce n'est pas une urgence nationale. Vous en avez des millions de kilomètres carrés au sud du sud que c'est le marché des généraux, c'est le marché des criminels. Je suis désolé de le dire, mais la mine de Tel Hamza, même à et peut-être il faut des études, des analyses approfondies, peut-être pour des années, et c'est possible qu'il n'y aura pas cette exploitation. Certes, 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 لكن غير واش نخدم لكن غير واش نخدم اللي ما شاد يروحوا مهرسن للجزائر يوكن ينهروك وانت دي الشمدري من اين واش سوردين pour vous dire ينهروك وانت الشمدري mais c'est de mettre l'agglomération qui est à 12 km de l'aéroport et à 10 km de la métropole la plus importante en Kabylie et à quelques mètres de la Méditerranée et surtout sur une nappe phréatique et d'une zone Ramsar. Une zone classée Ramsar. Ça veut dire la zone où il y a des minéraux. ماشي كان يمدنا ينهرن l'écosystème en lui-même غادي ينهر l'écosystème ماشي l'écosystème هاكي سي ان سيركل وين تحويج واكي ما كلاصي السنسلاني يوث تقفيل كاين كاكي داين تنشوف السنسلاني اما تنشوف السنسلاني هذا مثل ويض هذا مثل نامو هذا مثل نافال دايا قد نقار دونك اغرف قبايلي خاصو يزمير هذه يبدا كاع عيناني mais on peut faire des choses à l'étranger. On peut solliciter des instances internationales. On peut aller chercher des ONG qui travaillent dans le sens de protection de l'environnement. On se met comme faut des homosonomaques. Voilà, وين يخدمن le texte, le décret et يشدري بن جديد يشدري بن جديد وين يستخدمن il est contre. Il ne partage rien dans le projet de l'indépendance. C'est un Algérien, c'est un Kabyle, et il est fier de dire je suis un Algérien, mais lui-même, il est contre. Il y a une étude d'impact environnemental et social. Kamal Assad, c'est un cas, il dit que سكراب يتناغنا في ثلاث حمزه يستازر فيس خاطر بوينت وش شو استخدمنا لا كسنا سا باسبوريس وقلنا سا ديفا بوينت غير الحبس إلو انتيميدي إلو مناسي ارثا فات انوسون دونك لينوسونس كمال عيسات سي ان سين سي اون بيست بور دير كو سكروب قبيليه يدين مجال اصنفراكي دازر فيس il est protégé même si peut-être غوثن مناسين je sais pas qu'est-ce qu'ils vont nous faire, mais ça reste toujours, c'est légitime de mener ce combat. Et pour dire finalement que Tala Hamzaagi, balka ma tخدم ونداوي خديم, balka ma تخدم ونداوي يسوردين, لكن قان ولاش نصحرا, قالك لما البترولي كيتكازاكي ونون بينيفيس نكولي ديس, تيرون سترا غبار دي الشتوى, وكثر صغار دو كنفذو. تا لا رياليتي نلزايراكي ايو غرفانيس. Après, donc, أديجر ثغرية كنديجر مثلا سلوى كنديجر نكويض القبايل أي قبايلين عندهم مثلا تمثل تاجين تلا حمزة ثانية أكويث ماشي ما تصدغ كان دي قمتاني ثانية أكويث وتسوث هذا كان وين ذاي لنا وين أين ناس داو نتلا حمزة يجي ذا السير منا وذا زكانا سي نوتر افونير et c'est notre demain. Parce que le monde actuel est d'eau, où il y a ce qu'on appelle la richesse hydraulique, hydrique, où il y a l'or bleu, amen, où il y a des choses mais une économie de savoir souffler. Le monde est tazazet, la population mondiale est timor, et la projection est mousnaoun, d'ici 2050, donc, il y aura plus de 30% de la population mondiale
وتساير لاكسي ماشي على لو بوتابل على لو تو سامبلومون. الوغ كو لا كابيلي نكونو نبغى ديسي 2050 تمورت القبايل وتسالا شات سو ونبغى غير قبايلين وتفنا ثقة بوامان وكانت تسيردن نو اخاطر نكون تسمورت بوامان. دونك ماذا قلت على حمزه يجي بضنس خدمت ميم سي لانتيريور دو موا ميم يمكن كان وحدي كان l'intérieur de moi-même, si ils vont réaliser Tala Hamza, ils vont pas la réaliser même à 10% dans les normes, dans les règles. Je sais qu'est-ce qu'ils vont faire. Ils vont détériorer la nature, ils vont détériorer les sols, ils vont ramasser un peu d'argent, attirer une enquête internationale, et tout le monde va plier bagage, ou ils auront un ouidouagi, et then ouais, on a le hafs. Et c'est dîner à qui gagnani, then ouais, on a le hafs. De ouais, ils ont les élus locaux, ouais, ils ont l'administration de Gayet, et Ksinian. يشكن لي دوكيومون ايوا كاين دروس نفرقي. دونك جو تير سون دالارم بار كونيسونس دو كوز تسمسلايا ذوي كاين يستنيان لي دوكيومون دينا داكن وي فو بوفي اكسبلواتي وي فو بوفي الي دو لافون ذوي ذاك دي كوينس كدي الحبس مالوروزمون. دونك il est pas trop tard, il est temps pour faire marche arrière, pour reculer et dire non au projet de Tala Hamza. الدول على شطوح وين دينا مثلا حسن. دونك في الديكوباج ادمينستراتيف مثلا il date pas d'aujourd'hui, il date كنا مثلا حسن depuis que cette Algérie a accédé à sa pseudo-indépendance, bien avant, mais أصلا فرقي كنا مسألة tout à l'heure il قالت يولي وين تشوف على لكن ولا وغيرك قبايلين ولا لو 87 bis ولا تذنجر يمكنني جو me rappelle مساقي le 87 bis يضرا entre le mois de mai et le mois de juin de 2021 à quelques mois des feux de forêt et à quelques mois بينك يضرا دي تفريث اسمي تيرينا فرشنا سلي كابسولني دي تازير et la période au bout de 2 mois شي يظن نجمع 15 قرقازن كتلاوين الجزائريين 15 قرقازن سكون ابل لو كونساي على سيكوريتي ناسيونال دوي ذاك تيجزم من دي الراي لكن هذا موندين لو كود بينال اللي كيشري مع حسن اكزيستي دوبوي لا بروميير نيسونس دو كود بينال من بومديان دوبوي 1965 يقلا il a été fait juste pour condamner à mort et réduire à néant toutes les forces qui s'opposent au régime instauré après la guerre, après l'indépendance. C'est la même chose même dès les années 90 lorsqu'il a été encore amendé dans le cadre justement de Televraftagui. Assagui, en 2021, ما كتخدم من l'amendement l'ordonnance du code pénal, ce n'est pas un article de la constitution algérienne, c'est juste un article existant enrichint او عندنا الناس شرا لي ديفينيسيون او باش ديفيني دان ونقارن الفراف تزرمو كذا كان دي تمورت الامريكان دي تمورت الاوروب اتصن تمولا يقوغين هاد قبلن لا ديفينيسيون ديال الجزائر باش تكاليفي ديون دار الفراف يون يخدم لادمينستراسيون يزم غادي يخدم ça se passe partout dans le monde donc les numéros d'assurance sociale دوينا غير ديدونتيتيني il y a des banques il y a des sociétés d'assurance ça n'est mais ce n'est pas un acte terroriste. Il y a une loi qui a eu le pendant tant d'années, il y a un monde de temps. Nous avons actuel, c'est-à-dire toute opposition au régime actuel, peu importe la manière, peu importe les moyens utilisés, même si 100% même si 100% la violence d'Akhal, tu es considéré comme terroriste. Ça veut dire quoi? Ça veut dire le régime Magui, il veut se maintenir même au détriment de tuer et d'assassiner la moitié de la population. Donc, El Qvaïl, au Qarthala Dakin, le 87 Bissagui, je suis désolé. Et surtout, n'essayez pas, El Qvaïl, le 87 bis, pour libérer les Algériens. Parce que les Algériens sont aussi concernés. Parce que ça ramène, ça a été cité, donc essayons de voir la chose dans un angle comme quoi c'est un piège
tendue par le régime algérien contre la Kabylie, elle fait guerre, aujourd'hui, la Kabylie, elle propulse. L'Algérie, elle est isolée mondialement, elle est isolée diplomatiquement. الدول باش تشدها جوستومون اللي كتقرا تمثلت المكسر بالعباسي فهاد كان مزيان كان بغيت واسيف بغيت يغزر تبضر البحر سي بون تمثلت بكسر اكسر بالعباسي اسمي يتشجع الجزائر يا تروازون تسا شكا دا موندا دار موندا دامني شكا دا موندا دامني صافي تشجع دي فرنسا يمكن اكسر بالعباسيه ثوينا الجزائر خاطر ذنتيك خدمن طون Mais qu'il fera le verdict fini le 2 novembre, en attendant le verdict final, parce que les procédures permettent qu'à l'Algérie, au bout de 2 mois, elle devrait présenter des pièces convaincantes dans le cadre de la poursuite de l'affaire Agui. Les Chidran, et la Kassagui, il faut le valoriser, il faut le dire à voix haute et un tir-fils. Et il n'y a qu'une chose accusée de mort de l'Aqbaï. اينك يوكد لما في القبائل اما ذي تمسني اما ذي المحبساكي اما ذي الانديبوندونتيزم ذي كلش فينالمون ذي الكذب فينالمون ذي الكذب ذي الجزائري يخدم من كلش دونك اساكي قبايلي ما السلا اكيني ذا موسون لماك اذا كاس واسكات انت مورت القبايل جو سوي فريمون ديزولي وذا كي نسخسر على مسلايا مي au moins prends 2 minutes de réflexion 2 minutes de réflexion اسمي ماسينو هارون في الستالويث ناس كون ابل لي بوزور دو دينيتي ما كاين نبغينا الحبس كونداني امور ما كاين نبغينا برواقيا ما كاين نبغينا لامباز ما كاين نبغينا بارتو ديال الجزائر كونداني امور ودي شو دي كاين لي فورس لورغانيزاسيون دي فورس بربريست نبغينا غير الحبس والجنسي راسين كاين مثلا رشيد داكي سي ان اونسيان ميليتون il était acteur des années 80 les années 81 والجنسي راسهم دا كل شي دينا دا كان لو ام سي بي يبغينا غير الحبس والجنسي راسي ولينا ناخذ لو ار سي دي يبغينا غير الحبس الساكي يبدو قبايلي مسكين تالمون ثوك ديني حشماس ديك زورانيس حشماس ديك السانيس il se permet de dire que ذا الما كيكتاوني مذان الحبس تاكي سي انكونسيفابل تيقبلها العقل وتيقبلها العقل c'est d'année des nègres maintenant arraché tout à l'heure qui nous sait qu'elle a vraiment de l'importance parce que pour moi c'est avec voilà quand le visage il ne se fait pas كلش وقارن le pseudo docteur psychiatre le SS وجيت مثلا ولا ماذا شي يضران il a déposé plainte contre le journal مقارن ثمورث il a déposé plainte contre lui ونمغلاس نزار c'est un profil ديبوزي في بلانت قناص ماشي ساعتها في المومنت يصوض لا ديغراداسيون لون بوليتيك كي سوا ديزون يصوض مي توت اونت بو il se permet de dire que le MAC dans la navale c'est un ambassadeur en Turquie il fait référence à Rimas ديك تزرميت مثلا à quel niveau يصوض اما نتا اما ويت تكونسيين اني ولي يصوض un visage affaibli au lieu au moins, il se permet de dire quelque chose pour le régime algérien. Il menace le Maroc, parce que le Maroc, il dit, donner un coup de pouce à cette cause de la Kabylie. Et nous sommes fiers qu'il y a un État souverain. Il dit, je vous donne un peu de temps de l'Aqbaïl, ou un général de Fkiouna Foussi, c'est une khatay. Mais les intérêts de la Kabylie passent avant tout. Ne vous inquiétez pas. Ne vous inquiétez pas là-dessus. Donc, Ouagui, والجنسي راس اما ذويدي الا نمجال فرحات مهني اما ذويدي الا نمجال سنفاي والجنسي راس نبريك انا كي لي 24 ديتوني دو 80 لي ديتوني دو 86 كاينين لو ام سي بي نبغينا غير الحبس السيقا قبايلي بوضا كيقار داكن الا كان بظن مي قارن يفوت دوسي دو لو ماك faisant référence à l'article 87 bis او نفكاتو تفوت tout de suite le MAC n'a jamais été cité comme organisation telle qui qualifie de terrorisme. والجن كتبند اوفيسيالمون ذاك حركه تقرير مصير بلاد القبائل منظمه ارهابيه جامي de la vie. Ils ont qualifié des personnes terroristes مي ورجين انت اتصيق غدا اتكسر المواقي ماك استسمير اخيرنا استسمير ايفاون هذا يروح غفل. Je suis désolé مثلا. C'est pas comme ça que ça se passe.
C'est pas comme ça que ça se passe. Aujourd'hui, Nkini dans la balance, l'article 87 bis, la qualification de ces organisations comme Tir Vravin, c'est un atout pour moi. C'est un atout pour moi et c'est une défaite, c'est une difficulté énorme et le régime algérien. Maintenant, c'est au régime algérien de trouver une manière l'article 87 qui se démerde de trouver une solution pour lui-même. الساكن كيني ديك ماضالي مرة عندها خدمة أنا هو الخدمة عندها تروحوا هاد قيمة عندها تروحوا الخدمة غير جموية يا لا بوليس لوكال يا l'administration locale il me donne l'autorisation au nom du MAC et il dit la police qui me protège au nom du MAC أما دي فرنسا أما دي أمريكان أما دي الكندا. C'est comme ça qu'il faut voir les choses maintenant. Il faut pas trouver soi-disant un argument أمزونا كان قاصد قبيت وين يطفي نيجيريا ديال في السبايو وحال تيري غيمي نو لو 87 بيس ذي الكذب أذيلي ذي الحاجة سويساغ كلن يوكل النظر الزات au contraire qui j'ai toujours cité le cas de Nigeria le Boko Haram c'est موكس l'organisation هاكي Boko Haram بوين يقوردن نغانتن بوين تلاوين نغانتن بوين خدم نتولش mais à la fin, c'est pas le Nigeria qui l'a déclaré comme une organisation terroriste. Parce que si c'était le Nigeria qui va le déclarer, les autres ils vont lui dire démerde-toi, occupe-toi de tes terroristes. Et l'Algérie, lorsqu'elle dit la population de la Kabylie, il n'y a personne qui va l'aider. Et c'est ce qui se passe actuellement. Du coup, c'est l'organisation de l'ONU, le Conseil de sécurité, qui a comme membre non permanent, a dit mais c'est l'inverse. Donc, il faut voir les choses du côté Yagi. Nous connaissons le 87 Bissagui, certes, il fait partie de la proclamation de la plateforme de négociation. Il a qu'à il a qu'à tsahni mahbas, il a qu'à négocier l'indépendance, le passage totalement à l'autodétermination, mais il a qu'à dire quest un tsalan kuni maintenant il a dans le na et aucun tsazaz. Le 87 bis, ce n'est qu'un argument, ce n'est qu'un piège tendu par l'Algérie à l'encontre de la Kabylie. Et comme la Kabylie a été toujours digne dans les honneurs, il y a les flasses. تنمير فيك كيما ثنا يا تنمير تحاوش تاكيني ذين كيرزن سواطاس ولاش تشد الجيض حد حنو فلاك هذا يغال ووال إدا رشيد سيني تيكلتني نزل فلاك يا غيسور فكاني العضيلة كي غاتو دي زرا ولكن سما ولا ما إلا شاد الروضك كوين دنا نوات النار صوت روك إدا رشيد وي بغا كان درلو قاول يعني مثلا عليه يدينا لارتيكل 87 وي يمكن مع زيزون بون وإذا كي قلنق البراني سي فري بور سارتان ميم قلنق تمور سي فري مي نومبيش كي لون دومور il existe et il est là exactement pour freiner toute action revendicative, ni de rassemblement, ni de droit, ni de tout ce que tu veux. Il existe, il est là. Et maintenant, quand tu dis que enfin, les pays internationaux n'ont pas reconnu ni l'article, ni les subterfuges du régime algérien, je te dirais oui, ou je te dis oui. Mais le 87 bis, وريموغرا يسحاو نوارقلا ناس حاول الغواط ناس حاول نتطاوي لبان يموك يثمرت القبائل. C'est tout. Ailleurs, l'article 87 bis n'est pas appliqué parce que n'attend pas à revendiquer القبائل. عرب نجم الدفاع وليس عالم الذي سوى الدفاع هذه شعال الدفاع اللي تزداي ثارو بريدة شعال تخسيت مس هذيك شما خميس سني با لو ميم كومبا مع عزيز شوي ديزولي نخالف شويه بارابور كان الارتيكل ما نيتيك نظني لها mais par rapport à l'article 87 bis il existe il est là comme une épée de Damoclès sur les Kabyles, uniquement les Kabyles. Voilà, évidemment. Mais قلت dénoncer mais ouais d'une façon بالك ما شكني باسكو يقصح شويه هو بوال مي تسير كان يدني ماشي ديك يدني بارابور سعيد سعدي ben voilà parce que le pouvoir algérien a encore des béquilles même مصحان ترى mais elle demeure des béquilles كي نسمع ديال كومونتير دي بي دبيش فاشون يقبد قثمورت القبايل ايوا كناس في كنتافوس
مدي هضر في المروك مروكي ويثيد كان قوال سادير مثلني مود هضر ما في لاكوز كابيل باسكو لاكوز كابيليه دون لا رياليتي نيكزيست با سي سكي فولي دير ان فيت سادير يبغى دي غوم منو تمور تقبيليت اي لقد علم الغاشير سادير مخلوقه من زمر سدنينا كاي باسكو اثدر بدرا شاك فوا بلاك ودي ورا نورمالمون تدي ورا مدح تقسيت مي ما هذه الحقار وين دايره هذه الحقار اللي كذب مو جي فيكو البويكوت سكولير il a menti sur toute la ligne hein. Voilà il a menti il était contre le boycott scolaire je vous le dis et je persiste et je signe allemand شو الترى lui il était contre le boycott scolaire ça a démarré au mois d'avril donc de l'année 94 où il y a eu la semaine de la grève du cartable puis par la suite Farhad a lancé dans la folie de la chose il net bli maïla ou diben khira à la rentrée prochaine donc 94-95 il va y avoir une grève générale donc boycott scolaire d'une manière générale effective c'est ce qui s'est passé mais lui il était contre. Pourquoi maintenant dit Shbeh Gawal que ceci dit Sadaroui qui moutin et tout c'était faux donc à un moment ou un autre il faut qu'on remette les pendules à l'heure c'est-à-dire Mzrou doit c'est normal ça a toujours été comme ça c'est-à-dire il a قاتل دنيا وكنا دعم منو ثبتنا mais si je reviens à l'article 87 bis على ينايما c'est qu'il existe il est fait uniquement pour les Kabyles pas plus que cela. Voilà. Par rapport à ce que tu as déclaré, Iskilin, c'est vrai. Ce qu'a fait professeur Inset et malheureusement, il s'est retrouvé seul, si ce n'est avec une petite poignée de personnes qui l'ont aidé, tout ce qui s'ensuit. C'est-à-dire, on constate, le silence et la mort, mais il y a plus que cela. Parce que c'est rien. Moi, je dirais qu'un le silence est une complicité et la complicité égale à une lâcheté. Voilà un des sortes de l'Qbaïl. Le Qbaïl, je vais le dire, le Qbaïli, c'est une déquille ou l'adnikine, balak ça a peut-être une part un petit grain de lâcheté en moi, mais je constate que la lâcheté gagne beaucoup de Kabyles. C'est à notre détriment, au détriment de notre force, au détriment de notre combat. À tout ça, je parle, quand je dis notre, je ne parle pas que du mouvement lui-même, mais de tous les Kabyles qui ont cette envie de vivre libre et de vivre émancipé, de vivre naturellement Kabyle. Voilà. Mais malheureusement, nous assistons exactement à un recul, parce que Ziknia, صوب داكنين وول اما عند ستاف مزيك ودقرنا راه ثاني ويثن الام سي بي. Je vous raconte un cas qui s'est passé exactement au milieu des années 80 vers je crois en 84 ou 83 même. J'avais une machine à écrire, les machines à écrire étaient enregistrées. Donc, normalement il vit à Bruxelles, il peut même témoigner, mais il est il l'a éveillé, il la machine, il a ils l'ont arrêté à Sétif. Shmim n'a rien dit à mon propos, ni au propos de mes amis, mais il a été retenu. Zreda, il a fait 24 heures, Mqaran Shmim, il fait normal, comme si de rien n'était. Tout simplement, la machine a été mise en place, et on a pris des avocats d'inactif, Mqaran Shmim, il fait le plus normalement du monde. Zikni, nous avions la cohésion. Nous étions unis, même on n'était pas nombreux, mais là unis. C'est-à-dire, dès là, l'haja, un doukel. Personnellement, Nkien, avec Majid Amazir à l'époque, avec Allawa Rabahi, et un autre, c'est Afor Biqarna, c'est je le salue, il mout mskin par accident. En 89, donc, le 19 avril 1980, c'est pour vous dire que le régime algérien ne fait jamais quelque chose pour rien. Même devant le juge, ça a donné la veille du 20 avril 1989, parce que nous on a été invités, nous avons des documents, des polycopes, des photocopies et tout ce qui s'ensuit, et bon,
Maintenant, tant mieux qu'on a on a repris la chose et on défend تقبايليتهم بعد ما دين تقبايليتهم راح روينيتهم. Donc à l'époque c'était Tamazight, طفنا وين غادينا جانا je crois c'était 10h30 du matin jusqu'à 19h سرحنا غد ومن بعد سعدنا en justice سيدي السن عقبة. Voilà, c'est la ville de Sidi Sina Ourba. Ils nous ont condamnés là-bas à 2 mois de prison et 500 dinars, je crois, 5000 dinars d'amende à l'époque, hein, en 89. Mais c'était pas un mandat dépôt, c'est-à-dire on avait, comment dirais-je, le moyen de faire appel dans les 11 jours qui suivent. Et Noural Darf Gayet, donc parce qu'on était tous natifs de Gayet, mais dans Darf Gayet, on a vu paix à son âme, Maître Hanin, qui a pris l'affaire, et puis est arrivé l'affaire du 5 juillet, dit là l'abolition, soi-disant, de l'atteinte à la sûreté nationale, machin, et tout ce qui s'ensuit. Donc c'était Chadli, et puis, ou les c'est-à-dire le jugement n'est rien. C'est pour vous dire, mais actuellement, au moment où nous en sommes, l'article 87, il est là pour parer, mais ouais, qu'il y a un parafoud contre toute action kabyle, uniquement kabyle. Ailleurs, ça ne se passe pas. Et tout là, القلان سكيد نسوالي de toute façon هذا شو قلنا نكسار ذا من نمدان même tout là هذا مساتيك هذا فغيون ما يلي طول قخام هذا على الله في انك دينا انك يفعل فلان وديك شمارة tout ça c'est la peur qui a fait c'est que نير هذا فغيون وديك شمارة 2-3 jours الرخام والسالتو ما ذكرها non, maintenant, dès que la personne ne rentre pas, dans l'imposte qui fait ce qu'on a, il faut dire chimara. Pourquoi? Parce que l'article 87 a semé la terreur et il a comment on appelle, il a injecté une peur atroce dans le cœur des Kabyles. Voilà à peu près, je ne sais pas, j'ai résumé un petit peu par rapport à l'article 87 et puis Mohamed il a atraf là où on a تنمرتك الدار رشيد تنمرتك يمسلايناكي شبحان يمسلاينيك امثقه تامنت تنمرتك وين الدنيا تنمرتك يسالناكي تفكير تنمرت يتفاصيل كيني في 87 بيس هذا يغال ووال يمثنا حسن تاع مروه دي ديون يسقر دي شناوال اكني وثا الحال اغدي يرنو هاد كيرا يسلن كيرا تنقيضين في لاكتواليتي فين يضرون وسناكي نقولها دي ثمور تقبايليت ناض مضال سماثا فين يشدنا ثمور تقبايليت الصواب راه كاين مثلا حسن ما جدو تعطي الغرا بغا كدينير حاليا le MAC il a été cité comme organisation terroriste داخل le journal officiel La République qui n'est ni algérienne ni démocratique ni populaire donc l'annexe 2. Après les personnes, les entités, d'ailleurs l'annexe là, il a été publié le 27 février 2021. Donc le MAC il a été cité comme organisation terroriste d'Arl. Il est vrai, après la définition de terrorisme il est malléable. On l'a vu, et tu l'as dit, si bien dit d'ailleurs, lors de l'examen périodique universel, le monde libre s'est insurgé contre cette qualification parce que la définition elle-même on pouvait introduire deux personnes, c'est-à-dire on interdit même à 2 personnes de se rencontrer. C'est exactement ça. C'est ce qui montre d'ailleurs il est en état le tout répressif parce que c'est un état en déliquescence, en rétropédalage, en roue libre, en improvisation totale. Et ça c'est dangereux. C'est dangereux les Qbailiens, c'est dangereux les Algériens, c'est dangereux pour la région Esmazra, c'est dangereux et la Méditerranée, c'est dangereux pour tout le monde. L'Algérie est une bombe explosive. Dans une conjoncture internationale, on préfère avoir des régimes totalitaires, militaires, ou alors une anarchie. Il est sûr que le combat il va être dur et inconnu. Parce que si on veut réconcilier avec la Kabylie, avec son histoire et avec l'histoire qu'il n'aurait jamais dû quitter comme peuple libre, il nous faut beaucoup de ruptures, il nous faut un combat acharné, il nous faut de la détermination, nous l'avons, ça c'est sûr. C'est qu'il faut qu'on trouve un autre moyen de nous organiser autour du MAC. D'abord protéger le MAC comme instrument politique,
protéger le gouvernement kabyle en exil comme porte-parole de la voix du peuple kabyle, la Choukan, les compétences kabyles, ils ne peuvent plus se déclarer comme électorants libres. Là, on n'est même pas des électorants, alors là, libres. Donc le silence n'a pas lieu d'être dans une phase historique comme celle qui demande à chacun d'assumer ses responsabilités. Par contre, à ces oiseaux de mauvais augure qui parlent que pour s'attaquer aux leurs, nous leur demandons de se taire. Taisez-vous. Taisez-vous, mais pour les autres, nous leur disons dépêchez-vous. Dépêchez-vous d'être autour d'un instrument politique qui est en train de construire l'espoir. Et parce que c'est ça le plus important. Donc il nous faut nous rencontrer, il nous faut nous parler. Mais il faut l'union. Oui, mais sur quoi? D'abord, commençons là par l'essentiel, par les drames écologiques. Vous l'avez si bien dit. Mais il n'y a pas que ça. Il n'y a pas que Salah Hamza. On voit bien que l'urbanisation anarchique qui va produire encore un drame écologique d'une importance incroyable. Déjà qu'on ait une densité de population et puis on interdit aux gens, par exemple, dans leurs aides qu'ils accordent, des aides au logement, dans la construction dans les zones rurales, on leur interdit de faire de R+1. Et là, il y a des boîtes. Donc, il n'y a plus de terrain, même pour l'agriculture vivrière. Il y a encore des drames comme ça. L'Algérie est dans une phase à se dire je m'en fous du tout, ni de l'écologie, ni des populations, ni des hommes, ni des humains, ni des oiseaux, elle fait tout pour faire perdurer le système. Elle est prête à tout. Elle est prête même à provoquer une guerre juste pour essayer d'exacerber, d'exulter le sentiment patriotique comme quoi il y a une nation algérienne. Ils le font souvent. Juste pour essayer d'exacerber, d'exulter le sentiment patriotique comme quoi il y a une nation algérienne. Ils le font souvent. Donc, l'ennemi de l'extérieur, l'ennemi de l'intérieur, les pesanteurs bureaucratiques, la répression tout azimut de tout le monde et sans distinction, et encore plus contre le peuple kabyle, parce que ils se disent qu'avec ça, on peut éteindre le volcan qui couvre. Mais il y a un volcan qui couvre, mais un volcan qui n'est pas un volcan de réflexion, de politique. C'est un volcan ravageur, dévastateur, et un volcan de violence, parce que les gens, une fois qu'ils sont privés de tout, qu'ils ont rien à perdre, ces gens-là, ils deviennent dangereux. On est privé de nos terres, on est privé de tout. On essaie de maintenir tant bien que peut le combat politique, mais à un moment, on peut nous-mêmes être dépassés par tant de colère qui saigne à l'origine, mais qui peut être transformée, qui est attisée à chaque fois et provoquée à chaque fois, et on le voit. Donc ceux qui prennent la parole aujourd'hui dans une phase juste pour essayer d'apporter de l'eau au moulin du système, ils respectent un agenda bien défini, c'est des gens qui participent au chaos. Ils le disent pas, soit par vengeance, par haine, soit par jalousie, ou soit parce qu'ils le font par anachronisme, parce qu'à chaque fois on nous remet sur la table les espoirs du congrès de Tanger en 1957, nord-africain à Mazir. Et puis on les a vus, et l'attaque comme quoi il y a eu des financements venant du Maroc au MAC, il dit bon, j'aimerais bien que le Maroc finance plutôt autre chose. C'est-à-dire qu'il n'est pas contre. Il n'est pas contre le fait d'entretenir une chimère. Il dit j'aimerais bien que ça soit que ça aille vers des cercles de réflexion sur la mazérité, les Nord-Africains. Vous voyez bien, tant que je suis pas à l'origine de l'idée, je ferai tout pour la détruire. Non, nous connaissons. Et justement, c'est l'une des ruptures que le mouvement indépendantiste a provoqué, c'est avec ses comportements égoïstes. Des comportements qui pensent que à soi-même. Alors que le peuple kabyle lui-même, il subit
l'une des phases les plus terribles de son histoire. Et pourtant, il n'a jamais été aussi proche de la délivrance. Alors que même, il subit la répression, et des assauts génocidaires, des crises sanitaires qu'il a dû assumer tout seul, des crises écologiques, avec des incendies, avec tout ça qu'il a, et en l'absence d'un État protecteur. Et l'Algérie qui est dans une logique d'extermination, parce que, y compris ces projets écocidaires qui sont mis en place en Kabylie, c'est parce qu'ils se disent, c'est moi ou le chaos, et même si la Kabylie va avoir son indépendance, je préfère que ce soit dans le chaos et qu'elle le regrette juste 1 année ou 2 ans après, qu'ils viennent me supplier pour revenir dans le gérant de l'algérianisme. Et ils font tout, ils sont dans une logique de destruction totale, mais pas que de la Kabylie, hein, de la Kabylie parce que elle gêne ce système pour se reconfigurer, pour se débarrasser des branches usées à chaque fois, mais il est là. Donc alors on arrête et je pense que l'avenir, non, c'est d'investir dans une nouvelle façon d'agir, de réfléchir, de se retrouver autour de l'essentiel, de mettre de côté nos différends, de mettre de côté nos divergences lorsque la situation l'exige. D'ailleurs, là, elle exige de la responsabilité, de la vigilance, de la cohérence d'Arachid, de la cohésion et de la congruence. C'est très important, ces 3 C. Cohérence, cohésion et congruence. Mettre vraiment un d'autres et qu'on soit pas dans une situation de victimisation permanente. Nous avons besoin de nous organiser. Nous organiser autour de quoi? Aujourd'hui, il a le MAC. Nous ne voulons pas être du MAC, aucun problème. Nous pouvons être à la périphérie et de façon transversale au MAC et apporter nos contributions dans la réflexion, dans l'action, dans l'organisation et dans l'apport que nous pouvons apporter qui nous attend aujourd'hui. Elle nous regarde, il appartient à sa diaspora d'agir, mais d'agir de façon cohérente, de façon réfléchie et de façon concertée. Donc, je peux changer le monde tout seul. Non, on ne peut pas. On va agir collectivement. Donc, j'espère que cette première TV va permettre à d'autres opportunités et de dire comment nous pouvons nous retrouver, dans quelle structure, comment nous allons nous organiser et quel serait notre plan d'action à moyen, à court, à moyen et à long terme. Parce que on a besoin de ça. Il n'y a pas un peuple qui a accédé à son indépendance sans mettre en place une organisation infaillible. Donc, c'est à nous de l'inventer si elle n'existe pas. Et comme notre combat il est nouveau sur le plan politique et il faut qu'on soit inventif, créatif. Je pense que nous sommes capables, collectivement, parce que individuellement nous le faisons très bien. Donc, collectivement, c'est ce qui manque. Mais moi, j'ai espoir que les nouvelles générations, au moins, même si la situation est difficile, qui ont rompu avec ces méthodes de haine, de jalousie, de détruire son frère pour se mettre en lumière. Et je sais que cette nouvelle génération, elle a tant vécu qu'aujourd'hui elle a envie de croire encore que la politique peut. Disons-lui que la politique peut. Rendons la politique crédible parce que le système algérien, colonial algérien, il veut détruire d'abord l'action politique, il a décrédibilisé en décrédibilisant tout le monde. D'ailleurs, pour lui, nous sommes tous pourris. Nous connaissons le plus pourri. C'est juste absurde pour un peuple qui veut défier un État et qui cherche des coupables parmi les siens, alors qu'ils sont tous victimes d'un même système qui les écrase. Nous l'avons vu, Mohamed Safarka, il n'a jamais fait de politique. Salas, qui faisait de la danse cabine, n'a jamais fait de politique. Mais nous les avons vus, comment ils étaient traînés devant les tribunaux, comment on traînerait un truand, un malfaiteur, alors que l'actualité, justement, à Majid, on le sait, ils ont libéré 4000 détenus de droit commun, d'ailleurs.
Vous pensez que les places libres ne vont pas encore être remplies par des militants politiques parce qu'on veut étiter, on veut tuer toute idée. On va les écraser, on va les humilier, on va les rendre inaudibles. 4000 places. Donc, c'est quoi ton numéro? 4000, 3999, 1, 2. Choisissez un numéro si vous voulez que les larmes continuent. Mais l'espoir est 99, 1, 2. Choisissez un numéro si vous voulez que les larmes continuent. Mais l'espoir est permis. Mais soyons unis. Trouvons moyen de créer cette cohérence, cette cohésion dans les rangs au moins indépendantistes. Comme ça, on pourra s'ouvrir aux autres, mais avec une force déjà en étant... voilà, on est cohérent déjà entre nous. On a trouvé un moyen de créer cette cohésion et après on peut s'ouvrir au cercle sympathique, au cercle neutre et même aux cercles hostiles. S'il faut les affronter, nous les affronterons collectivement. Je pense que cette réflexion, elle doit être celle de chaque militant et de chacun des Kabyles qui pense que l'histoire elle est devant. Et c'est à nous de la construire ensemble, mais collectivement. Je joue collectif et je ne jouerai jamais individuellement parce que je sais la tâche qui nous attend tous. Donc, je dois vous laisser. Que ça dure plus longtemps. Mais malheureusement, je dois vous laisser. Merci Darachid, merci Alaya Nagraouli, merci Ougade Kinzafarnakwis. Et puis au plaisir de se retrouver peut-être en face à face pour un échange plus constructif et plus direct sur des questions qui nous concernent tous. Parce que avant tout, nous connaissons les Qabaïliens. Donc, c'est Qabaïli, c'est Qabaïli, c'est Qabaïli scan. Ça nous merci Darachid et Signé. Et la can khayr. Aka. La séance de khayr. Aka. صحيت حسن. اي يسمح كان ماجد يراد هو الباسكس اللي غتروحوا كان ميرت ça m'a fait plaisir de t'entendre ça fait bien longtemps. J'espère que تقرر ton téléphone يعني كي ساعه تليفونينيك. Ben oui, je suis d'accord avec toi ce qu'on se voit comme ça enfin je veux dire face à face et discuter en se rappelant les bons moments et c'est de là que nous allons pouvoir je suis sûr que nous allons arriver hein النور مازال يطول صح تسيدت مي الا خاص نتفافو ساكنه كانت تيشوتايدي سنكرنا كاينين ardement ameno mais en sewot de toute façon ceux qui luttent ne luttent pas pour eux, ils luttent pour les générations à venir. Nul n'a jamais entamé un combat quelconque, il a réussi pour soi-même. Moi je suis convaincu. Rachid doit répondre à Rachid un séance un sqadaï signé un séance في الخير un séance non akini kidni même je pense ici je pense je vais reprendre dans quelques temps. C'est juste pour le moment je ne suis pas à l'aise donc je suis un petit peu enfin on va parler de ça en privé. Mais je vais reprendre et il y a beaucoup de choses qui est déjà prêt à IDT et tout ce qui s'ensuit. Mais sache que ça m'a fait plaisir d'échanger avec toi, avec Ali, avec et ça m'a fait aussi plaisir d'être parmi vous. Moi, je ne suis pas de ceux qui je l'ai déjà dit, j'assume. Je voudrais mener le mouvement, mais l'indépendantisme, il est dans mon sang. Donc, ça ne veut pas dire Mailan va acheter le Mac. واللي زاد كاينين الناس انيسيون يزم سميسنان الناس واش الناس العالم اذا من انيسيون يزم سميه لك دونك انت قنيت هذيك السدارسي مش حيدا من ناس وسط يعني ناس تيتوشن يكرديني سي الناس د الصحه يزم الناس معنا الفخاره توشن دونك c'est-à-dire غاش جبد مانيو مي je ne suis jamais loin de la chose, je suis même plus près que l'époque. Voilà, donc je n'abandonnerai jamais. Mais sinon, enfin, je vais amener le Mac ou l'indépendantisme en général. Donc j'y suis, je reste et je souhaite le jour
où mes paupières s'embrasseront définitivement sera exactement avec une Kabylie libre, ou sinon dans l'espoir de voir de l'au-delà la Kabylie libre. Voilà. تنميرتك الحسن مي تقيم ديالنا وكتعطينا في الليل معاك تديني دونك با الصدط et ça me fera Oui, oui, plaisir c'est- qu'on se voit. Voilà. Non, non, Allez, ça salut, sera, salut, non, Aziz. c'est partagé. Merci, merci Alain, merci Majid aussi. Merci. تنميرتك كما تنظر حسن تنميرتك شي اللي غادي قبل فكرت نظن تينوف ديالنا تنميرتك الى قضي شي وين كنت الناض كوي يسال لي تفكير سورفا هاث نتشايك شي طاح دكوا خذين شي خاطر زريغا هاث ساكيني بس بيستعفو ولا شي كارت وشوثيك سورفا مثلا حسن ما دراشي ديغن اسينيغ ورجيت توخرض الماك ورجينا توخرض حوايجك قبايلي تقلك ذاكي يذنا نكيد وين يزران مازريك تقدشوض خاصة كني غاهات بعيد تقدشوض مين تقدشوض لقديش داز ديال تقبايلي تشوف لك تنميرتك الدراشي مثلا عليا سورفا غير العضي لاقي غير عناياك تنميرتك ديال كتشيني يقيمن يذنا قلك مازاليك تعطل يذنا لما تاكيرا نسريد سورفا غير العضي لاقي ديغن كين يغلو صواد الغورك زريغ سيادة طاس يسنتال لنا ساكيني دهكال وكني اثني تفكر ايوات مثلنا الصواد روكي مثلا عليا تنميرت مجد تنميرت الدراشد في مساين وكد يفكا في لو بواني هضره في 87 بيز aussi maintenant Hassan je can va te préciser une chose et là-dessus j'insiste parce que les Z nous مقارن le journal officiel de la République bananière du Zaïre numéro 45 la 60e année du 9 juin 2021 il dit justement le décret تبوناكي مقارن l'ordonnance numéro 2108 ça veut dire la journée de l'année du 8 juin 2021 modifiant et complétant l'ordonnance 66-156 du 8 juin 1966 portant code pénal. ذاكي تروح سي vu نيوك اما تكفيض لي زارتيكل هاكي اما تبغى عبد المجيد كيلبوناكي وكسر اي ثمثن لو ماك ناغ رشد ودي توافد هرا لما كيك رشد ورجين ولا انت داكاكي ils sont pas bêtes quand même de mentionner ça. Par la suite, ils ont créé des annexes, la liste des personnes terroristes, la liste des organisations. Mais dans l'ordonnance en elle-même, le document officiel, il y a façon Tmoura, il y a façon l'ONU, ورجيني là où elle a le MAC, ورجيني là où elle a Rachid. Donc, ذاكي باش كانت دار ثيريث ماشي دا مينيميزي على الارتيكل هاكينا باش دا ثيريث اون 2021 ابري ثيمسني كرندي مذانن لانويت دو بون فوا مي لانويت دو تري موفيز فوا ils ont demandé de dissoudre le MAC. C'est comme si Arvel de l'État les traqués. Et qui guérit 3 ans, 4 ans plus tard, il ne s'agit pas des Tarois les traqués. Il ne s'agit pas du MAC. Il ne s'agit pas de Farhad Mani. Il ne s'agit pas des indépendantistes. Il s'agit de la Kabylie. Donc, le projet en 2019, il y a des Moustagana, Makin Jma'an, Daoula Naya, نغال ندير لا مناقين الجزائر جدرميا لا سي ار اس لا دي ار اس لا ماشينيري تو نجمعني وكنخدم لا صنفار ولا شا قبايلي الساقي ماشي كاين صنفار ولا شا قبايلي الساقي صنفار ولا شتا قبايليت نوالاتوك نوالات ديال روب كبير دون اون ايكول نوالات ديال لا جوستيس نوالات شي عند مامي مذان يهضروا نتا قبايلي تاع لوني بور دير كو لو بوبل كابيل يفرح يزها يشطح. Vous imaginez à quel point ils sont dans ce quelque chose. Donc, qu'est-ce que va dire? Ce n'est pas un prétexte. Mais dire, vous imaginez de bouger parce qu'il y a une hafsa de comme 87 bis. Qu'est-ce qu'on dit là? Il y a quoi محبس. وذي شمن فرند. وجني اللي يون حكم نص 87 bis. وغادي نشوفها نعد le 94 l'article 94, l'article 95. La loi de l'ordonnance, ça a 3 mots essentiels. C'est essentiel.
ذا شوثن ذا مشي تو كونسيديري يوين دار بلاد جوست اتاكي اي كونسيديري تروح لارتيكل 87 بيس اون لوي ميم اكين اي كونسيديري دار بلاد وين ابري نشمن لو موني لا فرازني l'intégration nationale, l'unité nationale, تخرب أموال وأشغال الدولة، même dans l'armée استشير le mental de l'armée. Mais le MAC مثلا مودي غدا ذاك لو كان تكسر لو MAC هذيك فوني يغفلاناكي vous vous trompez sur toute la ligne. ذاك كان يبغى غادي et puis j'approuve كون تكسر لو MAC هذيك فوني يغفلاناكي vous vous trompez sur toute la ligne. ذاك كان يبغى غادي et puis j'approuve et je partage ياكل الانترفونسيون كيما مثلا رشيد ديك مثلا حسن ذاك كان يبغى غادي مثلا ذاك وي سيرت مثلا سلويا par la suite il était dans une liste des journaux officiels Axel Blabassi d'ailleurs Axel Blabassi il était même c'est aussi la pierre qui a sauvé le procès de Axel Blabassi l'une des pièces maîtresses du dossier Guinness c'est ce que je vais dire tout à l'heure il est même مثلا فراوسن فلاس تلويث محمد الورقيوي دي جيغورتا lui-même il a été condamné à 20 ans de prison dit le journal officiel il a été considéré comme des rêves دونك ثاقيت سيري ثي كنت ديفانا كني بغندي ضبالنا شطحنا تسافيان ذاك ما فراوسن ولا هذا مغناس كيني جي بارلي افيك فراوسن à 2 mois de son assassinat à 2 mois de son assassinat donc je sais des choses فراوسن زريغ ذا نويك في دنا فراوسن زريغ ذا شي تخمم فراوسن باش تكلم تولا وإذا يكون ساعة الزل وإذا يكون ساعة الاسم وإذا يكون خدم أفعال نتقبايليت كي تكاثن سي مذانا ميكي ويكي يرفض السلاح اسما كنت حوايج تموت من الجزائر وإذا يرفض السلاح مجال الفراف فراوسن إلا في ميم با 18 ans ما كي يرفضها في شكاض يكي جديسي كذا فاس بلوتو إوا كان يدافع في ثمورتيس فراوسن يدي بوينا الغرضة يدي قدمنا يدي بوين داخل التفلوك ديال الجزائر يحكم الفلاس افون تو ماشي تيدي يقدم من الايجار ويسيك سمطوتيس الجزائر يحكم الفلاس الموت الى قد يسوفي دونك لاش تيدي تصور النار داكي ما ثوار لا كوزاليتي لاناليز كوزاليتي في لاش يدي تصور فراوسنا لا كو دو بواسوني لا تيت دو بواسوني ديال الجزائر افون تو دونك هادو غالا مثلا تمثل تاكينا نوكسل بلاباسي au début تروحوا كاك امزونا كان اكسل اجتث ذا مغناس الماك ذا ريسبونسابل الماك كيس دي ميرد اي تو ارتقالا يفان داكن سي لو بروسي دو لا كابيلي تسلاموك سي مزغنون ونسنسل حاسيسل ساعة نوتر بروفيل قبل يتحبسن كرا برا وكني ديران خدمة تا فيديوت سيتي اون كابتور الجورنال اوفيس الجورنال تيليفزيون الجزائر عندها لا كابيلي سماناس منطقة إرهابية ما كنت سوسوينا مثلنا دي لي فيتو شود نتنافس نسنار ثير كون كواد نثني خدم انت خزافي ثقيل 4 دونك ويه كيسي قارن داك ندير المكان غوريد دهان الكذب parmi les 104 condamnés en 2021 plutôt en 2022 et les 54 condamnés à mort il n'y a pas totalement 100% des militants du MAC mais 100% des indépendantistes et il y a des jeunes ils n'ont jamais mis les pieds à l'Arvane Téléphone la seule manière de faire les mains c'est l'Arvane Téléphone رحنا دعونا أثمثنا نسن أساقي كروبيس dans les prisons des condamnés à mort donc أي جيوك يمكن كنا بديني ذا كان أي قبايلي خاص مجال في كينو أثليض خاص مجال ثم أصنفراجين تيموننت مثل قبايليتي تزوارين لان والزميضة يتصالجو ذنكيني ماذا جلس صنع المسلايا ماذا جلس الصناعات خسران ما جلس خسران يمكن صنع في قبايليتي شوي ديزولي نغف قبايليتي خاص مجال الماك من نغف قبايليتي ما كنت كسن لعنايا في هدارتي تصدرتي كافونتو اكيد سنا لي كومونيستني كذا كاندي كومباني ما كيدبضنا ارتقاله ودوفنا راه ذاري فدنا الغرسن باسكو ولا مير فدنا الوياب لي كومونيست لي زانديبوندونتيست لي ديموكرات لي ماشي لي سوسياليست تو ارتقاله وتفضرا ونبغى نوضر دينا يا قبالي ونبغى نوضر دينا نبغى لعنايا نتو درينا كاسم دي ساول فلاس مساس الواي 2018 لعنايا نتو درين سي با اون انفونسيون مساس الواي لعنايا نتو درين تدرين كون تموت القبايل سلعنايا غير تكرنت سلعنايا غير دنت ونسيت ان اكزومبل
Même les plus grosses démocraties du monde, ils nous prennent pour un exemple. Je vous invite à lire Chdina Abdelmajid Tebboune ما كيديروا حال تيزي وزو ما كيخدم la campagne électorale parce que le projet Yagui il a été concrétisé officiellement et il va passer par une commission ensuite par le journal officiel le découpage Yagui du Tizi Ouzou et Tidiena. Le choix de Tizi Ouzou ce n'est pas anodin. Le moment de Tidiena ce n'est pas anodin. كلش calculé suite à l'évolution, suite à l'avancée du projet indépendantiste mené par le MAC et les autres indépendantistes et la NAVAD. Donc, le découpage il faut faire et comme un sujet à consommation, je ne peux pas l'approuver, ce n'est pas un sujet à consommation, qu'ils veulent créer 84 wilayas, 200 wilayas, ça ne me regarde pas. À moins que c'est pour ça qu'on maintient, c'est une occasion pour le dire, nous maintenons top secret le projet de frontière de la Kabylie. La seule institution, déjà finalisée et achevée, est la commission C24 de la décolonisation de l'ONU, nous à travers le comité international de la décolonisation de la Kabylie, à travers le comité international de la décolonisation de la Kabylie, le CIDK, les territoires de la Kabylie, délimités par degrés, délimités par détail, par village, à l'ONU, au Conseil de sécurité et à la commission C24 de la décolonisation. Donc, oui, les techniques H24, ne vous inquiétez pas. Oui, ne vous inquiétez pas. Oui, je vous invite à continuer à mettre de l'essence, de gasoil dans ce sujet. Il n'y a pas de problème, ça ne me dérange pas. Pourquoi? Tout simplement parce que je coude des points sensibles. Même si je ne partage pas totalement, par exemple, les richesses de la Kabylie, que c'est à travers le MAC qu'il a déterminé les richesses de la Kabylie, l'Algérie, tout ça. Non. Mais le sujet, les points sensibles, on ne peut pas les donner publiquement jusqu'au moment opportun. Chigane de 2021, il n'était pas le seul d'ailleurs, les mandats d'amener, il n'était pas le seul. Mais Chigane de 2021, c'est sa cuisine. La cuisine, comme quoi il est l'instigateur principal, il a donné des ordres. Même le Vahouch, le procès en lui-même, il le Vahouch. Le Vahouch, il a été torturé, il a été passé aux aveux, le Vahouch, il a été piqué. Il va un document dont il ne détient pas la connaissance, le contenu, comme quoi le ils ont reçu des appels, des messages, des instructions de la part de Axel Belabassi, Brahim Belabassi, qui est des Français, et le conseiller de Par la suite, 3 ans plus tard, il s'est avéré quoi? C'est une justice indépendante. C'est une justice qui ne fonctionne pas au téléphone. C'est une justice, c'est un palais, c'est l'État, c'est la France. Et c'est des même l'Algérie a demandé son extradition. Ça veut dire demander, si Français une petite chaîne de Guachalis. Français, ça a une convention signatique de l'Algérie. Récente, mais vraiment récente. Les deux pays, ils peuvent s'échanger des personnes où on demande leur extradition de leur amener. الجزائر تجوجي Axel Belabassi, condamné Axel Belabassi, qui a été du journal officiel. Il a été condamné à condamner dans plusieurs procès. Donc l'Algérie, quand elle a demandé Axel Belabassi, en réalité, elle a demandé quoi? Elle a demandé la personne pour passer à l'exécution des procès, des condamnations.
ما كاين باسكو باش تفكر ديون تيمولاكي لي كونفونسيون باش تفكر ديون يقد تصور ان غارونتي كوم كوا واش دا شافياغن كوم كوا سجمنا قرويس كوم كوا تصاوت راه هو دار هيون تصاوت برج بلجي مختار اتسد كوزغال دينا تفا لا ديفونس اكسل مثلا الجوري امدانا كي لا ايتي كونداني امدانا كي ما تفكمت سي بور اكزيكوتي لي كونداناسيون دينا غد يغلي طلام في البرنامج الجزائر يغليو قرويا سنة القاعة إفساني نوتر شونس باسكو سي إكري دون لا كونفونسيون لكن تسام سين واقول نزاتون وكنا داويم دوتر بيس كونفانكونت دوتر بيس سويسات صفضم شطوح نزفلني لنا فوق هذا منون بارابور au cas de Axel Blabassi. Aujourd'hui, même avant la date butoir, de faire le verdict final, nous savons tous que l'Algérie ne peut pas présenter plus de preuves qu'elle a présentées. Et nous savons tous que les preuves que l'Algérie a présentées, c'était des preuves échafaudées, fabriquées sur mesure. Donc, on dit, mais là, au-delà. Donc, Axel Blabassi, à travers le processus, la Kabylie soit vainqueur. La Kabylie soit vainqueur. يكسر غنتمر القبايل الدولة الجزائر. يقوغين تروح المعاونة سي ثمورة الفراني وكنا تنشطوح المثاجي ثمورة القبايل تسمورة الجزائر يقوغين هذا دينت الروبلانات وكاسخصن تسمورة الجزائر. Et pire encore, je vous donne un détail. L'Algérie n'a jamais déclaré une zone sinistre, la Kabylie. Vous savez pourquoi? Parce qu'en déclarant une zone sinistre, tu n'as pas besoin de protocole pour que les aides arrivent au moment voulu. On dit que هذا مشطوح ما كنت الزلزال دي بومرداس دي 2003 Bouteflika, lorsqu'il a décrété situation d'urgence, situation de crise, que Alger, Boumerdas et une partie de Tizi Ouzou est une zone sinistre, le Carrois Rouge, la Suisse, la France, l'Espagne, brandent à minuit. Les tentes, ils ont commencé à installer les tentes à minuit. La Suisse, la France, l'Espagne, brandent à minuit. Les tentes, ils ont commencé à installer les tentes à minuit. Aïe, à votre avis, de déclarer une zone sinistre. Ils n'ont jamais déclaré une zone sinistre. En 2021, où a une déclaration de zone sinistre. En 2022, kif. En 2023, kif. Vous savez pourquoi? Parce qu'ils veulent nous exterminer à huis clos. Et l'époque de huis clos est révolue. Tnramana, Tsadmana, Tnfamana 2000 années. Bien avant, parce qu'on n'avait pas accès à la presse internationale. On n'avait pas accès au réseau. Tnramana à huis clos, dans des chambres noires. Mais aujourd'hui, on va vous dire que Amarnas le Mac, Amarnas Amounan, يقدم جي فاسنس يقدم ان سمارت فون دو ستيلو يقلان داخل القرويس الى ولا يفدو ستالويث يوكل دي صحفيفر في مانيس في تقبايليتيس يكوان ديك سد سكس تقبايليت جري فاسن نمضبرنا كي مهرسنن نو سومز ان موفمون ليبيراتور شراب بوين سياتين كي كاروا اسو بروجي نوبل اي اون ايدي كلين اذ يغوض سوا يربح نادي فاكيت ورجينا دي يخسر دونك اي مثلا اترافير لو بروسي دي باكسل يقنع في الثقه راينا اذا كان تولي مونسونج اي نوك يضربنا في موت القبايل ارتجا غي سي تافيري نول اي في بير انكور نو سوم فيير à l'international que مازالت قدرنا يمدانا مازالت وينا ضد غرف مازالت وينا داك اين كيف فهمتنا تشبح خاطر ميم لا لوا انترناسيونال ان نو بروتيج اي سورتو ديني شبحن امرا ما تسنغ في الليني اغرف يتسنغ في الليني تقدر تغرف النظام دونك جانسيست là-dessus que à travers le procès Baxel l'Algérie a perdu et tous les mensonges tous les dahdour toutes les victimes de l'affaire Guy elles doivent être libérées mais qui can libérer parce qu'ils ont purgé leur peine mais qui can libérer parce qu'ils ont décidé de les libérer mais il faut que la valeur leur soit retenue ما كاينش تسرحني محساد عطاف فرحه سوثايث مثلا سرحنا دي محساد عطاف بين سينويث مثيس دونك ثم عرفتني الفافاسني مازال نتسرون لو تيتر بوساكي اما ما كفوني مطاون وكان ديغلي ليسبوار
ديغلو السيرم ذاكي نتسنادي نكوني كاميرا نت السيد ما كاينش تسرحني الحبس باسكو لا بوجي سابان elle est innocente et nous allons faire tout pour que tous les innocents kabyles qui ont purgé leur peine aient la valeur. Je ne demande pas de l'argent, je ne demande pas des milliards, je ne demande pas des indemnités, mais leur valeur aient خشمنا في ذت خشمنا فو منو غزديغن ما كنت فان سرسنس قبايليني فارنياس افارنوس يسعى une valeur de la société kabyle ما كسرسنا فارنوس سيك تسايضا زل ما كسرسنا فارنوس سيك توالين كتافات ما كسرسنا فارنوس سيك شيني تافات يشاشان إوا كانت شاشة قبايليت تنمرت هنا وندر عاود تنمرتيك أجمثنا غاليا تنمرتي مسالينا كيني يدي كان سكوليك صراحو نرول ذيني كرزان سواطاس إيمي تحاوش تاكيني تاطاس إدنوغم سلجيهاك أذ يغال ووال إداراشي لسينيتي كيلتني نزل فلاش سلفاغي العضيلة كيني ما إلا ذا شاد درنوض كوينا كنا نوث مثلا نغاها ساعة سنتل ذي غانا رد درنوض كجارز ذات أكينا ولو ساوض رول كدا رشيد فغير كان الشرط أسوتر غيوث مثلا نغيث السماثين قلنا كان توالين ديقنا الطابوتين شطوحة زوزرين شطوحة خاطر ولا غيت ديقرا دي شطوح سريدا كينيا ما ولا الشغل اللي فيا مثلا ثايس تماثين سحبيب شطوحة في سريدا كينيا وكل يغلارا وكل تصبارا طابوتيث زوزرث افودي جرزن احد حنو في الاول دراشيد الصوت الورك ماشي دايما اين يدنوث مثلا 10 درنو بارابور او ديبا دوجوردي باسكو concerne particulièrement apparemment donc le nouveau découpage qui je ne sais pas est-ce qu'il aura lieu ou il n'aura pas lieu de toutes les façons rien n'est fait inconsciemment par le régime. Et tout ce que fait le pouvoir algérien, c'est pour diluer en quelque sorte tout ce qui est kabyle dans le conglomérat algérien. Donc, vraiment, هذيك السنة قبايلي تاكني ديني مثلا عليت ولا كواليس هذا انت قبايلي مزونا كنو ثلاثة أين الناس قليا بارابور ميم مثلا بالملون aux activités quel que soit c'est-à-dire l'importance de l'activité même insignifiante هاد تساونا تعليق لي درابو comme quoi مكان هي الجزائر chose qui ne se faisait pas à l'époque mais à part certaines fêtes commémoratives phares comme le 5 juillet qu'est-ce que le 1er novembre on voit là les drapeaux un peu partout maintenant ils symbolisent cela par rapport soi-disant parce que la Kabylie exactement est réfractaire mais voyez depuis la nuit des temps et ça se confirme de jour en jour au système algérien donc ils essayent de diluer l'action par la présence de tout signe émanant du régime en place de l'Algérie mais voyez donc كنا شويه لا كنخدم ايوا كنا وتروح نترى انسينا si tu veux nos traditions et notre culture en général c'est de ne pas s'attacher à ce qui vient du régime en particulier et de l'Algérie en général. Nous n'avons pas grand-chose en commun, pour ne pas dire nous n'avons rien du tout. On ne doit pas lâcher la culture non. ممكن واحد عندما جلسن استدير يمكن لا قنول دي قبيلين نقيم دي قبيلين ترى مثلا علينا هضرت في البروسي انه كسب الكوميتون le procès de la Kabylie c'est vrai il y a beaucoup de ça pour ne pas dire il y a que ça mais fort heureusement pour nous et malheureusement pour le régime algérien ils ont perdu parce que ça a le poids. Non, ils n'ont pas de preuves, ils n'ont aucune preuve. Tous les militants kabyles emprisonnés, qu'ils soient du MAC ni hors du MAC, ont été emprisonnés injustement parce que, au début du live, donc, nous sommes sous un régime colonial. Je ne connais pas un colon qui sert de la pâtisserie avec des cerises. Je ne connais pas. Le colon, c'est un colon. Il porte son nom, il est comme ça. Donc, il doit marquer sa présence. Par quoi? Par une injustice, par la terreur, par le dysfonctionnement, par la disqualification, par tout ce qui défavorise
les autochtones. Donc voilà, en fait, l'action, le colonialisme. Donc chez nous, nous sommes colonisés. Automatiquement, le régime algérien arabo-baathiste, je ne sais pas, et حاشا نبغى راه دي زران سينو ضايني قلان ثورة نزيك نهضر soi-disant la triptyque. ثورة n'existe plus de triptyque. Voilà. Ça n'existe plus. يا دلا راه خدمن دي سيتي نوفيل في كيس وراه لي بلاك نستعربت وحدس. Complètement استعربت. De la droite à gauche. Il n'existe pas une phrase, ni un mot, عندي 3 قبايلات كيدخلوا لاش ça n'existe pas. Donc, ما إلا نجاك الحالة تروح على جينيراسيون تسالو بتات على جينيراسيون دي تدون تيني دي تدون لا تروازيام ما تفدي مانيش كثمور تعرف اشموري وراس قبايليت اشموري وراس المزيغ. Donc c'est une façon de diluer tout ce qui est kabyle شوية مصفطن كلش. Et ceux qui font ou si qu'ils avaient fait déjà par le passé et par rapport à Artemis, ils ont commencé déjà leur logique de terreur et de terre brûlée, ça remonte à loin, ça ne date pas de 2021, 2022 jusqu'à 2024, c'est un peu le couronnement de leur action. Mais sinon, ça a commencé depuis le temps. Moi, je me souviens, que ce soit en 87, en 81, juste après les événements de 80, ils ont commencé à brûler les forêts. C'était dans leur projet. C'est-à-dire, 2001 jusqu'à 2004, on va dire, bon, c'était une étape. C'est flagrant. Ils ont trouvé une autre façon de mener leur guerre et ils l'ont fait. Par rapport à l'écologie, y compris par rapport à la mine de Tel Hamza, c'est la même chose. C'est dans leur logique de détruire la Kabylie. C'est-à-dire, un peu de serviteurs à la Kabylie, et puis voilà, tout le reste ne les intéresse pas. C'est-à-dire que la Kabylie meurt parce qu'elle n'a plus d'eau, parce qu'elle n'a plus de forêt, parce qu'elle n'a plus de bêtes, parce qu'elle n'a plus de ce qui la fait vivre. Donc elle est en pendule. Elle est obligée, la société kabyle est obligée d'être un petit peu en pendule par rapport au régime algérien. Et il se trouve, depuis la nuit des temps, le pouvoir algérien n'a jamais... J'en connais pas un projet digne de ce nom qui a été construit, n'a fait une unité nationale qui a été construite, que ce soit à Bouira, à Tizi Ouzou ou à Bguez. Aucune. Mais à part le Niem et les jutes, j'en connais pas. Le jute, c'est fini par tomber à l'eau, parce que la matière première, c'est le Bangladesh, le Hind, donc pour ramener باش تخدم امرار كبقيت الا كتروح 6 mois 3 mois là les 3 mois retour باش تسوي الدمرار تخدمت. Donc c'est à perte. Au bout de quelques années il a coulé, c'est devenu des hangars. Les Niem, c'est la même chose. Voilà, mais autre chose, ils ont parlé d'une raffinerie à Bgueï, elle n'a jamais été construite. Mais à part déjà France, rien n'a été fait. Ils ont parlé d'un hôpital à Djoua, il n'a jamais été construit. Et j'en passe sur les projets octroyés soi-disant à Bouiran et à Tizi Ouzou, c'est la même chose. Et ils ont fait combien d'années pour construire le stade de football à Tizi Ouzou? Plus de 15 ans, je crois. Vous voyez, donc tout ça, c'est fait pour écraser la Kabylie, c'est-à-dire l'étouffer, et puis ناك داك سن يخري رقازن ذكر الخالات هذه خدي من السنة كنت توالي ثورة de toute façon إلا نكرا القبايل ونستهلا راه يسمو قبايلي خدم من واحد ودابو et c'est des pieds de bûche كما قارن سوا شي ساعة كوزين كثمورت القبايل entre temps ils font beaucoup plus de mal, davantage de mal que de bien. Je vais citer par exemple les Matna Thora Alaïn, et là on va revenir à l'article 87 bis, où que le MAC a été cité, n'en a pas été cité. Ce n'est pas le mot que j'ai utilisé, j'ai juste dit l'article 87 est utilisé spécialement pour les Kabyles. Maintenant, c'est un alibi. Est-ce qu'il n'existe pas ou il existe? Mais
Guithmours. Guithmours, c'est Wahkmen Imdanen selon l'article 87. Je ne peux pas citer leur nom parce qu'il a nous des différents, mais on me l'a dit, c'est sous l'article 87 bis. يحكم الفلاس en 3 ans, يحكم الفلاس en 2 ans, يحكم الفلاس en 3 ans et demi, et ainsi de suite. Donc, il existe. Par rapport à la peur, il faut comprendre. Il y a des gens où l'on dans la situation, c'est-à-dire libre. Moi, j'ai juste dit tout à l'heure qu'un jour ou l'autre, ça va exploser. Et ça saurait tarder, parce qu'on ne peut pas maintenir la chape de plomb sur un peuple quelconque pendant des décennies. Un jour ou l'autre, il va se défendre. Comment ou quand, je ne sais pas, mais ça saurait tarder de toute façon. Ça ne va pas tarder et ça va être quelque chose qui ne va pas s'arrêter jusqu'à la fin. Et je ne souhaite pas qu'il y ait des bains de sang, parce que on en a déjà assez perdu. وقاعد يراهنوا إذا كي يموتن الحبس وإذا كي يموتن assassiné الفران ناق ثمورت on en a déjà beaucoup perdu. Je ne souhaite pas qu'un autre malheur arrive à la population kabyle, mais je crois, j'ai l'impression que nous sommes obligés de passer par là. Malheureusement, je dirais. ذا شو كان إلا قاس نبد أكني الحل أكني اللوان أكني لواخود أثنقابل السيف الدين يقرح يفرح mais أمنونا غادي يكمل et je suis sûr, là je suis convaincu que la Kabylie reprendra ses droits, reprendra sa terre et reprendra sa liberté. Voilà ce que, c'est-à-dire grosso modo, il va dire. Mais sinon, tout ce que fait actuellement sur le plan international, l'Algérie, elle est complètement isolée. Complètement isolée. قمنا ثلاثة نتمورا وعرب ثلاثة نتمورا وعرب وضيف نتاعي كل. Ils s'entendent avec la Libye. La Libye, elle est coupée en deux. Ils s'entendent un petit peu avec la Mauritanie, c'est la même chose. De l'autre côté, le Soudan, un peu plus loin, c'est la même chose. Et le Mali, c'est la même chose. Voilà ce qui reste un petit peu les pays avec lesquels l'Algérie s'entend. Bon, Tunis, c'est la énième wilaya algérienne. Tunis, parce que depuis l'avènement l'avatar يثوري لنا كيم كيسميس السعيدية الجزائريين تعيشن donc ils sont un petit peu en pendule. Mais que ce soit le Mali, que ce soit la Mauritanie, que ce soit un peu plus loin vers le Soudan, c'est des pays qui sont coupés en deux. Voilà ce qui les alliés algériens directement. Mais sur le plan international, l'Algérie elle est complètement isolée. La Russie gagne vraiment en accord ne compte plus. L'Algérie pour la Russie ne compte plus. La France, on connaît les désaccords depuis la nuit de temps. Maintenant, peut-être avec l'arrivée de Trump, on va encore entendre quelque chose peut-être qui peut-être, je dis bien, peut-être qui nous fera plaisir, parce que lui, il lutte pour la primauté, c'est-à-dire des autochtones pour les étrangers, tout ce qui sont suivis. Peut-être, je dirais qu'il dira quelque chose par rapport à la cause kabyle. Et puis voilà, mais sinon, l'Algérie sur le plan international, c'est foutu. C'est foutu. Voilà. Ce que j'ai à dire vers la fin de ce live, j'espère que on bénéficie un petit peu de ce que nous avions dit tous, les uns et les autres. Et puis نسمح ما نعطل في اللسن ما إلا كرا وسقردش باقي الأعضاء en attendant de vous dire de vous souhaiter une bonne nuit et puis à la prochaine fois. Merci beaucoup. تنميرتك عبد الرشيد تنميرتك وين تنميرتك وين تسقرد الشوط تنميرتك وين بسلاينا كي غادي كان سكوليك تروحوا نرول تنميرتك تشينيتي كيلت نظام ندي قبلا لا تينوف كاع يالتي كيلت مرا كيدنساول ما كيتساول تقوي تي في تيليض تروحوا شوش مماح تروحوا الصلصه نسالم القديشي هذه كمل اماكن اثليض يمي غدويني كيسيو منا ذا مذان يقدش نسواطاس ذا مذان يدي تاكين قبايليت ذا مذان يتفران ذا الرايس لا ثيمون انتمور قبايليت اذا بريد يسفوغن تلميرتيك ادى رشيد ذي تلويث اظام كاستير قال هذه من زينها تبغيض تروحوا ولا شكور ما تبغيض ترنو يذنا نكون قلاق ذا كيلي مازال شي طوح
نبغى كي نسد ذيك النظام ما تسعش يطيح باكود جماعتنا غالي سيني ذيك النظام نزول فلاك تنمرتي كي تشقي من يدنا تنمرتي يمين مازال يدنا اكين يولو صوت روحي جماعتنا غالي تلمرت إمام ماجد يثبي تلمرت وشي دراشد دي سفهم لكن ستلقاي جوست كان ماشي بوكو بلوس ماشي في 87 بسنة دراشد جو بارتاج اي بي j'approuve et je partage complètement ton intervention. C'est juste peut-être qu'il y a des femmes qui ont été filmées, mais سوريا والفلاس certes le 87 bis ويدي لان داخل الحبس ده سقواد نيس mais dans la réalité dans le fond إلا شفاز كان يمي باركي وما تكرازول ذا il était parmi les premiers نتاك ماجد الطالب وفي سوا ديزون ساسن الدوسين سن لارتيكل هاكي مي ارتاكي ما كنت تفان فرح دايوري متفان فرح حكم متفان مثلا ارتاكي هاكي اما ذيك مثلا مراد ديكلان ذا شناي هذا نازور سي ان نوم دو كولتور سي ان نوم كي كري مازال يسوغا نواشوليس نوطامون تام طوديس تسارواس ما كنيش ضمن الوخام مازال تمكثيا اسمي روحنا واثا في المومن وكنا الدمن وكنا ذاكرا الهديه الطالب مازال طاس ويكي يمكن تسوارا يمكن نغلي غالا وتشد غالا بس شي بين يتسون تيم سلام تي كذا يزمر يباس جو سوات با وتسلم غالا يزمر يباس في فات دغلي داين يضرنا يتمثل داين يضرنا اون 2023 ما كنعاود انه دوزيام بروسي بلاش ني الاربعه ثلاثه يروح ديونا الغوري دي راديو كندا ما كان الجماعه ديالنا الفوزي فروا اي توتو هضر غوري انا هيك دينا خصني تسجمع كيدميس الاربعه ورجين في الدغدر ثم لين كي اكل ملان اساكي ديك ما قلنا داخل الحبس ويرفي ذو ريسيرش ça m'a touché mais d'un autre côté ça m'a donné de l'espoir c'est que il n'est jamais trop tard pour bien faire il n'est jamais trop tard pour bien faire كدوالة ثورة هذا دغرق تشيو هادوالة جوستومون فين مقارن برزيد داناكي إليجيتيم ديجا يقد تزرم مثل حاجة مثلا سي توجور سا ايتي سوكري سا ايتي توجور كاشي يقد تزرم بليك بوت بوناكي il se soigne حاجة مثلا سي توجور سا ايتي سوكري سا ايتي توجور كاشي يقد تزرم بليك بوت بوناكي il se soigne ستوفرا دي ثمورث الألمان actuellement تبون il se soigne دي l'Allemagne ستوفرا ديال actuellement يتروحوا بور 24 heures يتروحوا بور 48 heures باش تستزرم دوزيامون اللي كتزرم بريك لي بروجي هاكي نعاون دي تزويره حولت قبليه il était déjà ministre et ce projet existe depuis les années 80-90. Depuis les années 80-90, il y a toujours ce projet. C'est pas le projet, il ne porte pas le nom juste de découpage administratif. Parce que la plupart des gens font même découpage administratif. Des nouvelles wilayas. Non. C'est pas ça l'objectif de créer, soi-disant, des nouvelles wilayas. Ça ne change rien. L'Algérie a passé de 48 wilayas à 58 wilayas. C'est de pire en pire. Nous venons de faire comme projet. Karnek Zama, c'est à travers un découpage administratif qu'un CIWOD a un équilibre économique entre ce qu'on appelle les zones rurales, et les zones urbaines, mais l'Algérie, elle est connue, ce qu'on appelle les projets morni. Donc, il y a des gens, ils vont me prendre pour quelqu'un, mais c'est mes analyses à moi. Tboun, et moi de juillet, ما كيديروا حتى تيزوجو ما كيدبوين سلي شارات تيزوجو il faut le souligner ما كيدبوين هو كيدي شن ثوياثي سي كذا تزمرت الريجيم الجيريان تيزوجو اون كابيلي بيان سور يروح حد يناديهم بوال ينازد بك ثوث لا ديموكراسي تكماسي سي تريوانت. La démocratie commence par la commune. D'où la nécessité de réouvrir le dossier de découpage administratif, sinon nous allons perdre encore du temps. Rappelez-vous de cette phrase. La démocratie commence par la commune.
D'où la nécessité de réouvrir le dossier de découpage administratif, sinon nous allons encore perdre du temps. C'est pour vous dire que Asnfaragi, il y a des 80-90. Et comme il y a des mouth, donc là j'ai trop dans la perte de temps. Mais la première phrase qui attire mon attention, qu'est-ce que ça veut dire? La démocratie commence par la commune. Si je pose la question à Guy, il y a certains qui vont me répondre, il y en a d'autres qui ne vont pas me répondre. Mais qui n'ont dit rien qui تخمم. أصنفار أنت من دوث أنت جزء فيدرال التقبيلية. ما في غيرون في لي فوندمون دو ليتا فيدرال كابيل. في لي فوندمون نتقبيلين. أتروح من ذاك نبدا في مبليك قبل أنا وضم كنا ثغيوانتني نقارن من قار أذروم في خاردين يبقى يغرد العرش وكان دي كريي l'institutionné أيشجع أتري دون ليتا فيدرالي الفيدرال. Le gouvernement fédéral. Alors, d'un copier, je l'assume, d'un copier, ils ont fait appel à réouvrir le dossier juste pour dire que vraiment on va vous le faire. L'essentiel ne n'adhérez pas à ce projet. C'est tout simplement, le régime algérien de la démocratie. Depuis quand? Depuis quand que la commune est considérée comme le bastion, comme la source, comme Imrinia Menzou, Izorania ou Thandilkar et aucun de ça n'a jamais été. Ça n'a jamais été. Le code communal a été modifié plusieurs fois. Le dernier en date, c'est le chef suprême de sa commune. Le maire, c'est qui s'arrête maintenant. Il s'arrête. أتصور dans les années 90 نشفد نكون المير يحكم يجد أرميان يجد أرميان الناس يسوي الميرات يشوفنا البيرو يتكسس السلاح كيف قارون سنقاها aujourd'hui c'est le gendarme qui سرحون المير c'est le chef d'arrêt qui سرحون المير donc les histoires à dormir de Bouyagui comme quoi la démocratie commence par la commune et comme quoi nous avons un objectif nous allons passer en priorité les zones rurales relativement aux zones urbaines c'est de pipou c'est de la poudre aux yeux c'est de la poudre aux yeux. Qui gagne كمل الجزائرني كي gagne كمل اتفنوا تروطوار en 2021 اتهدث en 2020 sens du mot باش تفهم اتسادي الغاز en 2023 الا قتهود الغاز نيوا كتسادي يمان اتخدم افريد en 2023 الا قتهود افريد نيوا كتسادي كوندويت الانترنت لا تورتو دونك ايات مثلا بالك كان تغلين الفقايه كينسن juste, ils sont en train, tout ce que le régime algérien est en train d'entreprendre, c'est pour contrer le projet du MAC. Mais je vous garantis, je vous assure que si c'est juste pour contrer le MAC. L'Algérie, le régime, le système, les décideurs, les gouverneurs, ils sont prêts à sacrifier non seulement la population dans les populations d'Algérie, mais ils sont prêts à vider les caisses juste pour contrer le projet du MAC, le projet indépendantiste de la Kabylie. Parce que nous avons nourri, mais tu as zoukhit zoukhou, mais tu as zoukhit zoukhou staqbayli. Famoult n'alzaïr, as-cinéma staqsad taqbayli, at-snigir, at-tugal à wansitka, néant, nada, ça n'a jamais été un État, ça a été un enfant légitime d'un colonialisme. En 62, tout en s'assurant que les Algériens qui vont gouverner cette Algérie servent les intérêts de la France mieux que les Français eux-mêmes. En 1839, le 14 octobre, lorsqu'on a annexé, lorsqu'on a créé l'Algérie, et le 14 juin, lorsqu'on a annexé تمورت القبائل الجزائري بغير مش سنيه ولا ديونو عقال تمورت القبائل في لاكتاكي انو غالا الغرس اد نسكسي ماننا اد نسنتشو الشرناكي شكون تظن ثم تاكي من قرن الجزائر هو كان تو سامبلمون اني ريد نكوني اني ريد ماننا ولا شويه دير روحنا ديك السفلي لعنايا وشويه دير روحنا ديك السفلي السر وشويه تعدينا في النيفيو وشويه يكسن يسغينو. C'est ça ce qu'on demande. Nous voulons se libérer. Nous voulons souks imanna, de kouchkoulagi, incha, nchkontra l'Algérie, amzounaken, وزير علامك. Alors que l'Algérie, السنيمات فقط موت القبائل.
indépendante, c'est un État, c'est un territoire, c'est une, je sais pas, elle sera disloquée. Aujourd'hui, l'Algérie, la seule chose de bonne foi qu'elle peut faire, c'est de s'asseoir avec la NAVAD pour trouver juste un processus pour que le document initié par la NAVAD en l'année dernière, il se les modalités d'indépendance, d'autodétermination du peuple kabyle, c'est la seule manière. يجزملن أزكى سيناجي وناشن أثقمن ذي الجيران de bon voisinage. Sinon, أكن فغون سقسحن أكن فغون خدمن تمورث القبايل تنسينا بنشيكو. Ce n'est pas une question de Farhat, ce n'est pas une question du Mac, c'est un peuple, il a tant donné pour l'Algérie, il a tant souffert pour l'Algérie, il s'est donné à fond, cœur, âme, sang, corps. Mais maintenant, c'est un peuple, il se des rails, et ce peuple, lorsqu'il a décidé de mener seulement son combat pour la libération, personne, nul, rien ne peut l'arrêter sur ce chemin. تنمرتي شي مثلا غالية تنمرتك وين دنيا ذيني جازل أقلا غير نتساو مرغورك يال تيكلت ما رد تمسلي هذاك كايني كيني بوني يشبان طاسي ترفاذا سلجيهاش دا رشيد قلاك مازاليك واقيلا تروحوا دارا السلام غترنوض يدنا غيمي ما مكتشيني ذي غن يمسلاينيك ذيني جارزن نغ يسنتالني التاويض أكين يغالو صابط دار نوضاها الشطوحة فين يدينا يمثنا علينا فين يدينا زقليا أصوض روك دا رشيد وقيل دا رشيد ولا شيث في نار مو يروح ولا شهور أي ثماثن ثيس ثماثين ثورة أدن سالين نار إذا قلت لي دا رشيد أقريدا مجيد mais شركين تعيط شطوح un petit peu mais bon ولا شي ارنو يغيد لانترفونسيون كاينين اولا قالوا ابري خاص تروحوا ولا شهور وانت صايره فلاك دا رشيد سنمرتم قرنت نو نكين كانوا ومنو شو منو زري غادا نصيوت بصح مازال يطول باسكو ماشي نكني ماشي اللي بغينا لكن الراي ذابو يميقوما غادي يستعرف وين طلب mais je suis sûr que nous arriverons à notre but qui est celui non pas de libérer la Kabylie mais de reprendre nos droits confisqués par l'aide de la France. C'est la France qui nous a mis dans le malheur d'aujourd'hui et que certains de nos, on va dire, nos prédécesseurs, nos anciens ont accepté de mener une guerre pour libérer un territoire qui n'est pas le leur. Bon, maintenant on ne peut pas refaire le passé, mais nous avons le droit de revendiquer ce qui était à nous. Donc cette Kabylie qui était un État indépendant depuis des lustres, c'est autre, mais c'est-à-dire bien sûr c'est pas quelque, c'est dans un continent qui n'a rien de démocratique. C'est-à-dire Madinaka, c'est toute l'Afrique, hein, de bas en haut, de haut en bas et du nord au sud de c'est un continent qui a vécu tout le temps sous les putsch, sous la dictature, sous le crime, à la Sadouazka. Donc c'est pas facile. Et en plus de cela, donc c'est un peu difficile, c'est très difficile, mais nous arriverons. C'est qu'il faut s'unir, il faut discuter, il faut se reconnaître surtout que donc il a quand même par rapport à cela, c'est-à-dire encore une fois, normalement زراماك وزراناك مدن لن كراي مدنن وغنكتشمنا ثمورث parce qu'ils ont en fait ils leur ont fait signer quelque chose soi-disant, je dis bien soi-disant,
selon ce que j'ai entendu, ce qu'on m'a rapporté, باللي هذيك الشيء من كرا exactement هذيك بلا قوال يمثل عليا pour contrecarrer le Mac. Donc il a قد جبدني كرا mais soi-disant ما إلا السنيان أدفعني نحبس. Et il se trouve que ils ont signé le Hawaii. Moi, je leur en veux pas. Hein. Chacun est libre de faire ce qu'il veut. Sauf que je sais qu'il y a un remords de conscience que plus tard, beaucoup, pour ne pas dire tous, ils vont regretter ce qu'ils ont fait. Donc, Win signal Karataïné, paraît-il que il y a quelques phrases dans lesquelles, en signant, ils reconnaissent que le MAC est une organisation terroriste et ils le reconnaissent eux-mêmes. C'est-à-dire c'est-à-dire ils étaient dans le mauvais chemin, maintenant ils sont revenus dans le droit chemin, donc ils reconnaissent l'État algérien uni et indivisible, machin, comme en fait le langage de tous les jours, les ragots du régime. Par rapport à cela, je sais pertinemment que dans la tête, je dis bien, quel que soit X, mais le pouvoir algérien, le MAC, est classé en tant que mouvement terroriste. Ils l'ont dit, ماشي كان الماك même كان يدنا على يدنا المنطقة الإرهابية. Ils l'ont dit à travers la télévision, donc c'est reconnu. Mais شو le MAC ما هو يون تسكن تد شغلة عقلني الملح في من سينا يمكن c'est-à-dire mais là où style tara imsous donc pour s'attaquer à toute la Kabylie le MAC est un alibi, voilà. Mais sinon nous devons savoir que c'est toute la Kabylie qui est attaquée. Indépendantistes ou pas, ils sont tous au même pied d'égalité, avec bien sûr un peu plus par rapport aux militants affichés, connus et tout ce qui s'ensuit. Mais sinon, le but numéro 1 du régime, c'est d'effacer toute trace de ce qui est kabyle, que ce soit culture, tradition, identité, tout ce qui est kabyle est la Qathmshan. Et nous n'avons pas le droit de marchander tout ce qui est à nous, ni surtout, et plus large encore, si on ne maintient pas le combat, de cautionner la disparition de nous-mêmes. Donc, الواجب عندنا لي عندنا بد يا الواس وين يزمر واس تيكثير واس الصور واس الجهديس كل يوم واش يزمر يوكن عندم كنس قارنا نحارب فين دينا كنا حسن يزقل لي ونقول هذه روح تيفتيل تايني ومنو ولا قالت تيوزو بحاليا وكنا تخسين وكنا نوغال قطلام maintenant que les rails موقنت ça ماشي نتا تنشوف les rails la destination finale c'est donc se réaccaparer ce qui nous a été confisqué, à savoir notre état, notre terre et notre liberté. Voilà ce que j'ai à dire. هذا وندير ايضا مجاز زعما ونحسر ما يتقال على l'intervention السلام هذه لا قراون toutes les façons il y a des sous il n'y a aucun problème. Et puis plus encore, j'aimerais qu'il y ait quand même des réunions comme ça physiquement entre les militants, entre les braves Kabyles qui luttent pour leur liberté. Et là où sur Gougarana, man mizaf ou la chérie tran Gougarana, adn miaqal, et wakin ndem ta'akemt, akin senduk, lakin artifsus, jaoun talwith, article netan. Merci Kadda Rachid, merci أكو وين دنا، merci كيكتشيني دعوة ثيكلتني غاني دي قبلان تينوف جانا، merci كل قديش تقدشاد، merci إث قبايلي تيدي جاد إرجازني شوفان، دا رشيد حيطوش دوات مثل ناكو جيلان ذاكي جارانا ما كيدنيض لي براف ميليتون لي براف كابيل لي رجال إرجازني شوفان، دا رشيد حيطوش دوات مثل ناكو جيلان ذاكي جارانا ما كيدنيض لي براف ميليتون لي براف كابيل لي براف ماكيزار تقبايليث حد حلوف لك دا رشيد مثلا مجيد
اما كي غوال جوستومون كي غوال مثلا على برانو غال الوث مثلا كي نيغال ولا مثلا علي فا كاسيني وث مثلا ميدي مساي علي ابري غادن الليل الديبا هذا اللي نستقسيين مثلا علي مي نتا كيلان دين بي الحرمه سايلين سورف تاع كاين مثلا هذا كل سولارا زكيلي غاكا كيني نورغانيزي غاكا نوا نخدم سريدا كيني مسلاي الديبا ير وث يلقى الحرمه الى الدراشيد مثلا علي مثلا حسنه عمر والي ثورة ابارتير ثورة تالينا كوات مثلا النغ ولا شهور ايات مثل مثلا على يانا كي نيغال ووال تنمرتي كي كتشيني يقروجا تنمرتك يا إمام ماجد تنمرت يد رشيد وسي يدي في كان كواكو دينس لكن نقارن كنا في تقبيليت نزمري شوال مي في تقبيليت داغن نوجد استفكانا استزمرتنا سوينوك استخرطنا كلشي كيف غير كان باسكو سنينا زولي وثمثني وديولين في القسم لو ريزيستون البشير اكديزم في كان واحد 3 4 مينوت ماكسيموم هو كان الدرع يوتنتريريت سي لا سول intervention, c'est la seule réponse que je peux consacrer إواجي جزما إواجي وثلوفاغ الميديغس واجي مقارن لو دكتور بسيكاتر لو اس اس زرا دي قبيلنا كويثين لا زرا كويث قرح يكون كل حال في لا ديرنيير اكسيون qui a été actionné parce qu'il a été actionné عندها يروح dans un bureau مثلا ماركي ميلا ميم الكتاب الاخضر ستفيرس ça veut tout dire عندها tout honte bu et il se permet ماشي هادي شقشار الجروح mais se permet de penser que يزمر يخدم اشياء عقرا فريد اشياء لي سنانا اما سلواي ذو غوفري داكي يبيع في مونت je ne défends pas ما سلواي mais je peux le faire à tout moment et à chaque instant où il sera attaqué فكان الدنيا لكن ما سلواي اسما كي يخدم اذا تكلفني نس نوال en otage ça ne date pas d'hier ça date de plus de 10 ans يحكاد يهضرد ذا شي سيضران ما كان الروبلاني دون سي الجزائر فرنسا اير فرانس لا نوي دو نويل يتوظف الى داخل مساس الواي داكور ثم ما كان يوغال الغرس تكتفتني لا تي فوندو بار دي ديزان دو ميلي ديكزومبلير دونك ما كان يوغال زعما سي كوم سي سي اون مناس tu vas retirer soi-disant une équipe de دينا يروح البويكوت سكولير ماذا قال لان وليدي كاثن الماك سبوا عزيزة الشبيب قال لك بوا عزيزة الشبيب إلا كيتي لو ماك ماشان ايتو بوا عزيزة الشبيب سي ان انديبوندونتيست بوا عزيزة الشبيب إلا سيني يتجاغ السينياتور داخل سون باساج ديال الماك ذوا كيدا منو ذوا كيدا الموند بروفيسيونيل ذوا كيدا الموند بوليتيك on est tous appelés à servir d'autres boîtes en quittant les boîtes qui nous ont nourris. Et on est tous appelés un jour peut-être à laisser, pas tomber, mais à laisser pour des raisons X ou Y, le chemin qu'on a pris. Darachid Belek, et tout là, Maxwell Monsib, mais il n'a jamais renoncé à son engagement, à sa volonté et à sa motivation envers l'indépendance de l'Indinatura. Il n'a qu'une ou Jinat Smha, لكن هذه تورقمو مغناس هذه تورقمو بروجيكي هذه يدير البطل في ثمورة القبائل لكن ما إلا طري بيان يروح حرمي يروح حرمي دي جفد encore une fois même si c'est une polémique qui date de 2021 même si les acteurs présents هضرون تفلاس يروح حرمي دي جفد 13 سنين يدير فلاس تلويث فافاينوفا دونك هذه تسمح سميت مثلا داش ديالنا كمال حمادي ذا نازورا مقران كمال حمادي ذا رجاز النورا في الاستلويد كمال حمادي لي زاني 70 سي ان شونتور اكبرومولغين سي ان شونتور يقبين الزتا ميم امن تامي مزيان مولا مشناين المره يقبين الجزائر الليترونجي استسلم فين كاس دينا البسيكاتر اما سلوي كوم كوا الا اكوزي ذاك يروح يسجل نا يسكلس تيزني تا يوم قانا فافاينوفا امزونا كان يخرس تيدير بلا ما يعلم يدير اتسلم ذا شي ديالنا ماس كمال حمادي
ذنتا يقلان اكتور ذنتا كسملالن زهرة ذ مساس الوي ذ البرودكتور نيك خدم تايقي سيتاز دايت مثلا سولفتي از مستسمي وكا ونتفكاول جيسبير كو الصون يلها انت يتكلمي لها برودكتور الاولاني لم داكلي كما قال الحاج سليمان اسكو فيلم بيان لا فوا دو غلوب إني فغانا سجلنا الغرس كشي اللي ثني بوين هو كنا سجلنا الغرس كومون سا سي باسي ما تشفيض سلام نكوني عايش نخدم ليلى كالا لو ديرني كالا نخدم في باري لا ميكاليتي لا صال مخرج باش كني بلي لا تورنيني تنجح سي تندن بين الغاشير سيتي فورميدابل يهم الحاج سليمان سلاخ ليك زرا بلي ميلا الكالانا يوري نورا كي شانتي تو سا الا الور يوساد زرا سبيكتاكل الون ترا مي فوك سبيكتاكل يروح بون فيليسيتي بغا مانياسيون دراشه كي بغا نسجل زهرة مي فرحات زهرة روح هناك نقيم ندير كيو تغمر تاكليم تفهمن يفكاش نعرفون يخلص نزرع على إنا شي ناس هي كامل تديري كمال أنا دار نسجله وندبر ستوديو خاطر نسكن نوال هم لاز كان لي بونور كذا يساولي اللي كنت فوالا وقيلا دي نوفيام يفكر بدا دريس ولا ما كومونسي اترافايي كتلحقها من بعد خاطر سي رونديفو نبوظ من الوالدين سي عبد الرحمن زهران كاينين لو ميوزيسيان ديك الوزراء ولا داك السيد بوكا on a commencé, on a fait le disque de Zahra, 2 chansons. On a fait Farhas avec ses chansons, Aïma Sifissi Ouqilam, et puis une autre chanson, Yunus, Souleymane Ibroud. Mais il faut que ça aille. Salam alaikum, il faut que يفرح لنا on a terminé. Faites-moi écouter, on lui a fait écouter Zahra, on lui a fait écouter Farhas, il a essayé de le bébé c'est bébé nouveau, t'en t'as الصبح بيبيو. ذا جاي مثلا سي لو برودكتور مي كيفاش السكلس يبضد الناس اي راكو السكلس ملا تسجيت مقارنه بافاي نوفا ينتقد مساس الواي مس فرحه ثماني الناس تسجيت تاكي il n'a pas été question de l'enregistrer en même temps ماشي ذا قلاو ماشي ينو غادي نكمل انا شنو كان سي جي في سي تونجسترمون بور بافاي نوفا عين السكيني خضيع ايوا بينو بحبيبي واسم هذا وصار شو بحبيبي انا السكيني هي مالي يدري منو سيدري من الشاتن الو فرحاس دوم يحفظون دوكاسي وندري كلشي وند كذا يدري من الناس رسالني يدري من سيتي تروطار الو باش نغار موسى كانوا ساعه ذاك لكن تقريبا من بعد الناس ما بيطري باسكو جو vous ai demandé de chanter ce que vous avez chanté sur scène. Alors باش وصلنا هنا فرحت كي سي عقليس avec عبد الرحمن درقت اللي سي داروجي اللي صار بالك خليني صار شاكي مي نو مي با مون نون ذاك اللي تقيم اسميو. Voilà. Donc pour des raisons ça veut dire qu'on se fait parce qu'il y avait une avance d'argent et comme nous se sont préparés on dit costumes Chen McKenson Hassan Ottenson ou ça n'a même pas ce qu'il y a une social devant parce qu'ils ont acheté des billets et tout donc il y avait question de chantage de bonne foi peut-être de bonne foi mais Inès puisque les halal daqui Inès adna fait un consensus adna fait une sortie de crise داش بروبوزي ما تسلويا داكور يسو تقريبا سليمان تقماري سميت وتقمار الصوره هناك صح الغنى عاود يشاف السينما يعاود يشنود وقيله يا بابا ينوبا سامانير وصح مسامحا بسما نروح 6 mois après وغادر رجع بها باز داكيت وفي الديسك فرد لو نو يقوفا يقمع يتمن. Voilà. Donc le producteur naît, 6 mois plus tard, il se fait يضف سيني ده مسفهم انه يتشير سميث ده شو يولد سميث ايتمن ماشي ايتمن قلات ايتمن. نكمل. اي جوستومون ايتمن هادي. انا غنتا تيجي جوفان غنيا سي سولينا صغرت داكي بوكو تي ميتمن دابا هذا حل هناك كذا ياك ما قلت له تساوي مدة 12 بحال محافظ تساوي 12 كذا داري دار 50 يساوي دار كيس يا شنو مي لو نو ذاك زايد
يا شنو ثروقي الحباب ذو غنداد إن كاكا كمان دايباز تشغلين الهوالي صغير فرقاني صغير كذا ناس ويدي ويوش أنا ضارب الميل كويس قبيل سنة ديال اللور يعني في ما بيزير أخويا من راك دري ميسيا إنك صحاش تبرومي كو ناس نو لا سينترايزون لا ليرجون يبون بوسيت مانجلا نو كي ياكل شي نهار ميحتاق قبيليك مي إنك جي ميسا ناس اللي أنا ربطت خلاصي لهم وبدا إن شاقوية جو تو برومي جي بريسي 610 جو on va les liquider, les vendre, on va les détruire et ça va disparaître. Et c'est ce qu'il a fait. D'accord, donc en fait. Donc مثلا puisque la balle est sortie, ils ont tiré 600 disques. Peut-être la nouvelle Inzan, mais il y avait une action de rappeler, de détruire complètement. Et Wakin Utiera, de créer une zizanie, Farhati Renner, Vavainou Vadi Dirdem Dakulis, il y a Yism Aitman qui porte à confusion. Donc, Maskamal Hamadi et Badal Messina, si c'est une question d'argent, je peux te rembourser. Mais arrêtons, نكون ذي قبايليين الفناقي ذا منوغنا الفناقي ماشي كان ضغرومنا مي الفناقي نتوالي ثورة ذا لور الناس نو اون شيرش دو لور باسكو لا شونسون كابيل توزار زاد باسكو سي اوسي ان كومبا دونك بظن ريزمنت ديرا اذا كان يورا با دو فونت يورا با دو ميم سي يافي دي ديسك فوندو ils vont être rappelés pour être détruits نكمل Le disque ne s'est plus bien vendu. وقيل حاج سليماني يدينا انا كاكي. Oui, et c'est ce qu'il a fait. Parce que le disque a disparu, c'est Hanout. ديسبارو سيد حنوت دونك داباري كتشيني هذا كمال فين تشفي دوك الوين فوالا الاولاني il y a eu aucune volonté de Farha في Zahra d'enregistrer avec nous volontairement. Pas du tout, mais ça Zahra كدينيو. Parce que Zahra تاع يسدها لي ولا سدها. Zahra en fait تخمد ان témoignage هذا كمال خاطر في حكايه كيما انه دات با دجوردوي اغريغ ما تفغيض ان ارتيكل نيس en 2011. Elle a exactement raconté la كدينا داك الشيء ذاك اللي الحبس كيدي فرا سي با وسليمان مسلي غزاب لك نو دي اللي مدن ساوى ذا كي شونسون تيغني خالد تيغني وايض تيغني voilà donc مثلا تسلم ديوايغي on va publier شغلكي on va le publier السنوك قبيليا ارتقرا دا شوفا غادي لكن avec le témoignage de Zahra il y a 15 ans en arrière avec le témoignage de Mas Kamal Hamadi par rapport à cette justement polémique et de créer le psychiatre SS يشدينا فرحة مهني ذا شناي زهران سومال تشناي ورجين خضعان يدير في الاستلويث دوي كان يدلو مو à retenir فرحة مهني إما زغني مولا زهران سومال deux chanteurs engagés kabyles n'ont jamais escroqués et dire n'ont jamais eu même l'intention de voler quoi que ce soit à y dire. Donc, Kamal Hamadi, qui me l'a appris par la suite, il a écoutez, même Sami Jazairi, il y avait pas toute cette polémique. Donc, il y avait la volonté, actuellement, il y avait la volonté, soi-disant, de salir, de détruire مساس الواي يقدر بريك مساس الواي ذا ذرار مساس الواي ذي سا مساس الواي ذي اللولو في قبايليا يقلنا مساس الواي دونك ما تغدم استي زما فريد هذا يروح على لونجلتير هذا يخدم لا كونفيرونس يخدم مساكي ما تجار ماكني غادي يروح على لي زيتازوني استي زما فريد ما تجار ما كتاوي ما تخدم تي وكانت تشد ما تقنم لكن هذه سو une restriction de quitter le territoire français vous vous trompez à tort et à travers et pour finir même ceux et celles qui conseillent le psychiatre, en l'occurrence, Winak, il dit que vidéo à un mois, après des facilement بوحفصومات تكغازولا من تام تواشولتيس ما كاين دي خدمت فيديوز دي فيسبوك ان دايفغا سيتكي افي سي من بوحفص ديال اللي يكونوي يكصاوضن مامالك مثلا سمير وقاسي تفهم ان افوكا دون لو 16e arrondissement تفهم un bureau d'avocat de prestige. Nous savons que l'argent vous a été attribué par le consulat d'Algérie. Nous avons c'est le consulat, c'est l'ambassade d'Algérie, les Français, et on dit سبومبيني ديال من وكانت تساوي مثلا نون ارتغدمت يقد زميت الحاجه مساس الواي يكزميت ديال الراي يفكى لماني قبايليت
يفكى العهد تقبايليت ورجين هذه يروح كذي همس وين نديري مسا سلوى يسواد يثغمات يثذوكلي يثللي اول ورده كيف مثلا السلامه وضو الغرف لون ان كان ماجد ازر مانوي كاث ديك سن فريد فلاقي سكيميد دوك سن تونيو وعاد عرفت تحريت القموشيو اذ قيمه ذاكي ونسمح سا مالا نسقسيان جو مبيرميتري الدرا سينو عقيد ون تنميرثون يكونوي يدي سمح حسن تنميرثك ماجد تنميرثك ويدي تسكين ذي سري ذاكي اذ زات شاب قبايلي يتنعرف تقبايليتيس وتنميرثون ولا غرون تنميرتيك كيما عليا تنميرتيك يسفاصيلا كي غتفكي ذاك كيني يتبوتا كي يدفكي المساس الوين كيف كدرنا هكا يوث تنقيط ساعه ازال هذا فين كي دينا يجمعنا عليه ايات مثلا تيستماثين جلوث دهننون اك تيسفيفين نغيض بسيين يدي خدم ماس فرحاتي مازيغني مولا طونك دانازور نغ ماساس الواي يقلان ذا سلواي نجي بيكا اكو تيسفيني ناس تخضرم يال تيزليت تسعة اكوتينس بانواع ناس يخدمن يسفران غنويس يخدمن الموسيقى الوغ رايات مثلا واكيني سي ان ديتاي تري زامبورطون افين دي منا كاكيني مثلا عليان ايمي مسا سلوا الي اون اتا فيك لوي ميم ديجا يراس ديمانيس وزمير انا غادي يخدع يدي قيمه غادي يخدع ام داكوليس غادي يخدع ونكو يشرك ومنو نغ اخديم واكي سي عندي تاي تري زامبورطون اطاس قبيلنا توزرانا لا ادر ندهن هذاك الشمن لو ريبرتوار ينس شاك يال تزليت شاك شونسون ساعه كوتي نس وكودي تيخدم من راه يخدم من اكثر تيزلاتي نيس يخدم باغ اكزومبل محمد يحيى مارك ارسنت يسمى يساكو يسميس شرا تزلاتي دي يخدم بن محمد كيف يال الموسيقى لا ميوزيك ديال نيس يخدم من وياض يسرس يسماون بويديس يخدمن ورجيني خداع ورجيني الا ايغويست اما كاين السمان شرا كيمدانن نسحسف ايمي ديجنا غير ديكا يدكاثيثا اسيني نزل فلاونا كوات مثلا يويد يدي بضن اكاثورا سورفنا سيدن سولالا زقلي يمين كاكيني ان نوا غادي نخدم سريدا كاساكيني هاتي ميال شي طوح اكو سيراتي عدان اسيني وين نزل فلاون انسوف يسون ثاني ميرتي يكون ود في كان كواكود نون تلام داكي جيرانا ثاني ميرتي يكون وين اغيورجان سورفوثا الى عضيلا كيني اديوال ولا الغرون ايرنو سواطاس سلقدر دان قران يمثل غبر القاسم نزل فلا كان سوف يسيك ثاني ميرتي كيتشيلان جيرانا غما كيقرا ياتيكل الريحه نخليك نعميش مساس الواي تلميرتي كيشتي لان راه كاين يغلو صواب مثلا بالقاسم مجد داكما الزول فلاك الزولك فلاون الزول مثلا الزول يستمع جوست مثلا اغراوليو عليا فايغاس دينير ذاك لا ديرني اون فيت زرا على او جو في كومونسي déjà. Maintenant, la dernière conférence de Farhat, lui-même, il a insisté sur le... En fait, il y a beaucoup de personnes qui ont essayé de le démolir. Quand on parle de démolition, ça concerne l'immobilier, ça concerne les maisons. Un Kiniras Kchini, c'est un monument. Un Kini Wadjin Zarir, un monument démoli. On ne démolit pas un monument, on le garde pour l'éternité. Donc, Zouir Ramajid Ekdiner, qui laqat Zardaklik Tjma Darid, qui j'appelle ça Tjmath, Tmour Thaqvaïlis. Ekdiner Thanmertik Thamqratik Tchini, Omerien, Glen derrière, et toute l'équipe qui s'aouen Khamad Al-Qadishagir, tu es en train de monter en puissance. C'est un travail par excellence. Je profite de l'occasion. Emigla Mas Rachid Haito Sachsinir, ça fait tellement plaisir. Et puis, je remercie tout le monde d'Akuglen présent dès le live. Amadji Dagma, je suis quelqu'un qui a en fait fait une intervention concernant la démarche de l'État algérien pour élargir le nombre de wilayas des Mourthes Zairi. C'est une action contre la Kabylie pour minimiser ou bien pour
effacer la Kabylie de la carte. Donc voilà, où je vais pas y aller dans ce sujet, tellement il y a des sujets à aborder. J'ai choisi un seul pour ne pas s'étaler, pour ne pas prendre beaucoup plus de temps. Aussi, ils auront le droit de parler. Juste sur le 87 bis à Medjidegma, c'est comme en fait quelque chose qui a sauvé la peau de l'État algérien. L'État algérien, il a sauvé sa peau par cet article 87 bis parce qu'il y a une vague. C'est une vague qui a failli le submerger. C'est une vague géante. Je vous jure. Ils étaient tous déterminés pour l'indépendance. Donc, il c'est pour ça qu'il a créé l'article 87 bis. Ce qu'il voulait, par ça, il voulait couper l'élan. C'était un élan du peuple kabyle. Il était bien lancé pour la transformation de l'essai. Transformation de l'essai, c'est une expression qu'on utilise dès le rugby. Donc, le peuple kabyle lui restait juste de transformer l'essai. Malheureusement, l'État algérien, il a réussi à inventer cet article. En fait, son objectif, c'était de vider le terrain de tous les militants kabyles. Il voulait vider le terrain, faire peur aux Kabyles et surtout ouvrir la voie, les voies pour en fait réussir l'opération zéro Kabyle. Donc pour moi, pourquoi les objectifs dans l'État algérien, il souffre de la 87 bis. Surtout, l'État algérien, il savait dès le départ qu'en quoi il est dans une démarche injuste. Donc, il a préparé ça comme un justificatif. Si jamais demain, il y aura une enquête internationale qui va le viser, il pense utiliser ça comme justificatif pour éviter les sanctions. Sauf que, en aucun moment, cela va lui servir de droit parce qu'il n'y a aucun pays qui a reconnu cet article. Ça, il faut qu'il le sache. Et la ça va pas lui servir de droit et jamais, grand jamais. L'État algérien, il a démontré surtout sa faiblesse. Il se connaît de ses limites. Et puis son incapacité pour répondre en fait d'une façon diplomatique, démocratique à la démarche kabyle. L'État algérien, il faut qu'il sache, c'est pas avec la politique des kidnappings, mais avec les crimes, mais avec la terreur, qui va apporter la stabilité des Tmourthni. Le seul moyen pour qu'il puisse apporter la stabilité, il faut qu'il soit à l'écoute du peuple kabyle. Il a kassissel, le Cheikh Vradini ou Gdouda Kvaili. C'est à lui de décider de son destin. C'est le seul moyen pour qu'il puisse installer une certaine stabilité des Tmourthina. Ça va se retourner contre lui. Je vais pas tarder, je vais finir. Ça va se retourner contre lui. Il est en train d'aggraver son cas. De quelle façon? Il a ورجينا تكرن والرويس هذا عمذني لابسونس نفافات سني بوين ذي البطل الحبس ورجينا تسمحنا كسكاب وثماثني وذي ستما يقلان ذي ليترونجي هكا كونداني وكتمنا لا تمورت لا نويل إمي روحني ما ولا نسنوثن ولا نرى لا نويل إما روحني ما ولا إما ولا نسنوثن توالي نرى ورجينا تسمحن توت ليترنيتي إيوان شتاقيك خماكو ذا فوياكي غزاري دونك il prépare lui-même il prépare une revanche une vengeance kabyle dans l'avenir أما جيدي تشورو ليو j'espère on aura d'autres occasions peut-être on va نمسلا sur d'autres sujets ثنميرث نوثم قرات مجيد ثنميرث merci beaucoup تنميرتك كيما ثنا بالقاسم تنميرتك وين دنيا تنميرتك تشيني دي سفغان اين الا نقول لك ذاين اتستيذت الدنيا احد حنو فلاش كيما ثنا بالقاسم قميدنا تدي زيوال الغورش نسالم اترنوض شي طوح يدنا ايمي نبغى شي نسل ديغان في كلت نظن كيما ثنا البشير الزول فلاش نشوف يسك كيما ثنا البشير ديغان غنازور ديون غنازور يحمل تاع قبايليت يقدشن كني وثا الحال ذاكيني غادي الجهه البارين الزول فلا كان سوفي سيك تنميرتي كي تشدي كان كوكو ديك تنميرتي كيلان جيرانا اكن يغالو وصاوض ما الا شاد درنو كوينا كندنا وثمثلنا يمثنا البشير البشير الزول فلا كيما ما الا تصردي ديك سا ميكروينيش تفضي في كسارنيت كياس هذيك سمو ولا شغليف وقيلا ما الا وتكيصدار مي تكصد كان وميكروني انيد ولا شغوره كيدنر اول اي مثنى البشير تنمرتي كيما ثمو سنين دو سيرم مازال في الموت ما انسو في اسم
يرتي كيرتيلا ذاكي رانا ما مش ميني ثاني مير تاكل القديشيم يوث تمغناس تقبايلي تيقدشن ديال يثمورث الماريكاني دي تاكنا طاس دي كوديسي دي تاكنا طاس دي تخريطيش يوث يحمل تقبايلي تيش اكني وث الحال اكمن يغالو صواد على الموت مثلا ثامو سنين ثاني مير تيك ميلان جارانا الزولا مجيد الزولي وثمثن غي لندا كيذي نفكاونينك سينغ ذاني الزولي وثمثن تيستمثين ديسلن تنمير تم قرانتي وعليا نكذي رشيد كذا حسن عرفت مغني وين يدفكان ثم دي ثقين الطاس تكتي وين يتقرضشن ماشي ذا الحاجة يفادي يوغور إنزمر أنوغاي هاد نوغاي خطر الطاس تكتي وين داني ما سنت لذاك قد ساكن تكتي وين الطاس تكتي وين داني غادي تساسن اشي فغي غاديني غني كيني فغي كان السوخي غثمثنا تيستمثينا الدار يوهين سنا في إسالن ناغ تيكتيوين ما تيلينا كي دي الانترنت دي فيسبوك ناغ ماسينا كي الحاجة أخطر هذا فويا كي غمهرسان يستخدم يا كل مويان يسوي سيسينا لاغن يسوي سيفضو مثلا تيستمثين وكنو تيليا ثيمات صافي غيث مثلا تيستمثين ياق اني سينا مشان اناليزيون لي زانفورماسيون ميم ذي مثي ثورة تويض الحاجة كي دي فيسبوك كنتو ذي مثي فرحة خدمة كان غيارية كان موقي ودينان انشتني موقي ذا شو إذي سوينس زدفير كيلي لو بوت ذا شو يخدم فرحث ذا شي يخدم ومذانني ما تخدم ضينا اناليز هي كتخدم ضينا اناليز فيرتيكال ماشي غافا ماشي فيرتيكال فغي غادي نخشوا الكونترير ماشي فيرتيكال سي لا سورس ني كان مي تي اوريزونتال شويه تروح ضع لي ريسورس نظن ايوا كنا داوض لي زانفورماسيون سو اينك نيو نشو دارا في اس لا سورس ني وغورا تمسرايا اد كونفيرمي اسكو اينك نقدنا لا سورس ني الي فري نغادا خاطر ميلا فلان لا بروباغوند نكوني نسي مذان نمشي نخدم الا غننا نتحمل مليح اد نكونفيرمي اينكني نتخمم تيدت قارنا استغريزيت كونفيرميشن بايس نسا ذا غني دي بريجوديس نمشي اون فرونسي نورمالمون كقارن قانون انجلي بايس شويه مش نخدم ما يتمسرايون الا غنغي تكونسونطري بوكو بلوس ادي تسيليكسيوني يتكونسونطري على فين كني نزرا ديجا على فين كني نسري ديجا ومن بعد نخدمت دي زيدي نصرو حيا غير كني نظن دينو مذانا دي تمسراين انت صافي توري نكون يقان في قوان شتاقيا خاطر يتمثل ماشي ضرو وانشتني يزمال حك يروح حك ميساج طري امبورطون سكو مذاني دي مسراين صافي ما حسلضي ونيت مسراي اعرض اتسيباري ضماميش لي سونتيمون سكوينك نحصلض باش لا بارتي ني لاند كولا غي شوما خارن بري فرونتال كورتكس اكثر مذا تاناليزي لي زانفورماسيون دون مانيير راسيونيل خاطر سيغ دي مثلا حسن هذاك قال لنا يزاد كاروه السناقيه ديال لا جينيراسيون قد يفدون هي كتزرم باللي لي زيموسيون نيجاتيف تافيكتي تالا قوم كان النظام بارابور الكوتي يجين راسيونيل تافيكتي الكوتي ايموسيونيل صافي غمذان ما يحاسي مانيس يترياجيون دون مانيير ايموسيونيل وريت الكوتي نيون راسيونيل يتصل كوالاغيس il ne fonctionne pas صافي غادي يوغاي هذه يزمر هذيك ريركمات يزمر يوغا فيولون يزمر هذه يخدمتو اخاطر مذان دي لا ناتورنا ونتحمي راه انيين نشض الشغل ما كنا مذويني فقن ايمانيس عاشينين تيدت شضغ اخاطر ثوشضا ذي يحفظا ميلا ذمذان كان ونتفقر ايمانيس هذه الدوذي الغراض النيا اذا نشتاقي خدموا ذا فوغا مهرسانه دايريا يتعرض ذي وثي مثلا نسلاغن اكنو توينا راه ثيدت غسل الزات ولا نسن صافي غايث مثلا تيستماثين استخدم انا طاس لي تاكتيك باش هاد مانيبولين امذانن يوكلنا ذا غضون ايرنين لا مانيا غاكو استخداميان تينا غاكي يوم الدنيا غيشدنا لي سونتيمون اشيني نتعلمت لونيتي ناسيونال غريني مجوهد هكا باش نروحنا الكوتي ايموسيونيل ومن بعد الكوتي راسيونيل ويتفونكسيوني يرا كاين السوي غير وثمثني وقت يستمثينيو الزرق بلي حرشن الزرق بلي انسان اطاس لي كاباسيتي هذ موقي نجدخ ينسن هذا زيني منسن يارثن كان ديما نسن هذا خممن السنين اتموقو يا غشي دي دورن تمورتي وثارغان اتموقو غشي دي دورن تمورتي نخس نقرنت هذا موقي غشي دي دورن اثمثني وكن فنتن هذا موقي غشي دي دورن يستمند وثمثني وهنا ندير حبوس صافت موقي ذا لا رياليتي فاكت تشيك استغريزيت اتموقي شو قلان اش توالي تولني كيكين
ما كان ما تصريضو مذا النظام يارك ذي مانيك مو كان على رياليتينيا إناس دا شي فغيغ أذي بدي نبغى يكون يدي ليلين نبغى يكون سوني زرفان نبغى يكون تواتراتيس الراسبي صافي ثمور ثقي ثقفيتي وكنت تعرف دي مانيس حواج ديالي وندكنا اكن هي هو ثياض وين يشظن هذه صقم خطا تشلاك ودي مذانين لا ولاش وين كاينين وتشضغرا صافي مثلا تيستماثين ياق وين يشظن اسن في كافوذ ادير في دي مانيس هذا كمي مانيس وين نسينا راه هذه المذ وين نوري نساها فوذ ياق هذا سنانو فوذ مذوين بوينا الحبس وكذا كذا مثلا تيستماثينا ذياب فلانا مايلون خديمي قح صافي غير مثلا تيستماثين سورف ثي تشور ذاوي هذا حبس كان دقيق او نيني خثان ميرتان قرانت ايوا كذا تاوين تقفالي تقولسن نكينيا وسيغار كاروح تقويو خطا ذي حمايه اكس حراين ذي حمايه اكتل داين لن اكتل داين لاغن تمو سنين يسوى ساثر في التمورت افوذي كارزنيه ليوني قدشن السلام ما غطس هادي يانون قدشنا في تقبيلي تنسن تاكي تمور تنسن الماك نكا غورين سي مون امور كابيل ماذا قلا الماك ذي حمايه تيلي يهين كيني ذي الماك هوالي ورده تنميرتيم وثمثنا تاموسنيا تنميرتيم كوين دنا تنميرت يمسلينا كيد يروح نسقول حسب الصبط نقال نبغى منين يقيم يدنا تدار نوض مسليا في كل نظام ولا شهور ما إلا مرضى دوغال ذا كان ذقا انسو في اسم اخام ذا خميم كيما رسل يثمثنا ثاموسنيا في كان تحل فوق اماكن il y a plus de confiance رو منو غاينا اماكن ومنغ تمنغ تراد طاس وسيرم تراد طاس بين الهان يثقبايلي تحد حنو في الموتما نسارم طاس ماشي نسارم لا انت يتمثل ماشي دا ولا شي ولا شي طاس لا تقبايلين قلنا مثمثنا ثامو سنين تيزماوين تيدي تناغن تيدي دي تربين في سكان دي تدون وكنا نعطي في قبايليت تنميرث إذا بوضين ديجان تيلاوين يكشبان تيجي أسنيني غازول فلاكي يمثنا لو ريزيستون ان سوفيسيك سلام غارزط يمثنا لو ريزيستون ديالغان ديونو مغناس يقلان ذاكي دي ثمناط البارين ديون ديالغان يكتيلين يار فيكر ما في حويج ومنو تنمير فيكر قديشا كتقدشا ان سوفيسيك أصور روكي يمثنا لو ريزيستون سلمير ثم جدا كما زول فلاون سوماثا ازلوك قباليين ازلوك قباليين ازلوك لو ذاك قد شنو كابت مور تقباليت نكوني القبايل نوفا ديما القبايل اننا غابت مور تقباليت دايما كاين دوكران دونك كاين تعطي غير فلاون كوم دابيتولي كاين ساغ سقسينا كذا مشطح كان ما الا زمرين في كاونا كاين الحرمه ياك ذاك كذا ياك السير ذاك وي ومجيد كمل جوالي شي مثلا لو ريزيستون الاربعه 30 ديولين ضرب يديروا ميكرون ولا شوغل سولفا يجمع دونك كيتمثل سقسينو دي مومون تقرب يعني صدر زمر السياره السنه سياره كان الانفقان كنا هذه هي ان ديالوغ سي دو نيغوسياسيون اونتر لو جي بي كا غوفرنمون بروفيزوار كابيل يوك بوتيتر ليتا الجيريان c'est-à-dire à part l'indépendance parce que on peut négocier sur tous les points à part sur l'indépendance de la Kabylie c'est deux sevres يعني مش مزمر ما غاديين شو لي بوين يعني مزمر ما غاديين ماشي لي بوين تزمر هذه لي نيغوسياسيون دو مومون نكون الناس نسوتو تيموننت l'indépendance, en même temps, les négociations du moment nous connaissons sur l'indépendance, en même temps, nous qui sont condamnés à mort, donc, vous voyez, la proclamation du 20 avril prochain. Mais là, vous devez le référendum, donc, لو ماك جي بي كان بعد دوك ياكو قد نديز داخل نند بلي سي لو 20 اكتوبر لو 20 افريل بروشان مي لا هو شاكا دو لا بار دو لالجيري كينا ندار دو لوني ما يمكن نكلاب زينو في لوني مي لا هو توجنا اوتكنا ريفرندوم ماكي تسيي لا بروكلاماسيون دو لانديبوندونس دو لا كابيلي اسكوز ما تفهم شتا البويغي سدير مشى يدورو اسكو يعني ان سي ثماتاكين ان
اين تموت القبائل سنين بنيك نكوني وني اللي بالانديبوندون مي اذا شو كان الا انمي الشطح افغر فقبائل مثلا تسمى امشى تضرون كيسنت يسموه القبائل c'est-à-dire on a proclamé est-ce qu'il y aura c'est-à-dire حاجه qui va préserver qui va sauver le peuple kabyle ما هي la proclamation de l'indépendance لكن الناس بزمن ما دار ما في سقسينا كي ثاني مرتنون امنوا هذا كمل بلا كابيلا بلا ديبوندونت ثاني مرتنون يكونوا سوماتا المرتي شي مثلا امجحنا لو ريزيستون يسقسينا كيني مثلا علي مثلا يستعفى شي طوح ريست تزمرتيس رابيدمون ماجد رابيدمون ماجد زعما بيسك لا سقسي ولا كوماسيون ما كلام ايه ولا شوفوا راه سورفا غادي علي لا غادي لاقي خاطر شي ضرا وين يفنات شي ضوء كتصور شي طوح تزمر توجور الا واش كيتواجدون كما صدر راوي كيتو مي ماشي دوغور دونك مثلا مجاح يفكد سنين سقسيان دونك يوني تمسايد في لي نيغوسياسيون بارابور لا نافاد لا كابيلي كذا الريجيم الجيريان سقسي وسين في لا ديكلاراسيون لا بروكلاماسيون دو لانديبوندونس دون مانيير يونيلاتيرال لا دي يو هكا دونك الزويره ثمن زوج سميت سقسي وسين تيدت مساس الواي يناد ذاكن يسيا ريفريل 2025 نهار جوان donc il a fait référence au 20 avril le 14 juin 2025 au conditionnel si le régime algérien au dit ou par rapport à la loi numéro DF 2023 de décembre le 20 décembre il y a une loi portant promulgation de la plateforme de négociation de la Kabylie avec l'Algérie sur l'indépendance du peuple kabyle. En réalité, les deux choses à dire, c'est Duntaken. Alors déjà, il faut se dire, mais machine de Ouad Daouda. Donc, le décret Yagi, la loi Yagi, le 20 décembre 2023, elle était claire. Donc, suite à une run le 15 janvier 2023, il y avait le 5e congrès ordinaire du MAC. Massas Louay, il a été réélu pour le 4e mandat au poste de président du MAC et de la NAVAD. Il y avait l'installation de Emine Veili en 2021, en 2020 plutôt. Il y a eu le mandat, les parlementaires kabyles, c'est un mandat jusqu'à 2026 qui a été fait en 2023. Il y avait ce qu'on appelle la Déclaration universelle des droits de l'homme de 1948. Il y avait une résolution, la résolution 1514 de décembre 1960, l'Assemblée générale des Nations unies, sur le processus de la décolonisation des peuples. Donc, c'est un projet aussi de la NAVAD. Il y avait la création en 1961 toujours réunis d'un comité spécial chargé de la question de la décolonisation conformément aux dispositions de la résolution tout à l'heure. Il y avait l'Algérie et le pacte international dont l'Algérie justement a été signataire, les droits civils et politiques de 1966. Donc il y avait aussi la considération de toutes les luttes pacifiques comme une légitimité dont le peuple kabyle il l'ouvre et il le recouvre justement sous la loi pour justement restituer sa souveraineté qui a été confisquée depuis 1857. Le décret il a été examiné par Emine Veili. Le 16 décembre 2023, Emine Veili en séance plénière, ils ont passé en examen pour amender et adopter le décret. Donc, les articles les plus importants, حالا السلوين الماك ذو نافاد إكسان l'éligibilité dans l'habilitation de mandater les négociateurs de la partie kabyle. Indépendamment des contacts préliminaires informels nécessaires et normaux pour fixer l'agenda et les modalités de rencontre, il n'y aura aucune négociation secrète. Donc tout cela en public sur l'égide des Nations Unies. De l'Union africaine, de l'Union européenne, de tout le monde. Donc l'information elle devra être donnée de manière officielle des deux côtés. Et après, il y avait des prérequis. C'est-à-dire, avant d'entamer des négociations,
Tout ça est subordonné à satisfaire les points suivants. Libération inconditionnelle de tous les prisonniers politiques kabyles. Annulation de toute poursuite judiciaire engagée à l'encontre des citoyens kabyles dans le cadre de l'exercice de leurs droits politiques et de leur opinion. Rétablir la libre circulation des militants, des sympathisants du MAC et des indépendantistes de et vers la Kabylie sans crainte de possible arrestation à l'aéroport. Donc, je vois dans la Kabylie, elle va négocier avec une délégation officielle mandatée par le président en exercice algérien. La délégation kabyle ne doit pas négocier que les modalités d'indépendance de la Kabylie. Il ne sera question ni de statut particulier, ni de l'autonomie générale, ni de l'autonomie régionale, ni de fédéralisme dans toute forme qui sort, toute forme et qui font les négociations vont être neutres et que les deux parties vont accepter le PNI. Aucune négociation concernant l'indépendance de la Kabylie ne sera envisagée sans la présence d'un représentant de l'ONU, des pays alliés de la Kabylie, qui peuvent juste garantir la mise en œuvre des décisions convenues conjointement des deux parties. C'est-à-dire qu'il y a les négociations, il y Après, il y a un article, il y a un chapitre des modalités, ça des modalités, le principe de mettre en œuvre l'organisation d'un référendum autodétermination. Il y avait la question de soumettre au référendum est-ce que vraiment des monanen et tout ce qui s'ensuit. Donc, le résistant, et nous, qui négocier avec le régime algérien, il ne peut pas négocier et nous à ton avis, n'importe quel parti politique, n'importe quelle mouvance, n'importe quelle institution formelle, informelle, envers le régime algérien, il faut faire négocier. Dans la loi Egui, c'était le premier point prérequis pour entamer les négociations. Le 427, les poursuites judiciaires, il est là. La libre circulation des militants et marnassens et tout, il est là. Par contre, nous n'accepterons jamais à le doubler, par exemple, à négocier une économie partielle, une économie régionale, un fédéralisme que, on dirait qu'il y a le projet du MAC, c'est de l'utopie. Je peux pas, je me renseigne à une dérive. Mais on dit, il est beaucoup plus facile de libérer la Kabylie que de fédérer, de démocratiser, de sortir l'Algérie de cette crise actuelle. C'est comme si, أمزونا كي نفكاك البالا نار المسحة فكاك نسيني موكان كي نختار وين قاعد الشهر منزو دونك يسهل الماضي ما تمثلت نسهلها. Il est beaucoup plus facile de libérer la Kabylie que de penser à démocratiser, à laïciser, à fédérer l'Algérie actuellement. Donc, les éventuelles négociations, les marchandisations, consensus, donc, مساس الواي أنا فاد إمني قبايلي لو ماك يزمن تديراي قبايلين زمان هذا مسينا في شغلكي زمان هذا كريتيكين زمان دابورتين دي زاناليز دي ريفليكسيون ميم كونتراديكتوار بارابور سا ماشي دوكول. ثالث نوال على déclaration unilatérale. Il y a 7 mois de ça, le 20 avril 2024, زاد بخام الجنسي دوكلن donc au siège de l'ONU de New York, il y avait la proclamation de la renaissance de l'État kabyle. Donc, et depuis, le travail de la NAVAD, il tient à grande vitesse. On a Londres, la vie juridique, on a l'ONU, juste pour dire que nous avons des alliés, ils font en premier lieu, la raison d'être. La raison, en 2016, lorsqu'il y avait la résolution au niveau du MAC, même si ça date de 2011, de 2010, mais les juges d'Infostache, mais
le Mac, il bouillave Timon s'ouvrir le Franiman, il reste toujours l'objectif numéro 1. Parce qu'il n'y a pas mieux que d'arracher ce droit sous l'égide des Nations Unies et des observateurs européens, africains et machin. Et que le peuple décide. C'est la meilleure manière de dire l'esprit sportif dans la politique. C'est pas parce que nous n'avons pas un choix. Ça aussi, c'est un choix. De faire une déclaration unilatérale d'indépendance, c'est aussi une manière d'arracher son indépendance. Il y a le Kosovo qui l'a fait. Et le premier État, peut-être, les États-Unis d'Amérique, ils ont accédé à leur indépendance par une déclaration unilatérale. Donc, à Tassentumoula, et à la Cour de justice internationale, ils se sont déclarés indépendants et unilatéralement. Et c'est une preuve comme quoi, même ça les alliés, c'est le moment à devenir. Mais les alliés, c'est le moment à devenir maintenant. Mais dans les deux cas, il est maître de son destin. Donc, je ne peux pas m'avancer plus que cette déclaration. Mais quand la géopolitique, le président a dit comme quoi le Sahara fait partie de la souveraineté marocaine. Et depuis qu'il quitte Kenyon, c'est une dégringolade. Donc, les frontières de l'Afrique du Nord, elles commencent à se voir dans la Sensent. لكن دينا وزاره ما مثلا رشيد مثلا حسن même وزاره لكن aujourd'hui l'archive est en possession de la France اتشوال le Maroc pour décrire justement ses frontières. Peut-être le Maroc il va lâcher la Kabylie. Il faut suivre qu'est-ce qui se passe au Maroc. Les Marocains ils m'adront de récupérer les archives ils m'adront aux frontières réelles ils m'adront même تنمساني كبشار كتندوف. Donc pourquoi pas ne pas avoir de l'espoir, de l'optimisme, de dire que avec l'arrivée du Trump, avec le changement Emmanuel Macron, Justin Trudeau, il y a une mobilité, ça bouge, le monde ça bouge. C'est possible qu'avant les dates butoirs, il y aura quelque chose dans le sens de la loyauté. Et tant mieux pour la Kabylie, tant mieux pour la Navad, parce que la loyauté, nous la plaçons quand même au premier degré. Mais on sur le plan A, le plan B, le plan C, et tu as échoué dans un plan, c'est tout de suite un plan de rechange, on se perd dans le waqt. J'espère à l'air le résistant a fait ce que c'est d'avancer par rapport à la DUI. On dirait que c'est un projet qui date au moins de 3 ans. C'est un projet sur lequel la Navad est khadem. J'espère on dirait que c'est un projet qui date au moins de 3 ans. C'est un projet sur lequel la Navad est khadem. J'espère que la bonne solution elle sera offerte au peuple kabyle. merci شي مثلا علي ثاني ميرسي شي كوين دنيا ثاني ميرسي شي تيري ثاكيني سوازاليس avec une diplomatie ذين جيرزن سواتاس سلام مثلا لو ريزيستون تيري تينس تغال داكني واث الحال ذين اتيسين يتقنع ثاني ميرث نون سومثا سلام غتروح اتسلسل شي طوح من هيما عليا اتشط شي طوح للقوت ولكن اذا غادو غلط استزمر تيجرزن اسنيني غزول فلاكي يزمي دولا نعم مثلا لا ريزيستون دقيقة كان سينا كان مثلا سينا تنمرتينيك سوما تتربي بيا تصفامض تنمرتينيك امنو تكملي في بلا كابيلي اللي بلا ديبوندونت جاون تلويح تنمرتي كي مثلا لا ريزيستون تنمرت كوي مسلينا كي غنشبحاني كلان سوازالنسن جماعة إزمي دولار أزول فلاش أنسو في الشيء سلامة تجارزو تنمرتي كتشيني غدي كلان جيرانا تنمرتي كتشيني يقيمن خاصك كايلا شي طوح العظيم أكين يغلو صوادر غورك ما إلا سيادة تقصينا ثمغليا أولا غور كي مثلا إزم إدولار كساك مع ميكروني كما ولا شو عوغور يفكسارني تكي غفو ميكروني كذيكس ما إلا السرداغي فوالا أصوضر غور أزول في اللون كني ثلم مرة وذاكي أعطيك نصحة قلي قال وثمثنيو أعطيك صحة مجيد أعطيك صحة وكلي هذا ذاكي كدي فكان وكلي ثكثين سن الحاجة يجرزنا طاس سيغيوث الحاجة كانت تديني فريمون طفي ذكور قيمي كان كاكي
زرا كان بلي نكوني زمولنا قارناس مدنتي اللي نكوني ذاكر عندي ذنكار نكوني نورمالمون دريفة يفهمن أطاس مالوروزمون نفرق ميفون في اللوح استقبايليت قارن نانك ثقافشت ثنيس زمور تشوك ميضورن نيس ذفوسيو سي بيان دوماج نكون قلاغ نقول هدا كلي مفارقة ميفونا في اللوح مي كلش لي تقبايليت يتوغل الوكال يتوغل الصح ثم نهضر فريق ثوافا نهضر في النور افريكان ذا كلي اتوالي بلي صح إمازيغن أكن إلان كلي ديال النور أفريكان أكن إلان ساعانك فيك فين سنيتو يمكن ورا كان يوث الحاجة سي ورا قبايلي إكفكان أفوذ نسن باش أكني الداوين ثير اللي نسن أي غار بارسكو قار حيثن نيفنسن ثنميرث ماشي نكوني ثنميرث جيودنا ثنميرث وكذي تيدي بوين انفان اغدي جانا ولا قد جا سوي سكا غنهضر غادي نكفو اولنا باش كني نفهم نكوني ماشي بواسا نكوني ديجا نديباسي مام لي زوكسيدونتو يعني la date, on va dire, de l'année. On est en 1974. 74, c'est bien ça. Malheureusement, فكاية ثمور ثم سباطريث فكاية القراية النظام مسارة أو أمكي قارن استقبايليت مسارة أولنا في دنيني ميدنا كن ثقافاش شو تجارة نيس شو ثقافاش شو كميون نيس كفوسيم في ثلاث كاتسيجنا مي خاصة كن يفويلي الحال خاصة كن يزر الحال مي والسنة دوغالن رويلنا أيلنا اسميس أيلنا أين يبغي أين يبغي يضرد مي أيلنا أديوال الغرنا ذاي كان السنة أباراي دوبوي 62 أرثورا سابوسان وتهضر غالا في الدفرحات تهضر غالا في كذي لان مشي قارن ذي مجوها هذنا ريفا كنوضحان تهضر غالا في ليستوار باسكو كون جو كوميس ليستوار جو في با بارلي ديجا جوست سيتي جوست الحاجة انيك ستارا كان كي تجمعث في ثمورة القبايل تينيك خدمن لوروبا ساكي ذكر لو ماكسي يروح اللي خدمت يفكاد امشي يجي قاد الحوت نكون ساقي بوسان نروح دار غورسن نوارد الغورسن خاصة غنجدو ذنا نوارد دار غورسن نكيس تعرف غيسن اي غار باسكو غار فكاننا جوي فكاننا ثفاث فكاننا القدار فكاننا كلشي باش كنا نفرز فريد رزداث اينين ساعة نكوني ساقي نتوالي بلوث نسعارة مي خاصة كن إلا ذينا نعاشيث كل يوم نمشي يقعاش نزرب اللي كان القبايل مسكاثيث سفرين عيان ذي الدونيث انقارو يموت مسكين ذي البحار وايضا غايما النيس وايضا غايما النيس وايضا ذي لانجوستيس وايضا انتوالي الحبوس ثنا عمران انتوالي
dès 2001 déjà on était voilà, on était victime. On aura les années 80, on aura la décennie noire, on aura des trucs qui sont passés. Je m'en passe même pendant la guerre, même après la guerre. نوال بلي إلا الفطر هذا رغاج نصح ونزمير على غادي نسفهم ولا ماشي دا فرحات يعني فريمون على تشيتيغ مي عدا نوياض فريمون بليسين إلا دوني هدر دا في سيما نعزم يفكاد الحسناويين زيك ديجا فتاغوشت كان وتزمير دارا أتغني تقبايليت ديال الجزائر دي زاني دور دا فرحات ديجا لي تي ديجا بريزون ا مومون يخمديون ان تيمونياج ولا فكان كاكي إنياس أشوت تاغوشتاكي أمكي سيقارا كاين دي قارا سيقارا أخد تغنيض سكريزيت نامتي كنيسينا لكن دا فرحات يوثيث ديريكت تبقى ديال لابلاصو دان دايور كيني ثاني vraiment des témoignages qui m'arrivent et je vois vraiment le combat يجي خاص ماشي ساقي ادي سواس عندها راه دياوي رهنا راه دياوي في جلي سورتو تمزوار تيجلي خاصك كاين يضوار الوقت يعدى الحاج خاصك نصنح ضرارة خاصك نوزر يرى مي الكومبا يقلان نوتر هذا يقيم النوتر حاجة كزدي نقارن هذا يقيم زدي وش هو نادي دي سفهم بلوس وراش غريف انكيني فكرت كان واريو صافي ان طري غران بليزير à dire parmi vous parce que je sais que un jour que la vérité gagne parce que c'est pas la chose de c'est pas la chose en fait de dire moi j'ai le droit de partir chez moi. Parce que chez toi, t'es déjà chez toi, normalement. نفنغد خاصك نفنغ خاصك نضيقرنا من كوني نلا خاص لي بذلان ذي ثمورثنا من فانتن باسكو غير نحسيو نارا عندي كيكويا سي غراف ما تصواليض لي بذ مسكثيث لا كابيلي ثوغال تاغوجيرت ثوغال زغار شي ديني سي غراف qu'est-ce qui se passe en ce moment 38 condamnés à mort صارغن لا كابيلي اين في كل كان القبايل يقزر بلي القبايل فهمتي ذاكي كوكو منا خصو سمنا صافي دير ما تهضروا اشو كيتراجون دير حبس اباري ثورا كتكاثر ريت فكا كان لا سوليسيون كتوالا من يراق الدكول باش الدكول يراق نيجي ذيو نفوس يلقى ذيو نفوس ما يمكن يجي ذيو نفوس ام كيثقنا يون السينض بلي كتشيني حواجك ثمورثيك نورمالمون ذي ذا مني قهضرن الشغلي وش هو نقديني نمكي قراق باسكو سي بوكو نهضر في ليستوار نزريوك في ليستوار دو تو لو موند دو موند نزرات عيز مع ولا ما سيزط مولا شغليف
وتعطي لو كان سعد اولي وثمثلنا خاطر مولاش نعطل شي طوح ولاش لا وديروا الجناح تاع 3 ساعات ولاش وغيدي كان الدينار كان يوم باول زديقنا طاس السلمة مليح في القاسم هذا كيدي ذن كيني ثيدي سفغان ذي الحبس اسمي اللي غادي الجزائر لا في الدينير وفي الدعوذة ذن كيني ثيدي سفغان ذي الحبس في القاسم هذا اونطرنو ذنك بيرسونيلمون ثيدي سفغان ذي الحبس بارسكي غار أكنو كون نساعدا دونيتنا اونسومبل نساعدا الحيفا كين يرانا إسنا يرقزن ميزرق بلي يرقز العالي يتغامد توجور النتا كيني زريغ مقارن أرقز العالي زريغ مقارن ثيذت زريغ مقارن ميست فاميلت مي مالوروزمون راهو تفاميلت توظرفم هاد حفصة غداكي أون دي جا لهنا الترويث جا أون لهنا الترويث وين إلا ذا قبايلي أثنقصد أثنصحضار أثيدنيني وثيدنتاوى ذراك النظام فوالا أيا جا أون لهنا الترويث j'espère que Qasim il va reprendre la parole et merci beaucoup à Majid يعطيك الصحة أعطيك الصحة يكون هذا ذاكي لان ذاكي أكراولي و tout le monde et j'espère que on sera toujours unis jusqu'au bout qu'on va y arriver jusqu'en Denver tu vois تنميرتي شي مثلا يزعم ما حد جاوني تنميرتي كوين الدنيا تنميرتي شيني يدير كان كوكو ديك ديالنا تنميرتي يمسلانا كي شبحن سانو نير فلي ديالنا مثلا مثلا هو بيروح على الفلاش سوفيسيك مجيد مي جيسبير جو سوي لا رواق لان وقف اليوم ولاش ما يلومش اسمك ولينسا داكور من الاربعه غير اسف كوالي الاربعه ولا شغل ازول فلا كي مثلا الاربعه سوفي شيما سلامات كيرزق سولفو ثغايات مثنات الى شي طوح العظيم خاطر تيكوالين مثلا ما تمسلاين ستوني ما ننسن ولا شغل ماشا سلام غوذا دي مسنا كاسير زاف وتجنرت مثلا تسعون العظيم لا ترجو نطاس ولا شو غيليف يما الاربعه ثيرا ثلاثين ولا صوض روح كيما ما ساعتي كثير تمولي افوس انت بوساقي صوض روح الزول فلون ثم ثلاث المرتيك مجيد تيقرن استقبالي التي في دي قبايلينا كوين لا واحد كان دنا في كوال جوست كاين عجبين شغل كي قلنا كي ثمتي كي دا حسان مسا عليان درشيد هو فين تفغ هذه اليوتيوب باغ اكزومبل باسكو غنكون زعما شي زايد المخنا باش نفهم مي ساغي ونس تقسين كاين وزراره اسك إلا ذوك سنة لاقين غيفا وسنة لاقين أثيد جاض صبا دا مجيد كي ترفانسات بيساقي بار اكزومبل إتكارينا كاكي إسك زعما كي دا ذي روح إسك لاكوز يا كوزين أموسو بفراني من أستروح دو كيدا سقسي كيني فغا تزرع باسكو ما تدورا كي كي لي ريزو سوسيو لا تمسالا كاكي نهضريت انت نفغاني سين كان اوفنا عاد ريبوندي مفلسه ذي ساعه غدا مجيد زرا ما فهم ضيت نهار والله كي داك مثلا جو سوي الاربعه ثلاثه ديال سقسي سوازاليس سلام دي مثلا علينا كي ديرنا مع ثاني كثولا يسير الشطح ثاني سري ريس الشطح يستعفى من نعطي اتصل عضيلي قيمه داكي يدنا سلام تقيم يدنا كما مراديو ولا كي دير فوسقسي خاطر صغير هذه ليش لا يكيد ولا شغل خاطر لا قلوك سرقي الطابو تاع مجيد مع زادوكا ماك دنزاوك سرقي ما يلي تسوس مشكلة تسيدن كذا إذا جتكي في هذا الزرع ديونوس ولا شغل مثلا تلميرة وينك أي قبيلة ما تسري ذاتي نو سوماثا كرا كل سري ذاتي خدمة قبيلة تي في أثناء دي يوتيوب ثلاثة ديالنا الفيسبوك شمكر يوتيوب ماركي مجيد علواش أتفضل سري ذاتي قاعدان
ويدي ديثدون ذي غنات نسرساكو دينا خدمة شريد كومبلي في ونوفريد ابري ذي غنخدمة لي بارتي نيضون ساعة صافي دير خدمة شين يحريشن شري ذاكي كومبلي غاثر غاك المايلا داخل ريون يوث لا سيكونس ابري ذي غنخدمة دي سيكونس ساعة وكني لا نويذ وقونا ذوالين كان شطوح يلا ذوالين يون فوالا شين مانيير وكني غنعاون وعقونا راه خاطر لا نسير هذه 6 سوايع 7 سوايع 8 سوايع بزاف تتفرج على ما يفوك. الور ما تبغي تفرج ضاك ما بغا تيغري كوات مثلا ويدي بغا يوغال ارسلي ذاتي عدان اثنا فن دي يوتيوب دي لاباج مجيد علواش نا دي فيسبوك دي غن ثلاثه فيسبوك مجيد علواش دي غن كيف ثلمثي كيما ثلمثي شي وسميتي ثلمثي وسقسيه كيني سلام يما عليا يسلا ياسيد اكي دير اكني وث الحال اكا ارزقا هذا يغال ووالي مثلا اوبيرا حازل فلا كيما سوفيسيك سلام تقرز ثلمثي كيف تشيلان يرانا اكني غلو صواد الغوريك ما الى ذا شادر نوض وين بنان وثمثلنا ثنمير مجيد ثنمير يميت فكرتين وفقا اكينا عزول فلاك مجيد ثنمير في السري ذاكي تخمض سينا ثنمير يعني مساعدة ثنمير اكويت ويد يدي تبعنا السري ذاكينك ثنمير تيك تنقلط نكسي جوست كان ساعيون وستقسى دار غاه كيماثنا مس عليا شوية غار دفير ريون ووالينا تيتزقلين بارابور ارزن زلاني يقل ايدي لان ذي 2003 ذي بومرداس نا ذي ارجينا ثيني توشين شويط ذي عن ذي تيزي وزو يناد بلي لي زانستونس انترناسيونال نا لي زورغانيزم انترناسيونال الا بوتفليقه غيمرني كان تيرفونين مام با 48 اور يرن داكو يمانسان ستالين لي طونط خدمنا كاين ميزمرن بغا كان ديني نكوني واكي ذا استقسيا كيماثنا مساعدي نكوني ايني تيدير ثمور تقبيلي سي 2020 الماذا الساقيه الماذا الشهر كاين لا سي 2024 اين كي قدراني ذنا اي غار ولا شي لي زورغانيزم كيا اي غار ولا شي لي زانستونس انترناسيونال كيا اي غرو دانتيرفونينا لا استقسيو اسكو سلينا ريت غرينا نا اسكو زرينا هذا شو قدران ذيدنا ذواقي كان اذا استقسي بعد فكا كيما مجيد السلام سعد ماك الدور في كارزن ثقالان الدور في كارزن اكويت ثاني ميرت نون وتعطي الغراه فلان ويا ضيق بغانا هاد فكنا استقسيا انك ذواقي اذا استقسيو كان اولي ورداكيا ثاني ميرت كيما مجيد هادشي ديرت مرتق فيليت سي اللي محباس نكذلو الناس اكو كيما مجيد لولو الناس مولا شغلي مارشور ثانميرت كيما مجيد صافي بليزير سلاكين ولا فرحه ملي قلت لي دقيقه انا ثانميرت في كيتشيني يديف كان استقسي كي استقسي سوا زاليس استوارك مثلا عليا في السقسيه كينيا انزرا مش ايوا شي ولا شي لي زورغانيزم كيا وين كي قدراني هنا نارغا مثلا ناقصني دي الحباس ماشي دي وثوا دي ضراني ثمور تقباليت مالوروز مونزري ورا كويس ابرون زري ورا سكو تقولا ثغريا كينا غد سلينا راك ونا غد زرينا راك ونا هاثو كزيستي وراك هذا هو كان في الدنيا هكا كيا ذواكي ذا استقسيو ثانميرت كيما ما جيت السلام عاون السريده ذيك كني جالس اولي ورداكي في مثلا الناس ثانميرت وسقسي كيني يقلان سوازالي ساعه ذا سقسي غير سوغالنا كوري قبايليين ثاني كيقار جي بيان نوتي ثاني ماركان يسقسينا كيني جوست هادي يستعفو شي طوح هادي يتش هاد يوغال مثلا غادي واش تهزيرا بويا كيني ولا شوكور اش دير استلقاي ثاني ما فيه مثلا الناس مثلا محمد ديال ثاني ما في سته كيلان ذا كيني دغاونا راه تجمير ذا سميتي كان ذات مثلا يلحان دي ثمورت فرنسا المي تمورت لا سويس المي جنيف خدمان تيكلي سوا زاليس تيكلي يدي بوين اطاس بوين الهان
يوم النوغ تقبايلي ثيمين سلان يس أطاس جمذانا عثيك سلان راس تقبايلي ثي عدان إيمين خدمن تمس بني ثقيني تمس بني سوازاليس أي نوع ثمنا طاسي سعدا يومين يذسن ولا ماشي داين يسهلون يتمثل تيك والما تواد لحون أتي غير ضاعت ذوال كان لحون ذي حواسن مين مارث الحوض 7-8 نغ 40 35 كيلومتر ماشي ذوال كان يتمثل تنمير ثنسن تجمير تنقرا تغالا كوا مثلنا يكتيكين ذي تمسباني ثنيا اما سلبعيد اما سلقرب تنمير ثنسن تنقرا اذن الروالي مثلنا بالقاسم ابري غادي مثلنا سيفاكس سينا كوزول في لاون تيك النيران نسوف يسون تنمير تاع بالقاسم يكتيك من يرانا يكقي من خاصه كاين شي طوح لاضين صبرض كاين يقولوا الصواب ما الا شاد النوضه تاعتي كتي والنظام عطي مولي والنظام انت دار النوضه فين النظام زقل لي الصواب راه كاين مثلنا بالقاسم ثنميرتك شما جدي ايدينا نقيم كارانا سا ما في تيلمون بليزير يمدني راك نقيم كارانا دونك ثنميرتك تشيني دونك جيتي ان بو سوربري le monsieur Nidiolin tout à l'heure عقلا de la Vines bien sûr à un moment donné عقلا في دنوا j'étais surpris ميدي مسلايف فين يدي غران à côté de ça ça m'a pas dérangé va راسينير دزر في كات زوخذ باسكو تا فانتازيتي تخدم en plus نكي ورجينا تور الخيري il souffrait de quelle façon donc نتدويني قلنا ريد يسيو il a été témoin يند ذاك نسمي يفغانا حقر نوعرف دي بن عكنون دي لا سيتي نطلب عبد الرحمن دونك اون سي ديفوندو هاثن كي جي ايتي لوان دون la réaction j'ai provoqué des dégâts à main et l'administration à main يوعرفني ديو سنكنا حقرا donc il y avait une enquête sur moi il y avait une plainte qui a été portée contre moi رجز غوفر رجز ريدي سيو et il n'y a pas de problème à témoigner à ton côté je fais juste smise idéolien à la barre qui fera des داخل الصال داتونتي ميد نفاضي الحبس دونك اوليغ دا لا بارز يسرسفتو سي سوالا نوثني دوموندينا نسرسفتو سي في القران في كتابة القران داخل لا جوستيس دونك ثني سيد لا بريزيدونت نيس مسيو ثني سامرو كان ادنا في كونكوا اين تيموني ذاك سي سكادفو tu seras condamné 2 fois plus فرقازاكي دونك مثلا قدي مسلينا كان إنيس j'accepte إنيس ماذا قلت بروفي متكون كوس كدفا إنيس je suis prêt à كجزاتي d'être condamné 2 fois plus la condamnation إنيس دونك أكينا كمينو ورجين كتسو غير ماذا سمارا مثا الخير يكون تتسو على ثنميرتيك تمقرات أما جدا كما لو الناس مازالوا تيفرر هذا لانديبوندونس انت مرتق فيليث يرند يروح على بريطانيا دونك يسعى سنه لانديبوندونس ا رياليزي سا سي ا ديسكوتي كفاير جوست دارنا ينوال كونسيرنون القبايل on n'arrête pas en fait de balancer de la sensibilisation je pense que le message est à dedans. Ce qui nous manque, c'est le terrain. C'est là une seule chose. Je pense que le peuple kabyle n'a pas compris. Il doit réagir autant que kabyle, autant que citoyen kabyle par rapport à l'injustice. Il ne faut pas qu'il se contente de regarder le Mac. ماشي هادي تاع السكن مساس الوالد فرحات نغي مغناس الماك ذا شرا داوين lui-même il doit faire quelque chose il doit réagir parce que اينس دارونا اثمثنا كاين غير كاميرا الحبس وثني بارا باسكو فون بارتي دو ماك الا قارن غلط ثمانه خزرم تا كون نشتاقي combien de personnes qui ont été emprisonnées alors qu'ils sont même pas militants du MAC c'est juste parce que ils étaient kabyles ذي قبايليه ديالنا الزرمه كل ما لاقي من الميدي فذا دوبي توجور يخدم المال حقرا يغنقن يغتاوين الحفوس دونك يفو سافوار سيباري لي شوز حقرنا اوتون كو ذي قبايليين دونك اون ان دوفوار دو رياجير اوتون كو ذا قبايلي ديجا خاصة كاين اموسون الماكدوين qui nous représente c'est lui qui fait en fait les démarches diplomatiques sur l'international et tout ce qui suit mais il faut pas se contenter de regarder le MAC il a قاس نسفسس تاع كوم تيموسون الماك nous-mêmes, qui n'est autant qu'un Kassoualim, je suis un militant kabyle, et j'ai des devoirs à faire avec notre soufra, il faut que sont responsables. Est-ce que j'ai fait quelque chose avec notre soufra ou donc oui, vous avez des choses à faire. Il ne faut pas rester comme ça. Il y a des fois un d'arrêt de m'sawala les grèves, les grèves.
C'est faisable. Oui, c'est un outil de travail. Il va le mettre en arrêt pendant une journée. C'est pas la fin du monde. C'est un geste citoyen. C'est une façon d'être solidaire. Oui, c'est un commerce ou lèche diges. Et puis là, la désobéissance. Vous pouvez vous désobéir. Il est taillé. Un dans zmerm bloqué. Ou تخلي سمارة l'électricité. Ou تخلي سمارة le gaz. Ou تخلي سمارة les impôts. Ou zmerna دسنا كنا ويني مرة الحبس. Et là, l'argent, c'est les vital. Il faut réagir. On ne va pas se contenter de ça. Toi-même, il faut que tu commences une initiative. Autant que citoyen kabyle, c'est incroyable. Vous pouvez balancer des slogans. Vous êtes en position de force. Il y a des moments de largesse, le mécontentement, le désaccord avec les agissements de l'État algérien envers quand même. Après, on connaît l'étranger, mais bien sûr qu'on partage les responsabilités. On partage les responsabilités qui j'appelle à tout Kabyle. Et que c'est un nif de l'harma. Et de boycotter l'Algérie. Il faut taper dans le porte-monnaie. Il faut il fasse banqueroute l'État algérien. Il a une réaction. Kabyle. Tu prends pas à l'Algérie. Juste autant que geste citoyen. Ici, 1, 2, 3, 4, 5 personnes, ils vont le faire, ça va impacter l'État algérien. Algérie, Ferry, pareil. Les bateaux de Sataftara, les bateaux algériens. On va leur faire mal de cette façon. Et puis, force de les marches sur Paris, à force d'ayet مثلا. À force de quand même. À force de pour apporter votre soutien à Knar Diwalia, au Mazda, l'art des arts, il y a une urgence, il y a un problème. Asinin de ça. أكني ماذا قلت فرحتنا موسون الماكس وزكا يروح dans une instance internationale il apporte une réclamation on aura des preuves à l'appui oui أكدو ذاكيا يتعيشي في مهرسة أثني يفرض même à Paris Paris c'est pas rien c'est la capitale du monde Paris on peut faire un appel à occuper les consulats c'est pas la peine d'ici au Mac pourquoi si le Mac a d'ici on a le consulat d'Alger ذاكي sur Paris n'est que personnellement bientôt d'ici ou là. Dans les jours à venir, je vous promets d'être Séoula et je tiendrai ma parole. J'attends juste que je puisse avoir un agrément. À un Séoula, on va être fermer votre échec. Mon échec, c'est votre échec. Mon échec à moi, c'est l'échec des Kabyles. C'est pas le mien. Américain, on va faire وحدي. وتصرحوا ثلاثة. نكذروا وحدي. Mais هذا ونيد Séoula. ماشي ذا الماكي كان أنت أساسا قرد شراد خمر. يكون ويك شو طون Kabyle. فهمتوا؟ Et Américain dit faire monsieur Gilmac, Américain n'a pas été créé monsieur Gilmac. Donc je suis pas d'accord. Un monsieur Gilmac il fraude parce qu'il est basta c'est fini. Parce qu'ils ont de ce dos. Ce dernier monsieur Gilmac, il a été créé dans ce sens. Assigner basta, c'est fini. Donc maintenant on a des choses à faire autant que Kabyle. Autant que Dakvaïlia. Je ne suis pas un militant du MAC, autant qu'un Kabyle donc bientôt on va y aller se présenter devant le consulat d'Alger. À Paris, on va le fermer 24 heures. Guide de Gouès. ثنميرتي بالقاسم ثنميرت نسالم تيغريين كتصاوض كوري قبايليين سلنا سيد تيغرينا هات اريب درن شطوح تيكتيوين قولاغن جمذان ثنميرت اك يوين دنيض اي مثنا بالقاسم اسنيني غزول فلاكي مثنا سيفاكس انسوفي سيما سلامة كيرزض مثلا سيفاكس ديغان ديون ومغناس يقدشن دي تمورتين كندا ديون ديغن باباس ذا مذي لا دي مضبار ذو مسوق فراني مان مازالت ذا مغناس مازالت يتناغ ديون يتقدر طاس دعمر امشقان اسينا زول فلاك سيفاكس اساوض غور كيما ما الى شادر نوض ويندنا وثمثنا زفلون إذا قد قون إلا بمجي دوارث إذا قد قون إلا بمجي باسكو إلا بمجي سوون أرتيمات سوون أرتيدت في سمسترا لامبيغويتي نواجين لا فيلوزوفي نواهين غادي تيجي
مي زوران عرفوكش القبائل لي لايف ميجي سوون ارتيمات سوون قبايلي نكد نوايث مثلا نكد نوايث مثلا تانسيرمون تاعي تقبايليت ماشي مثلا سميتو الجي كيني ديني ثري حمزه اغداوي اخدي مرتموت القبايل ثري حمزه سي بور دي تروير ثمود القبايل لا مين ثري حمزه écologiquement parlant, c'est une catastrophe. Vous pouvez aller, vous pouvez voir des documentaires, projets pareils. En plus, il y a des zones urbaines. أين راد يضرون أسازكيا أتسلال وراونا أونديكاي Même si comme ça les 1 milliard, tu vas jamais le guérir. سوا غايت يضروني تموت القبايل ذاك بغان نثني leur but suprême leur but هذا محوم يناخذ الناس يناخذ جماعة نصيفك وي سول فيك زعما والسنن وي لا كونيكسيون انك تحبس تقناينك صافي دير لا كونيكسيون تكوبي مولا شو غيدي في بوجي هكا شي طوحان راه لا كونيكسيون ولكن غادي دنس لكن وث الحال خاطر تيك ولا تنفهم ولا تنفهم راه سلام تخزر ندير لا كونيكسيون كي دنس لكن وث الحال جماعة نصيفك مولا شو قول اوكي دقيقة قرب لا بوكس عندي لا بوكس ني الانترنت انا فوق ديك كي شي طوحه ما الا كخا مثل ضاحت ولاش لا 5 جي داخل مليح كي دنس لكن وث الحال كي سي بيان هكا كاين لكن داك نوات الحاله مثلا صفاكس سورفيير نو الا شو تشوز قال لي ما كد بريزونتير مثلا صفاكس ديال يوني الحان دي تيكليني موريال اوتاوا ديوني الحان في ثغزين تيكليني ثانمير في سانقرانت ثانمير فكودي الحان ديالنا ثانمير سي اون اكسيون فريمون دونور سوا شيء مثلا صفاكس بعد وقيت حمزة كيستيون مكادن تيريض ايكولوجيك تيريض مذان تيريض وين يحمل لا ناتور شيك تاقي بغانا غنغنيس ماشي ذاين راه غدا ويس يدير من اين راه غدا يضرون زكا نورا سكي سباس دي ميناكي ميم دي بيي كي ريسبكت ليكولوجي سي دي كاتاستروف ثاقي بوينا تقنوص سرشنا تيد ولا ذاكي سمسان داك ازدان كيني سيت اون ريجيون سمس وفاند ميناري نثاني يثدونا كذ لي باترياكي الطوموبيلات كيرند لي مير كيرند لي زيلو ils sont opposés à ce projet كي دينا سقلينا عليان وإذا راه يخلصن سي لي زيلو تموت القبايل كي اكسبتي سو بروجي ذاكو كندا كيرند ils sont opposés même si le projet ياكي ادي واطاس قدريمن مي اوهنت باسكو سي une région عندها يلان beaucoup de lacs et tout ça sera détruit par ces projets. وين دي ناس قلين دراشيد في فوتروفا إنك بتتر قصح غوارنيو إنك مسن فرحات يستلي فريد كخاميو وين القبايل قاذ كاني منون On a vécu ce projet, on a vécu cet événement.
Il n'y a pas un peuple qui ramène un truc comme le boycott scolaire. Imaginez des Français, les Corses, à boycotter l'école française. Asgos. C'est une idée. وليش دا يضرع ترى ما ينلوان دا يضرع نثيد من كنس ذا قبايل enfin يون des intérêts personnels l'autre pour minimiser les choses تاون تزويتي سنا أين يضران دي البويكوت سكولير peut-être on a raté une année scolaire mais à vous 3 fois je vais te répondre il a thani l'air d'agroud j'avais 10 ans j'ai appris عند تزمرين عند إلا وكر جدوديو j'ai appris une chose c'est que توحقرا comme enfant ماشي comme peuple comme enfant et Sagi on est que c'est un cas de c'est une suite logique des choses l'enfant qui a boycotté l'école Sagi je boycotte cet état colonial. C'est grâce à ce boycott scolaire que j'ai compris que Alger nous a colonisés. بوينا دار الجزائر سقات مثلا النادي حبوس دوضة سعيد سعدي هذا غدي نيض يرنا تشويا بو اتسار صداديك فنيض بليك لا جوناس كابيل القبايل نغانا نارا بوفون ودنظرا نغانا سيطويان الجيريان نغانا الجيريان شي باكي ثنيض نغانا نارا بوفون زعما كنا ثارض راسيست اوا راح تكسر تيزيت القبايل تقبايليت يونيفرسال تقبايليت الزواريك القبايل تقبايليت يونيفرسال تقبايليت الزواريك تقبايليت تشوالاري يمانيس عندك مثلا لا ديموكراسي عندك مثلا لا جوستيس عندك نيلا الحق عندك نيلا اين كيهوى نسميسا كني كيهوى ستكريزي ستروميت تقبايلي ديريت لا أدعى في الصوت أتعب في الصوت الرش وين الحبوس sans aucune enquête pour les accusés أكنا دفانض وين تخيلك سيرسي مانيش ثروة الأربعة سي با دي زاساسان ثروة الأربعة ثبوتنا الجزائر وإذا غورنا ثبوت الجزائر لان ويذ كي سون كيدنابي وبنت خدام وبنت كوفريد ils sont accusés اشيمي باسكو القبايل l'article نون 87 و شي با ترو كوا اسميس وين نورث l'article ني لا كوندانيكي سوا القبايل l'article ني سي بور أكنا تقيم الجزائر كي تعربوت تالجزائريت باسكو راشنينا ذا قبايل تيخارتاغ وسعوكن نورا دا شي تبغى الجزائر ني تبغى كان تمحو الجزائر ني توسكي لانتيراس سون بروجي تعاربو في تين في زمت
نوالات des instances internationales a été condamné et c'était à financer le terrorisme et blanchiment d'argent. ماشي le MAC qu'on a accusé. De l'Algérie, les instances internationales accusent l'Algérie du blanchiment d'argent et du financement du terrorisme. ماشي l'Algérie. De l'Algérie نيغ سوا الداوي أكنيسي هو أختن تضحكوا. Le mouvement indépendantiste kabyle n'a commis aucun attentat des Tmout l'Algérie. Le seul attentat يتخسر تموت الجزائر انوالة باري اسميت اكوزيات مثلنا مي ستا ان اتونتا ديموكراتيك مي وين هذا النوع هذا وين سميتو دينا آلية فراوسن آلية فراوسن انا اختي القبايلين بليك فراوسن ماشي ستا ميليتون كاين ثان ويهين فيهين هذي يغال الجزائر ميدي 14 7 minutes قبل ثنغون جي بارل افيك لوي je sais ce qu'il m'a dit. On a fait des nerfs plus tard parce qu'il y a beaucoup de personnes en danger. Vous êtes قرغرة. مي نوالا ويداش إشينا نفراوسن ماشي ذا قبايلي ماشي ذواقي إني غادا تكشمع ثمورت. Quelques mois plus tard, ils sont rétraqués. نعيا ذي الكذب نعيا ذي الكذب نعيا ذي الكذب جيسبر كو راه بوكو د لايف ماكي و لي فيريتي ثنتي دينين يمذانا تقبايليت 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 ماشي تشري لاكتور تقبايليت تقبايليت هاتشري ذكوكدو تقبايلي كنسناونا نكدا قشلاويا راون تقارت غانا ثناقي الكولتا دو بيرسوناليتي كيني واقي باسكو كاين شي هو توفجيض فيدت فانكرا كاين شي هو سكادفر من تغالن سوراتيف أزكي تنحكو تبويرانا أزكي تنحكو تبويرانا يو كان أرث قبايليت يو كان أرث نصليت يو كان روارونا أين ضارونا أين ضان وردي شجاعة ساقيت قبايليتي غا حواجن ساقيت تموت القبايلي غا حواجن ساقي لاكابيلي غا حواجن ساقي جياسكي غا حواجن ساقي أويت تيديكو كنشيهوا ذا خيرنا تمورتنا تيماتنا الصفات سيدنا سولفيا كيزما وال يزط خزر مشارات فك ضوال وكنا ساعد دوالي وثمثنا نغلا الوذي عاوسن واحد ساعه نص يوثني بوثني ولا روال وقال غا ثلاث شحن غادي عيون مولا شغلي فون تعطي لنا اطاس ثلاث قبايليت ست قبايليت سيتو وين يقول تقبايليت ما جو با جوستيفيي يقول تقبايليت ويريد يشقارا غرس تقول تقبايليت كما زين شغليش نكون ساقار تقبايليتين ثدو غاف تقبايليتين تيدير ذتيني غي يشغبن دزكا براونا سي لوندما دو نو زونفون كتيني تي زانتيري بيرسونيل شغليش أندو غاف تقبايليت ذاياكي
لو راست يريون أزكا ذي هضر يماني سكننا لو الناس وين يبغانا غادي يدو وايضا كنقرا إلي مني أرقز سينا يفيزم ولي وردة تنميرتي كي مثلا سي فاكس تنميرتي كي كوين دنيا تنميرتي كي كتشيني إشتيني دي فكانا كاتيكتي وين جيتي مولي وين جيني تنميرتي كتشيلان جيرانا مثلا عليا وحصي غير ما ترضيد زول فلاك تيكل أزول مجد أزول يما سي فاكس أزول محساد وسي أزول مثلا مجد ديولين أزول إلى أربعة أو بيروح وذي كتسكين ديولين الجاست وذي خمن لي كومونتير دونك كيما مجد خنوي باكاس كذا سبستافو دونك فرصة إن كيني لقى الدرا كان يسقسينا كي أبري لقى كون جا وكنت جراو اليوم لقى كون جا باسكو هكا السيناريو وي تو سكي سون سوي دونك كانت الدنيا يجمع الأربعة يسقسد وقيلا ما قلا يبيا الغراض لكن اسكو يا une possibilité que le 427 بيساكي تكسيت الجزائر مغلي الغلا نورمالمون كي جماجد لا هو كذا سينا ديف كان جمعتنا طيب دونك اسكسيكي نرد في السيا كان ديجا مي ماشي دوغ نعاود نرتيريث مير الماضي توان في اسكسيكي دونك effectivement اكن يتخدمن يزمن تكسن ابري تقيمت دي لي مانيير اي لا فولونتي امشي زمن تكسن دونك زماتي لي une pression internationale notamment des pays de l'ONU notamment la période actuelle l'Algérie est membre non permanent du Conseil de sécurité donc il doit donner l'exemple s'il y a une pression par exemple le Maroc il fait un bon travail pour son bien, mais quelque part la Kabylie elle bénéficie des interactions qu'il y a l'Algérie et le Maroc des Nations Unies. Donc ils m'attirent par la voie des Nations Unies, ils m'attirent par la voie des États de veto par exemple, français, les États-Unis, bon la Chine, la Russie, et que l'UK. Donc ils m'attirent par la voie d'instances internationales. Ils m'attirent par une voie interne. Après la voie interne, ça a deux pistes. لكن نجمع 15 نجم مثلا يتيزمن ديال راي في كان سان بروجي يبوت بوناكي يخدم اون لوا سميتي لا برومولغي بار اوردونونس لو كود بينال يزمر نجمع 15 نظام تسالين كيلكان اما انت اما وايض ايوا كان اثيا موندي بار كونت لا اون اكزيجونس دو تاي صافي دير ايوا كان تلحقوا le même mandat, on a le même président, à dire deux choses contradictoires, il y a deux solutions. Soit c'est un coup d'état action, après soit il a c'est-à-dire il doit quitter ses fonctions. C'est-à-dire les deux cas, deux solutions action des fonctions. Donc il y aura un autre président, il peut tout mettre en question, le président. comme يزما خمنا كود تاع تكسن comme يزما دي مثلا ثنغن دونك يزما دي وضوايض ثنيكس لا معنى كيني تموسنينو الضري وكي تشوير malgré دينا malgré que le 87 كندي سفهم مثلا في القسم c'est un outil de répression صوضن سمني سمذان نيتو mais كي تشوير dans un autre angle تشوير ذاك كنيفو يوزفير تقرش تاقي تدي تتيا في الجزائر خاصو هادي كان واش كويد المواقي terroriste parce que ça a une définition onusienne l'Algérie doit se reconformer à la définition exacte du terrorisme parce que c'est l'administration corrompue, c'est les entreprises corrompues, c'est les élus corrompus, donc automatiquement oui ça c'est oui ça dit et c'est comme ça l'Algérie, mais c'est comme un château de cartes يروح جبار مهنا يغرد يون الكلمة في 4 دياس وتسمى دار. Donc effectivement oui, la réponse est oui, les manières sont différentes, mais va dire بليك نكوني
نزمر نكس لو 87 بيس داخل قروينا دابور باسكو اون رياليتي سور لو تيران ذا شوس لو 87 بيس هاكي ناون دي اكزيستي كان دوبوي 1965 قسم دي بضفويدو ديالنا الحكم الى لو 87 كاين لو 87 بيس لي زاني 90 عاود اموندينتي تو جوست بور خمنا نساعد نثني إجران ديال الحكم دونك ديجا ما تويض لي 87 بيساكي اسمي روح نورش إما ناس أسال تجميتي ماسينو هارون أسني كوماسا لا بريباراسيون ديال 87 سلي غدا مي ساعات تفوت إذا كان لو 87 بيساكي لا لوا ياكي سي اون لوا روس تستخدميت ديجا لا روسي اي كي دي سيباراتيست تشيتشاني تو دونك l'Algérie ماشي d'inventer دا بوي les aliens comme les Russes. Donc malgré que c'est قروينا نكوني c'est déjà un grand pas vers l'avant. منكس الخوف هاكي تويدي qui est naturel. السينما تسنكس بالك تسويضا لي 87 bis comme un obstacle pour toi. Après c'est un degré d'engagement, c'est un degré de comment voir les choses, de motivation et tout. Mais l'espoir nous permet إزمي قبيليا ستوكدي اسم سدوكينا أنا رزوك يدور أنا رزوك سنسالي غي شودن مثلا هوبي روح يسقسايد مي جو بونس بالك دا كونسونطري كاين دي كونسونطري باسكو جي ريبوندو مثلا علي سولفي اكزما واستيز وقيلا مثلا الأربعة جو سوي الأربعة ثلاثا امشي اكيد يفكي سقسي وقيلا اكن نظن مازال مرات داوضي مثلا جو سوي الأربعة عاودي في ديال جد مجد سيرفي يا عليا زراب دي تفاضل تروح سيرفي ذي العناية جوست كيف اسقسينو نو باغ اكزومبل 87 بيساكي كسنت اسكو باغ اكزومبل هذيك سن لاكوز هي كوزين الماك اكتويالمون 87 بيساكي كاين يتمنع رايس وتمنع باسكو ما يقدر دراكيكي شغل امنونا كون يتكمل انكسو 87 بيساكي روح اساكي تناغنا ديك سن 87 بيس يروح اسك اين ديرن فموسو بفراني من غادي يروح فمضي دمس عليا داكور يما تلمير فيك يا سير فيا en réalité c'est une suite logique là c'est une suite logique c'est-à-dire ماذا قالك سنت ل 87 بيساكي اينوك يدي كان في ال 87 بيساكي هذه تواكس دونك tous les procès tous les dossiers soit disant les accusés comme quoi l'unité nationale machin et tout هذو غادا nul défi par contre تاكين المكاكي comme organisation c'est-à-dire Tervreft تاقي قرا نتناغ فلاس هو كان اتنكس باغ اكزومبل لو كا دو بروسي داكسel Belabassi c'est une preuve vivante dans le dossier comme quoi toutes les accusations portées par l'Algérie envers le MAC et ses militants sont non fondées et nul défi. Après, toujours, c'est dans la piste internationale que Moussoul Maki يخشم à l'ONU, Moussoul Maki اسكاز ما يسعوا d'autres alliés, هذه قوة الفلاس, اسكا لا كاستيون كابيت شم la commission C24, donc هذه يذانوا من واقين الماك, ben c'est les États qui vont le reconnaître. Et qu'est-ce que ça veut dire un État qui va te reconnaître? Même si en interne tu es l'ennemi juré, l'anticabilisme, la kabylophobie, ça a toujours existé même avant la naissance du MAC. الانترني اكدي كان يون كان يسوي سي ذا فراني مان يكتسمون السينما داو زرفاكي روح لي زوبسيرفاتور لا ريزوليسيون دو لونو لو كونساي دو سيكوريتي تخدم لا كومباني الكترال هناك تخدم تصفى من مدن هكي ذا فراني مان هناك هذه اللي هو فراني مان هناك هذه انت نيغوسياسيون باراليل السني ذاين كوندانيين حسبي مي جو سوي سوفران Chine, c'est un État souverain, qui c'est un État souverain. Même s'il n'y a pas de protocole, s'il n'y a pas de pacte de convention entre nous, même c'est vrai qu'ils vont être négociés au préalable, mais après, peut-être il n'y aura plus d'intérêt commun, il n'y aura plus de diplomatie entre les deux pays, mais tant pis pour l'Algérie, et tant mieux pour la Kabylie. Comme quoi la Kabylie, elle est c'est un État national république لكن كان تغميتي دوك الجزائر وقد اللي كذب وقد اللي اوني با بيس كان اوني با نسال لي فرونتيير 100% اكيد l'Algérie نسال لي فرونتيير
internationale qui s'appelle la Méditerranée. Et c'est suffisant pour nous pour établir des bonnes relations avec le porteur méditerranéen, l'Afrique du Nord et tout ce qui s'ensuit. Donc j'espère là يديك الأربعة ما ديك مثلا أوبي روح دونك سقسايد في أمكياني ولا شو غادي يسلان شي ضراني ما كان غنرق ولا شو غادي يولن هذا تفهمها اون شوز. Un État, il est considéré souverain. Par exemple, les avions, باش voler sur l'espace aérien d'un État, il y a l'accord, l'autorisation de l'État. Et quand on parle des aides internationales, donc ils se mettent par la voie maritime, par la voie terrestre et par la voie aérienne. Donc tant que l'Algérie, c'est ça justement, il y avait une volonté de nous exterminer, il y avait une volonté de nous laisser mourir, c'est ça le vrai sujet. دي 2003 ما كنت ثوث زنزلاني ثوث يا كان ديال الصنام ونكترضع ثوث اطس مثلا 2003 سي لا كابيتال هزني خامن موثن مدن اون فراكسيون دون اور يافي دي ميلي دو مور باسكو غلين دي باتيمون كوم دي شاتو دو كارت دونك يافي ils ont décrété un état d'urgence, une situation de crise, le président il a décrété, ils les ont qualifiés. Ils ont engagé que les régions inguées, sélectionnées par un périmètre, c'est des zones sinistres. Un policier, ils me disent déjà, ça doit tomber, il y a la loi qui le protège. Donc, il y a qu'une, il y a déclarer justement les zones sinistres et tu ouvres tous les espaces. C'est pour ça que tu n'as pas besoin de donner un accord. Il y a qu'une, la Russie, la Suisse, la France, qui d'ailleurs. C'est ce qu'ils n'ont pas fait en 2021. C'est ce qu'ils n'ont pas fait en 2022 ou en 2023. Ils n'ont pas déclaré les zones sinistres. Tizi Ouzou, ils n'ont pas déclaré les zones sinistres. Ailleurs, c'est juste pour que le retard d'acheminement des aides, par perte de temps et de négociation, en même temps, il y a une volonté de nuire. C'est-à-dire, ils viennent des choses l'objectif. C'est que et nous sommes livrés à nous-mêmes et pire encore. Et Winard, je suis désolé du mot, et Winard est à un tout d'être, et Wakina Khadman Takhazavit de l'Arvana Tilatum. قرحي ولي وايت مثلا متواليغ انو ميقران نثني لي زاد ادي روحو سوميسيف ماتريكول 26 نطرون 2 كيني ادي وثناينين مساي الحاجه زات يدياوي سباغيتي يدياوي المقارون وسي مدن كان كونيك الشاين مدني داو كاينين المقارون باش اللوزار كاينين الفوري الغاي خامي والغاي تبغي المقارون دات سبا دلودانيو سي سا لا فولونتي نوال غايت مثلا نوال كنت وين لي فيديوني سور يوتيوب يا بوكو دو فيديو يا بوكو تيبون نوال دي بيرسون يغنغان جمال بن اسماعيل اسكين ولاث نكخامن جمال بن اسماعيل جو فو جور فيصل ني مثلا فيصل كرشوش ناس مساكين ولا كيديو ثندي مسس الوي يسا دي فيديو سور شان يوتيوب يشدي مذانا يكاثن جمال بن اسماعيل كي اسكين يروح لعند فلا. C'est ça pour vous dire qu'il y avait une volonté, tout a été échafaudé, tout a été planifié sur mesure. Sur mesure. Ils ont exfiltré X, ils ont infiltré Y, ils ont tué, ils ont laissé même, n'importe où. Soi-disant les pompiers. Qu'est-ce qu'ils font en premier? Tu coupes l'électricité. Pour réduire les dégâts. Imaginez مثلا تموت القبائل في الشاشة غادي يستمس les antennes émetteurs récepteurs de Jay-Z, de Oredo, de machin. Ils doivent les protéger. Ils n'ont pas protégé ça. D'ailleurs, dans le procès, Fad Mobilis, dans le procès, comme partie prenante, elle a été indemnisée. Tu vois même comment tout a été lié. Ils ont laissé exprès, ils ont même sécurisé les émetteurs récepteurs d'internet juste l'internet et les gens ils vont filmer, ils vont partager juste un grand nombre à sacrifier dans ce coup de la DRS, des services algériens. Donc tout a été planifié. Donc ils ont fait ça exprès de ne pas déclarer les zones sinistres. D'ailleurs, il y a des témoignages. Le Maroc il a proposé son aide au même moment où il y avait déclenchement des feux.
L'Espagne et la France, même s'il y avait le même moment, il y avait des incendies un peu partout, de la Grèce, des porteurs méditerranéens, mais ils ont proposé leur Canadien. C'est l'Algérie qui a refusé. C'est l'Algérie qui a refusé. Et le malheur dans tout ça, Assagui, الجزائر تسعى une loi. المريد اللي أنا ثمرتي peuvent vous la confirmer. Le مراد عديض. De Gouvrid. تفيد ديون أبلوك. وتزيد ميم با ذا شي يضران. تفيد دي تيستوموبيل. لو كان كتف الكاميرا باسكو ميم لو بروجي دي كاميرا توتي لي كتف الكاميرا تاع الدار وتحبس دار ميم با ادوث 5 سنين الحبس ادوث 5 سنين الحبس قالنا نو اسيستونس او بيرسون اون دونجي alors que le premier ماشي لا بيرسون مي لو بروميي ايتا يخدم نو اسيستونس او بوبل اون دونجي سي ليتا الجيريان ارقن القبايل ان ميم با apporter son aide. Pire encore, يخمم تا خزافيت نظام يشجع دي ميليتير سليكراش باش تسخسين تيمس. Avez-vous une explication pour ça? Juste pour faire passer les 17 militaires comme quoi تسوقوا الثرى ولاد نكونوا مثلنا les militaires. مقرث. Le KGB de la Russie, il a donné ses fruits en Algérie. C'est un régime machiavélique. C'est un État voyou. C'est un État criminel. C'est les officiels qui le disent. Pour se maintenir efficace, pour voyou, c'est un État criminel. C'est les officiels qui le disent. Pour se maintenir efficace, pour bénéficier du pétrodollar, pour squatter les richesses de l'Algérie, le régime, les décideurs, le gouvernement algérien, les généraux, les criminels, ils sont prêts à sacrifier la moitié de la population. إذا من التيانسن سي دي فامبير شرحن تفت حمن إذا من شرحن هذا الحون دوكزال عند الآن شوية مدن حملنا السوني إذا من مدن. Donc voilà malheureusement ce qui s'est passé, mais les dégâts on les a mais au moins heureusement qu'il y avait l'activité, qu'il y avait des actions menées par des Kabyles, par le MAC, par la NAVAD, par d'autres personnes influentes et que ça au moins 3 jours plus tard, soit des enchigana des Canadiens, une publicité, il y avait un pilote d'Akveili, alors que tout ça c'est poudre aux yeux. Aujourd'hui nous regrettons les familles بدي يموتن نرجعتون ودي يموتن تولا ما دوكيومونتير ندي يخدم كشني يديرولن باسكو لا تي كونداني مور عند غير دو مسكين ستيليفونيس يتغمو تفكيوين بدي يرغان بدي يغال متيركين تيلاوين اكن دو سنتر دولين توال من تصومون سلي درات تصومون تنسلي كوفرتور سا جو نو بو با لوبلي نسرين اكدي ماس اكد فافاس يروحن لاج دو 7 موا اون بو با لوبلي ويدي يروح ندير الفترة الحبس ذي تمثال تاقي on peut pas l'oublier mais كنقارن la vérité elle reste toujours une prisonnière d'un état jusqu'à ce que le peuple qui a été victime de l'Vatol se libère pour justement restituer sa vérité. أدي أسواس قويد خاص موثن ويدي تيخدمن mais symboliquement تموت القبائل تسعو تخدم ثينس تموت القبائل دو تيناري جوجين même symboliquement شي ربي يتعدان في النيف في العناية في يسا قبايليين ça c'est une promesse ما تشد نكوني تسرونا ما تسرونا تسرونا l'essentiel c'est que نقيم نفد وين يغلي ناس نفكافوس وين يشرب الناس نعفو وين يغلظن ماشي ذا الغرضيس l'essentiel l'objectif suprême qui prime sur tous les Kabyles c'est تقبايليت تقبيت ثقي ويت سكني فيه هو تقبيت ويت ذا العناية تقبيت ويت ذا النفيه ويت ذي صغينك ويت ذا كاليك ويت ذا غربازيك ويت ذا مسينك ويت ذا زكينك ويت ذا نايك ويت تسارتينك تسينكيثينك l'essentiel il faut que la Kabylie prime sur tous les Kabyles. شوف يا جماعة ماجد إلا كون جا sincèrement ça me fait plaisir هذا اللي يدون ça me fait plaisir هذا ذيك الجماعة كي دونا الوقت هاكي مي هكا كي دير فكا واخود تنمرتي فتا ماجد تنمرتو كويدي لان دفير القديشاكي جمعتنا ماريو مارينا غازول اي بي ان بتي كوكو sincère et les modérateurs ambassadeurs excellents
تنمرتي شي كما مجد جاون تلويث ارتفاث تنمرتي شي مثلا عليا تنمرتي شي دي قبلن تينو ديالنا تنمرتي شي دي تسكن اخوذي شي الفكر تمركي وي سمحي كلام مجد تلاث نوت الكاستيون مثلا مسنسن سي فريمون تاكيت القايم مليح باسكو il m'a posé la question sur le projet actuel de découpage administratif. Donc, c'était un projet dans les terroirs. Donc, تحولت قبل يجي وزعما سلم تحولت قبل يجي soi-disant مجاهد. Il a occupé le ministre des Affaires de l'Intérieur وقيلا à l'époque vers la fin du monde Bouteflika. ذا مغاركني donc ça a l'influence. أنا كدينا مثلا je l'assume. Et puis وين يبغى هذا الحال خاصة هذا الحال. Ça a l'influence dans tous les bureaux avancés de l'Algérie en Kabylie, ce qu'on appelle le muhafadat, ce qu'on appelle le FLN, ce qu'on appelle les faux moudjahidines. Zambie qui est le nombre de faux moudjahidines, il dépasse de moitié le reste de l'Algérie. Et ces faux moudjahidines, juste pour se maintenir et pour avoir de l'influence. Ça a l'influence sur le muhafadat. Donc le fait qu'il a été rappelé, il a été chargé justement de ce travail de profondeur, soi-disant pour réformer le code communal et tout ce qui s'ensuit, parce que l'objectif il est économique. L'objectif il n'a jamais été économique. L'Algérie n'a pas d'économie pour avoir des projets économiques. L'Algérie où elle non, l'Algérie jamais. L'Algérie c'est créer des voyous dans le Temdinin, je m'excuse pour la terminologie, c'est une vérité, c'est créer des voyous dans le Temdinin qui font la loi, qui répriment le citoyen. Parce qu'ils n'ont pas payé son dinar du parking. Parce qu'il n'y avait pas d'État. C'est la gendarmerie qui a fait ça. Ils ont kidnappé, c'est l'Algérie et ses services qui ont fait ça. Donc, parce qu'il était dans le dossier des années 80-90, donc c'est comme c'est un expérimenté, il connaît le dossier, l'objectif c'est de museler même Tudrine. Parce que les seules régions, qui échappent au contrôle, c'est les villages. Et les villages, ça date pas d'aujourd'hui. C'est un projet qui date au moins de 35 ans. ما كنا رزان تيجمعوا عن تدرين ما كنا رزان لي كوميتي دو فيلاج ثقايق ما كتخدم من لي كاميرا سيرفايونس ونقرا مثلا جو فو تيموان شكون اون بيرسون تسندي الحبس باسكو يتبعث ديون لي يدوبلي دي شي يعجب فيها الحال يتبعث لو فيكول ا سورتي دو سون كونترول يتير فيكولني نتير ولد يوغاد جبدي هاد الكاميرا دان كوميرسون ثندي الحبس 7 ans. Donc tout ça c'est une continuité. تصدرت اما تشمنا داخل التدرين اما تشمنا داخل الكخامن تيدت سي ريغريتابل اتفضل جوثن تواشولت لانسين ويتع سوا اتفض جو سي با اتفض ميرتا دارت سايون هذا واحد يخدم من الجماعه دارتني اتفض يشعل التليفون باش يدير لو بريغاد لا جوندارميري سا سي دي فيريتي دونك اتونسيون اما ذا نونا تشمن سي كثره هذا سي اون ماجوريتي. Et puis on n'aura plus le choix. Donc le projet gay, c'est pour museler, c'est pour fermer, c'est pour réprimer d'une manière officielle. De l'époque Bouteflika, pour chaque 2 citoyens, il y a un policier. Pour chaque 2 policiers, il y a un citoyen. Nous, vous pensez que la gendarmerie, la police, les pompiers, lorsqu'ils sont dans les écoles primaires à la rentrée scolaire, vous pensez que c'est anodin? C'est de montrer le degré de la répression, de la sauvagerie de ce régime envers son peuple. Même le 1er novembre, ils ont fait, soi-disant, de la démonstration de force et tout. Ils ont fait la démonstration de force, c'est pas pour l'étranger, c'est pas pour le Maroc, c'est pas pour se défendre à l'international. C'est pour dire au peuple algérien, même si elle kent li sharatagi, même si dokhont nkwhlagi, mais on a des trains de bouse. Donc j'espère que les Kabyles vont être conscients. J'espère que il faut commencer par dénoncer même secret, parce que le FLN,
لي فو مجاهدين لي فو وي شكون تخلقن وكا كيني اطاس تخلقن ذوي ذاك اذا يتشغمار فاير ادياس ولد قبليه à toutes les محافظة pour leur laisser des feuilles de route et des plans d'action et puis mais كاين مثلا ريزا tout à l'heure qu'ils fassent ce qu'ils veulent نكون نساعد في لساننا il y a que la nature qui peut détruire nos frontières même s'il y a d'ailleurs des bulles les monstres des données mais tu peux pas modifier une frontière naturelle ça c'est sûr après j'espère que القبائل هذه inconscient j'espère que القبائل داكوين ذاك ونزمير نكمل افري ذاكي كان انا شنو كان نتسوسوم كان خاطر شكون نتسوسوم سي كون تسكاس افود البطل شكون افود شكون البطل يتيمور ديال سوكيو باس غورنا كاين مثلا حسن سي اون كاستيون دو تيكي دو طون نيميرو سي 1325 اثن لحقنا 1324 تتعدى سي فريمون دوماج مي هاد نسيو لا ليسبوار هاد نسيو لا ارتيكمات هاد نسيو لا وين يجازن تخمامي وين كاين قبل هذا كون جا غادي يروح ارتواش وين ينخرف غادي يروح ينخرف اكن ملان سينا ويدوك يدي بيرجين لوربان اقلا غير ثمنون خاصك كن نزرا بليك تفون تسي الحفص نرغى الحيوض طوال مدى الحفص ونساري غني نزرا ذا شكون نزرا ذا شو تسوام ورتساميون اكون يسيمس ورتساميون ون يني تسوسمم نكون نزرا شو ذا زنون نزرا شو القديش نون نتشير فلاون وون دريني سود منصب خاص تشير فلان غاي قبايليا باسكو تقبايلي ثورو تساغي سيس تساغي الكاز نتلاوين يكزم نذ نضحى نذ نغن دوك ماضال عندنا نسعى او موا لاكسي على ليبرتي اي لاكسي او موا ا اون ايزونس فينونسيير ساد في كثير نظن سلام ميال تدرت تينا ديالنا الاولها هو كانت دمنتي واش وين محبس اون شارج ديجاوك ثيغرينو ايوا تواجنون ساني محبس إفليسن ساني محباس في جزيرة ساني محباس فيرم بومرداس ساني محباس لازيف ساني محباس برجملايل ساني محباس ليزيسير ساني محباس حزار ساني محباس يمشدالن ساني محباس أقفو ساني محباس تيشي ساني محباس يسحلينك الملان ساني محباس سطيف ساني محباس أتواتيران ساني محباس أكوك تموت القبايل عندي لهم محبوسيت مثلا إيا 51 ريزوليسيون دو 2025 مليون ديال قيمة يمانيس تيفرض الرئيس السيني au moins je peux être utile pour une bonne cause qui est humaine avant tout c'est de donner une somme d'argent et tout achouiner محفساكي là une levée de fonds sur GoFundMe qui a été lancée par le CSD le collectif des détenus d'opinion kabyle ديون فوق الرئيس الله مثلا أوغسطين ديوني اللي يثدون سوليس يخدم قبايليت ينوثن مام الوقتيس ديك سوردينيس فكتاس لامان عاونت لا لوفي د فوياكي يون كان كي شويه ساعه اروح نشطو حق سورديان اون بوفي دوكسيجين ارتوا شويه محبس اظفر حنين كراف الناس شون تافغست ايوا كان هذا في الناس كايني لكن سنه مثلا سندي برا الحبس سنه مثلا سندي برا التموت يكتخميم من فلاسن يكتنا فلاسن يقفان اثني تسكسن اثني تسوفون شي الفطره يقوي تيديرن وذي يدير ورفق قبايلي ديال اللي وتيدير تموت قبايلي تيل اللي ثاني ميرتنونيت مثلا جاون تلويت ارتوفات ارتيكلت نظام ثاني ميرتنون ميرتي كي مثلا علي ثاني ميرتي كي سيريري ثاقيلي وات مثلا نو سلام سيريري يشني بضنا كني وات الحال شي تقنعن ثاني ميرتي كي نظام اللي كتشيني اللي قبلن تينوف كاع يرتي كيرت قبيله تيفي تيليض بلا ورجين دنيا خاطرين ورجيني تسمع قزض ثاني ميرتي وكو ذا قد فكيض ثاني ميرتي كوي يمسلاين اما ذي سلن اما تيمغليوين اما ذينا كويد مسلايا ذينا كيرزن سوا زاليس نسالم يرتي كلتا كي غاتيلين تدويلين اتيلين سريدات يرتيلي يرتين وثمثنا اتيلين تكاكيني سوا زالن سنت وكني انزاز الشيطو حكا ثقيث تقبايليت ارزدات يالي ونادي في حجرتيش وكني انا زرزديت ارزدات ايضا مكسر قال لي مثلا علي نسالم ارتيكلت نظام هذا يغال هو اسينا زول في الاول وثمثن غير ديولين
اما يماتنا مري يماتنا واعلي يماتنا مجيد انسوف يسون تنميرتي يكون ودي في كان كواكودن وانت تنميرتي يكون كلا جيرانا هذا يغال ووال يماتنا مجيد يكتيلين دي ليرلاند يتيكي دي ثلاليث توقنا يجينا لا سيكسيون دي لولن كرا بوسان كان رذفير سنين انسوف يسك كين يغالو صواد الغوريك مالا ذا شادر نوكوين دنان وثمثنا اجمثنا مجيد صواد الغوريك الزلف اللوان الزلف لك مجيد دينا ثنمرس يتنوف كايكين الزول اك ان بكونيك الحرمه بذاك دي تبع سري داكي دابري اك لي زانترفونسيون اد كانوا مثلا كينا يعني ولاش ذا شجان ادرت دياكوتيك يعني يصل فرحه مقران الى نتاهم ثمو سنين ابارتير السريده ذاك يغدسه ذاك امس مجيد الور اشي كاين يعني تيغرينون كاينين بغاتي تفكر تمزوروت وذاك قبيليين اللي تيديرن ذاك ديال ايرلند ايوا كان اتقرب نورنا ادسن ادغتفكن افوس الماونا ايوا كان انسجه اموسوي كيناخ ايوا كان ذغني ادنفك افوس الماونا ايوا مثلنا تيديرن دوت مارسا تمرت تزيري وثمثلنا تيديرن دي تمرت تزيري اسن صوضا سلام دمقران سنينيغ ثفغاس سنينيغ الكوراج كان إلاق أدفدن سيسا وذا كان اونفرويرا يطفل دي كمان مالغري كو لا لواي كاين 87 بيس شوي سيغ تزرف ثمار سنة مرت تزيريت إوا كان ونشوفو غير الصوت الناقي ممكن لواي كاين 87 بيس شوي سيغ تزرف ثمار سنة مرت تزيريت إوا كان ونشوفو غير الصوت الناقي ممكن كرالا إوا كان ذا غني وندوكولا مي ولكن سمرت تزيريت وتزبير لا هذا تفرق ومنغ مليح ذا كان ثمرت قبيليت تفكاد إرجاز نتسلاوين أريرف منو غاكي والقراريس د لانديبوندونس د لا كابيلي الور لا لواي كي 87 بيس سويسي تزربنا كان يتمر تقبيليت غاديتني كوم في كنتيد اكو يتمر الجزائر نتا الزرف اي قبيليا لكن ديابوليزين مساس الواي فرحات مهني ناخذ لي اوت ريسبونسابل الموفمون اك لي ميليتون الموسون فرانيمان مي تحوز اكو قبيليا مالغري كو تروفونديكين l'Algérianité, l'Algérie plurielle, l'unité nationale, مي وثن تسجيلارا لا لوايكين تحوزاتني الكلين يلي وانا ميك شو ايتوسن ذاك الناس من صرغن ثمر تقبيليت و سجلا اكويسنا ولا جدوا تسجيل كو سا سوا تروفونديكي l'Algérie unie تقبيليت ضماكيس المهم ذاك نتلي دقبيلي فرغيض نرغى ياكوتين تحوز هي غاك تمس تحوز غاك وجاج حنين شويه سي غيصرغ ودابا مهرسان الجزائري الور نكيني يديني إلاق افوس دكفوس ايوا مثلنا إلاق ان دوكلث ايوا كان انا غضف اللي بغينا مالغري كو اين كان الى دي ضرون لا ريبريسيون مي يود الحال تذكلين ادنا ان موان دو كومونيكاسيون اميك اغلاق ان دوكلث امي اغلاق ان الحوت رزاز وماذا قلنا ندوكل تيمون نتكن اردنا وين ومن غيس مليح وذاك اكو اكدو ذا قبيلي زرا بلي مالغري ثلاث سوسمي مي ومنن اكو سلانديبوندونس لا كابيلي وذا نشتاكين يدو كادو وذا بغا مرسانات زيرين اذا كان يوغي يدي سراح ايوا كان هذه درون فراني من تبور تقبيليت خاطر سان ديجا دي لوسون زوين اعدان
لكن لا مارشني ثم قرانتي دي دران لو 14 افريل لو 14 جوانين 2001 ثم قبيليت اكو سكر دميون ذاك ولا ذا الساكن لو كان هادي يضرون لو كان هادي يضرون فراني من كي قبيليت ذاك القبيلك اذكرن اميون وذ لانديبوندونس كان ارادناون ذايا إزمراك يدينا أمس مجيد يدينا تنمرتي ديك تنظن فتنو في كيكين وإن كاد الصباغ أزكى ذا قدام يكون يدجا ديال هنا الخير. ميرسي شي مثلا مجيد ميرسي كويسي وين تمغلي وين عيد كثير كاين في كيلك نظام تنميرت إلى قديش تقد شم ديالنا إلى إيرلند سلامة ذي في الطيوج أرى يوضن تفات ذي مغور سواطاس وكني أديلي ذا مذيا ذو ماضال عندها غير ديلين تاتاس تقني لنا لي دي سيكسيون ام ثقيل كي يقولون ذا كار غرون اني لي ذو ماضال وكذيفين ومنو غنا غادي فين وين نقدش اف قبيليت تنميرتيك ذاكي يوم كان ومن بليك الا امغور كان اري مغور نور دو لاكسيوني نخدم فانت كعدان الور داشتكي يعني يديني صفرحي مليح مليح ذا كان ادن في جنب بليك ايوايت مثلا ناخ قلنا إمي يغدف كا ثمرت ديال ترقفتاكي سويس يغدف كا يدنان بلي كوم لو ماتش كوم اورغانيزاسيون تيروريست إلو كان ستين اورغانيزاسيون تيلي كان ديك ماضا الاماره وغد ساكن راه لي زوتوريزاسيون ايوا كان ان بروتيستي لكن كاينين سمين نروح ندوموندي لوتوريزاسيون لا بوليس ديكيب باش كان بروتيستي الور صراحه بني سنا خلينا ناخذ ذا شو حوايجهم سوا شو انا كنا عيوان ذا مام ديال الجور لاكسيوني نخدم كني لان وذاك دوز نورناخ لان ويا وساند كو سا سوا داكين لان ويا ظنن سي دي توريست وساند كوم دي توريست لاكسيوني فرحه مليح مليح لكن لان وذاك يروح نورناخ انك نسن ان يجي ان يجي ذنا يقبيلي يعني ذاكي ومنغ بليك صوتنا اي لحوم اي تظهر الزات واي تيمغور والقراريس تيمونت مثلا مجيد تلميذك وين دينا تلميذك القديش يثقل شم دينا غادي تمورت نيرلاند حدا حنا فلاش السنه اللي كنت نظن مثلا واعلي مثلا مريم تلميذ يكونوا يقيمنا كخاص لا يشطح العضيد مثلا واعلي ديون ذي غنو مغناس يقدشان دي تمورت الموريال ديوني دي تكناطاس ديون اكتيلين يرثيك تلاقي جيرانا غادي تكن افود يسري ذاتنا غادي غن من سي ان موديراتور كاين ولا مثلا والي هاتو ديك الشيء غدار كيرا تكتيوين نطمغليوين افين يشدن لو سنتل بوساكي الصوت راه شي مثلا والي سلميرتيك كما مجيد سلميرت نونك ازولك في اللون دي لايف غينيا surtout je remercie vivement tous les invités qui Rohan, Massa Alayan, Hassan, Tamar Wali. Donc je peux dire que il est très pertinent le sujet qui a été choisi. Kabylie entre les larmes et l'espoir, les larmes au pluriel bien sûr évidemment a été choisi. Kabylie entre les larmes et l'espoir, les larmes au pluriel bien sûr évidemment, parce que ce que la Kabylie depuis notamment depuis le siècle dernier, hein, depuis le mouvement national les années 20, Hermès Seguinien, le Kabyle, donc il a beaucoup donné. Yvka Datas, et puis Midivka, il n'y a que les larmes. Qui dit larmes, dit sacrifice. Tous les sacrifices, que ce soit الموت نشحال القبايلي موتن puis aussi موتن في كان يصور داين
tout ça. Et puis, les larmes guinéennes, moi, c'est comme ça que je le traduis. C'est pour ça, au fur et à mesure, guinéenne, et surtout le titre du Sentelagui, il est très pertinent et puis il est ouvert pour parler de tous les combats que le Kabyle a menés. Donc, Guimir, donc, depuis au moins les années 20, dans c'est le Kabyle, grâce au Kabyle que ils ont amorcé la conscientisation du mouvement national, parce que la plupart les français l'étoile nord-africaine, et depuis donc il a pris naissance ce mouvement national, donc cet éveil. Et puis, malheureusement, l'histoire à Guinée, parce que c'est important de le dire. D'ailleurs, ce Guinéen, Messé Seloua, il fait une conférence débat sur ça, d'ailleurs, sur la crise berbériste de 49. Donc, c'est important parce que, le bilan, c'est des larmes, mais aussi on a des exploits. Les exploits, c'est la conscientisation, c'est l'éveil. باش الساقي نبضض الساقي نتقلب انكس يمطاوناكي justement. Et quelle est la solution pour donc penser ses blessures, sécher ses larmes, etc. Donc, le titre est guinéen, donc je reviens à ce que je disais. Donc, depuis toujours, le Qbaïl, donc les années 20, ensuite le 8 mai 45, Kharata Stef Wigil le Qbaïl, شحال يموتن, ديني قلا l'éveil, ديني قلا يموتن شحال. Et puis, comme je vous l'ai dit, donc l'étoile nord-africaine, le Qbaïl, à leur tête Imash Amar, et puis tous ses amis, ils ont mis à la tête de ce parti un arabophone. Un arabophone, en plus un produit de l'arabo-islamisme, qui est Msalil Hajj, et qui ensuite nous a empêché dans les années 40 de débattre sur la question identitaire, donc d'inclure dans l'espace politique, dans la dimension algérienne. La Guinée nous a empêché de le faire. Il y a eu ce qui est arrivé. Ensuite, donc, la guerre d'Algérie. La guerre d'Algérie, c'est une guerre, franchement, c'est une guerre de قيميون يسموه القبائل. Donc, ولكن كل l'arme les sacrifices ديال القبائل. Il faut se rappeler, enfin, on peut évoquer l'opération jumelle ici avec la Kabylie. ولكن l'opération jumelle كان la Kabylie. ذيني خاطر ذيني قال vraiment ذيني قال l'opposition armée vraiment, hein. C'est qu'il y a l'indépendance, il y a eu les années 60, début des années 60-63, le FFS qui a voulu démocratiser, a commencé à démocratiser l'Algérie, ça a été un échec, vous le savez. Ensuite, il y a eu le déni. Malgré ça, il y a eu le déni identitaire Tmezir. il y a eu les années 76, tout ça. Il y a eu les poseurs de dignité, parce que notre histoire, il y a eu ces poseurs de l'identité, de dignité, pardon, et ils faisaient le combat déjà, Messé Seloua, il chum déjà le combat, puis 80, donc 2001, donc tout ça c'est des larmes. Nous avons les incendies en 2021. Les morts, mais c'est incroyable. Et puis pour finir, j'ai aimé et je le trouve très pertinent le titre de ce sujet. C'est bien pensé pour moi, c'est comme ça que je le traduis. La Kabylie entre les larmes, la guissée au pluriel, évidemment, la forme plurielle, et l'espoir. Un seul espoir.
espoir, mais au pluriel. Il y a un seul espoir. Il n'y en a pas 1000. Une seule alternative pour tout ça. Pour penser ces blessures, pour qu'on en finisse avec les larmes des Kabyles, c'est Timonent, l'indépendance de la Kabylie. Il y a une seule alternative. Donc, tout a été évoqué parce que c'est un sujet vraiment qui est ouvert. Vraiment, je remercie tout le monde qui ont intervenu parce qu'on pouvait évoquer tous les malheurs, tous les exploits, tous les combats de toutes les générations des Kabyles depuis Naound, depuis toujours, hein, depuis toujours. Zmed, Ninian, le Mac, parce que c'est la consécration. C'est la consécration de tous les combats de l'Orveil depuis toujours. C'est la finalité. Le Mac, c'est le terminus. Il y aura pas autre chose après le Mac. Il y a que le Mac et ça va se terminer avec le Mac. C'est tout. Il y aura pas autre chose. C'est pour ça que, voilà, nous devons de soutenir le Mac. Parce que c'est l'unique et la seule solution. C'est pour ça, je vais espoir au singulier, parce qu'il n'y a pas désespoir, il y a un seul espoir. C'est celui de l'indépendance. Merci de m'avoir écouté. Merci. تنمرتي كي مثلا وعليا تنمرت كي مسنينا كي كلاس وزلسن تنمرت إوينا كي جا كنت تفهم السلقاي حد حنو في الله كيارتي كيرت مرد داليغ تاكد تيكتيوين تمغليوين إيجارزن تنمرتي كي مثلا وعليا أدنوغال رجمثنا مرينا سنين تيكيرتني نزل في الله كاسو في سيك مثلا وعليا مثلا مرينا ديون يقد شنضغا يدي ما كي يسري دار تاس لقديش يكتلين سدفير اما فين فكاون اما فتي ولا فينا كي نتاكوثين تيخدمان ذان وكاعكونا لا وريحفو وريعكو ذان دي قارن تيجير تيكيل تمارت نقصد ورجين يستهزاي دي تقبايلي تيتري تاكو تمزواروث يتري تاكو ني وين لان ذا مذيان يجرزن ومنو نتقبايلي السلامة أطاس بوذا دين عندنا كالغورس أيرنو ذا مذان وحميلنا لا غادي نخدمه إيميغ يخدم سوليس يخدم كان يقال تخدم كان الواجبي ماشي غادي كي تلاسين تقبايلي تيتلاسن تنمرتي سيباتنا ماري كيني ديون ريشنو نزدات إيميغ ديونا هاتو زمير غالا غتخدم شي طوح بين يخدم إيميغ ريشنو نزدات إيميغ ديونا هاتو زمير غالا غتخدم شي طوح بين يخدم إيميغ أطاس يديتاك نسارم أطاس بوذا ديوالينا كايني ذا مذيا كارزن أرو ماري أنسو في سيايو ماري ساوض رغوري أزول لك المجي دايما زعما السلريدة كان خطي يجرز سلاكي داكني وثالث المرضي كيوم فوالا زول المجيد كهاتين كدنا ذكرتو خلال غراغ دي مذن قدش نطاس عند ندو عند لين كوني ماشا نقدش كاف قبايليت واش تاقي بلا المزيانة بلا المزيانة ريواني قدشنا في قبايليت ثقبايليت حواجنا سورتو ماثيلي كا ماني ليك ديال الحريص ماني ليك زدث بويني فغانا السنير يفغانا ديك كيس اسم قبايلي ذوك ماضال ماشا سوق اسمي يجرا كنا ديك اسم قبايلي قماضال اسمه جيب قبايلي وغال يبوركث عندما تدير تسلسيس تواد كان بليك خسران ديجا غادي يلعب نسن سكرا غاخذ من ذي الجزائر سكرا غاخذ من يثودر القبايل سكرا غاخذ من عندي سنيهوان الى قد سارسن تعلمين نسن باش كنا دفقناني مذانا بليك ثمور ثاقين الجزائر ما الا ثمور تقبايلين الجزائر سي با لابان ستعلق مثعلمين بلا ما تعلق مستعلمين اي ناس الخير وين تخدم ماشي كنت يعلم ناس تعلم الا قاس تخمم د المقام يال تدارتي ثمور تقبايلي تريد المقام يجايرين تسنه تزورون سنين ثاني ميرتي ما عاد سكسم ديجا سقم سفاطلين فرنسيين نشتني المجيد يمحفى سنة
محباسين واشولي نسن أجمع المجد زمي غارة غادي يعدي واس وتخمم غارة في اللسن هايني سادينا المجد ما ماشي ذكرى الفاطريك تعدينا ساقي في قبيليين ماشي ذكرى القبيلي القصر نزل أخطر في واشولي ناقي ماشي كان كسن تروان السن ديال الباطل بوينتنا الحباس سادين البطلة فاركان في اللسن خدمنا سن لي طورتور تو سا اي انا في واشولي نسن داغن كسنا سن توال اي لي مناس تمناسين تي واشولي ناقي لاس باش تمسلاينا راه في ثروانسن موقل كان يون ما كيكسمي يرواني كنت توالي طرا استرنو داس تكسدا ايميس يتمسلاي راه في اللاس إلا الفطلي هو أنا نشتاقي المجد دايما إلا الفطلي هو أنا نشتاقي أما أنا نهثي واشولي ناقي نهثي مولا نسن ثي محفاس ولاش نهارا يعدونو تشويارا أنا نكثف اللسن حالا ما فغنت أين نزمر نخدميث أين نزمر إلا قاث نخدم كثار أرزداث مشاغوث نتشويارا القديشات اللان إقبايلين قدشن يلاس أفت قبايليث ذا سمكتيا المجد دايما ثنمرتي مدارة ولا فتاقي ذاكي إمي أكاث كما صد لا لوفي دو فون أكي لو بوت نا سي 20,000 دولار نسالة ماكني ثمثلنا غير يتبع نوك السري ذاكي ذوي ذا دي كونتريبيون لا لوفي دو فون أكي إمي ثي واشولي ناقي وندني هكا البطلة تعدين في اللسن شطاقي تدريت ماشي ذا سن دار ثراون أراون سن نغا سنكس الحيفاكي ماشا كان هكا باش سيني كقلا يذون أقلا كنت تسويارا لاني قبايلين قماضال يكتخمم في اللون يكحمل تروانون يكبغى الخير ثروانون أفانش تاقي يساقي نسالة ما كثمثنا وقادي دي توالين ثيستماثين ثماثن أكني أدي حنينا أدفكنيني مزمرا أيني قلاني تزمار ثنسن أيني مزمرا أنا تصوضني ثواشولي ناقي إمي نزرع غاكني الكوليكتيف أكي ذويني لانس الدولة عنايا غمس أوغستان سليمي ذا مذاني قدشن أشحال ذا سكواسايا يكتعاون المحباس نتاعو كذي مدوكالي سوكلي إمي ذوي قاذيك صوض انت ذا نمث أشحال ياكي أكن زمرا ماشي أكن يبغان ماشا صوض انت ذا نمث يلا كور أكن زمر فوالا مي تجمع نشط ذا نمث ميلاني مذاني دي تاكن كان كولا كور تاكن ذا نمث يمحبسي الور ثاني ميرثن وين سير مكني يليون دينا يليون كاغاتي زوزر ثولا فثقات في المجيد تشاف الكونتينون كينين تسافم ذي ما كاليفورنيا تسافم قبالي تي في تسافم ان بو بارتو لكني اسن صوت كرا تدريمث الحاجه نظن زرا كني اطس إلا ومسلايثة قريقي أطاس وساعوج وسخصار وتوسا نزرع لان لي مانيبيلاتوري دي تشقى الدولة حصوث كان نزرع غنوي يتمانيبيلين غنوي يتمانيبيلين راه نزرع غنوي قلان فيكتيم كيني با فيكتيم ماشي عام نواقين تقبايليث تجمع ليمان ما يحفسيت حرم من بوض على الانديبوندونس أي ناس شرب قبايلي يتساوي تقبايلي تقوليس أكيك تخمم أنا ثقي قزانك قولا قولا قبايليين أنا الصوض غورس لو كانت قيم الدنيا يبواس ثمور قبايليث ثروة قبايليث أذيلين ديال الليين تفغمنا خطي عقل غنفدوها في فريدني نزرا ذا شو نخدم نزرا غني غنلحو نزرا من ما نلحق ميكونوي أكون كوني هو خدمث ثمور قبايليث سكساون تفكاون تلي تفغمات تكسمي قبايلين أساقي قبايلين أبولنت أكنت سكسنا غرفة قبايلي يباس ذاين وتشوغالا راه غادي يلي سدوث مهرسا يال ثمورث نكرد داكنا غرفة قبايلي أمشي دينا ماس بنوالي سي التيرمينوس ذاين كان يقلان أبري ساولاش ثمورث قبايلي تتيلي تيل اللي
تينادي وانت اللي ثروينس ولاش وناتي دي حبس اكون شنو هو ضقراس اكن شنو هو خدمة النكزث ثير ثمور تقبلي ثلاث الحارس ثلاث فغوثنا قيمة فوالا وقد عني دي تفانا كان سريدا قال مجيد نسالم هذا ضبوني نرتق في تي في الدنيا غير نفقاونيش مس عليا تنمرتي سي كل يسالني ديبوي ذيني قرزنا تصطاس نزرع مسالين ماشي دوين يتفوزن لهضوريس دوين تدي قارنا كان لانت دوين يسانتي مسني وين داغن ماشي قاره انت كان هكا ودي تالي راه سيد باش كان دي مسلاي تاليد باش هادي فكتي مسني وين ينس هكا غيدي قبايليا وكادي سانتي مسني وين كحمل انت قبايليت يبغانا تشاركين كود ثلاث نسن باش هذا علما دا شو يضرون تنميرت داغني ماس رشيد حيطوش ذرقاز داغن كيسا ذوين قلان ذا مغنس قفور ثموسني ونسي قد بوي ذوين كيف كان راه غفوس في القبايليت يلا سيتنعرف في القبايليت تنميرتي ناس بيان سور داغن تصغر ماس حسنة عمر والي رقاز كيسا ذوين سانتي موسني وين داغن يالثي كلتي صفرحة ناضس موسني وين ناس يتساوي انتي دارداكي يفرقيه انتي وثمثني سي قبايليين ثنمرتي كيشتني المجيدة كما غير القديشة كي تخدم ذاكاكي خاطر هات شي قاعد يجمعنا كذاكي لو كان ولا شي كذاكي نتيلي راه هات ذاكي ثنمرتي لا قادي لين سريدث التصاكي عندي الا القديشة في قبايليث الا خاصكني الا الخصاص ماشا ما الا ثواضي يخص يماك اسدست في كتايت ما تشازد في اداس باش استيضاع واقي يخص اسدست في كتايت قضشو باش هكني هذا يزار زدات خاطر منو منكسو منو غاكي نفاغ نزازر زدات الا كان دان والي مثلا يخص شطاح ازن في كتايت داغن اكيد تدونتو كثمورار زدات ستايري ستيسمين باش اداس كان غرفه قبيله ديالي ذلي وليت شغل على ديالي الدوله عنيا مهرسن ذا المحال ديالو قبالي سداو العناية مهرسن اكنين نسوفعوك وياضنين يقعدان شحال القرونتورا نسوفا ثم هرساكين الجزائر هي نص تعطيلها باش تفا فوالا المجيد شوف غادي ناغ ثان ميرثي يودي ثفعنك الشري ذاكي ثان ميرثي بناي والي لان ذاكي يرانا ثان ميرثي وقاد يعاونونك ذي الشري ذاكي كيعاونوك المجيد نزرا ماشي ديوان ذي ركازني تيلاوني قدشن خاصكني وتقلبنا راه سنتينا تنميرث معنا تنميرث وانا خاطر نكون ديسا تفدم خاطر نزرا سريده ثم كذاكي ثم هرسان الجزائر تشقينا غد دي ميليي دو موشي الكترونيك باش تكسن سري ذاكي لو كان ولا شي مدان ناكي انا كاستفير سري ذاكي ايبا سري ذاكي تقيم راه دقيقه الصوتين سي غراس ا سي جون لا الور ثنميرث نون ثنميرث تنقرا حنتي كونوي يقلان ذاكي يحرفنا في السري ذاكي باش هذيلين خاطر نتوالي ولا ذا والف غانا تكسني قبايليين عندها يليوك الصواف عندها يليوك الحماله ثيري غير قبايليين فغانا ثارزن ماشا ما يثيلي رقمات ما يلي لي بوليميك انت فضك تزعنا دينا خاطر تشورن لي سيرفيس الجيريين دينا ثافض تاع مانيبيلينو كلي مو قلت كان سوا داما توامي لي كومونتير نسن الور كاين مو سميس اشاك فوا دا ثواني اتسيدي لا بوليميك الا انا هناكي افاط تصورحو ثرار دينا باسكو داين شنيك تقليب ذا بوا مارسن وماشي تاع ذا وثيارا قبايلين نتحوس كنا قبايليين هذه حمله قبايلي هذه حمله إلاس هذه زواره إلاس ماشي ذا تاع روزايلين كارانا ولا ماس مجيد ثنمرتي قديشينك ثنمرتي كلين نخدمها إذ قبايلي ثنمرتي ثواشولتي داغن يكتسيلين ثمانية خاطر نكون ولاش ثواشولتي دي في دنيا ذاك هاتو زعما كتخمم القديش ثنمرتي كاين مريم سلميتك وذاك الشيني وين تخدم وين تسكر اللي كاينين تزري غطاس كيما ذلك زرانات فير كذا شو قداش ومريم دفير لي كوليس ذا يقدشن بلا شحال شحاله ايمانيس يتاكد طاس باخود دوزال قبايليت تلمرتيك تنقرانت هاد اللغه كان أثبزر ثاقيني نغ تيويزيا كيني يدي سوجد لو سي اس دي كون
نسالة مثلا يدي توالينا كان التيكين كيالي ونادي تيكين سواني ميزمر تفكي بكاثة زمرت نون داين كي قيمناتي الجوبان نون وين يزمر دي فكات سواطاس ثاني ميرثيس إيمي سيس ون نزمر نرشي طوح بوش ممح نغ ثاني ميرثيس إيمي سيس ون نزمر نرشي طوح بوش ممح نغ دو كونفيونس إثواشو لينا دي محباس دي مشرفة كي قلان دي قموش جيزم نتمورت نالجزائر نسالم يال يون ادي خدمه كان ان بتي جيست دو ريان دي تو مان لاطاس يدنا نزمر نزمر يغال الغرسن ذاطاس سلام يال يون اثني راك ولا غنسن ادي زار تودرت تيديرن ماشي تودرت ام يقبايلين سومثا خاصة كيني دي الحبسه كلان ماشا واذا كني هاث يلاد الحرس في اللسن يلاد الخصاص في اللسن هاث كثر بكني لان يقبايلين نظن سلام يال يون ندير هذه الدهنيس يال يون هذه لي غير يدي سنسن يال يون هذه فيك سواني ميزمر خاص وتزمر راه سوسو صوردي خاص ووال يثمو واشورتيك يمدوكاليك عندي تخدمض اتمسليض في اللسن وكني ديغن اتساكيض ويد مازال وزرانا لنا ويد مازال ودرنا دهنسن روايه كيني تنمرت إودي تيدي شوجدان لوفي دفوايين تيويزيا كيني نسالة ما تصوضر يسوينس وكني أدنر أشمو محاما كيدني إثواشولين دي محباس دي محبا دي مشرف يقلنا كثورا دي الحبوس نتمورث ثم هرسانت نالجزائر ما ما إلا غادي يرنو كيماثنا وعلي غاول تاكارا وكني غنصوب سري داكيني إمي ما من كيني غعيق شي طوح السلام غيمثنا وعلي سليد سينا تيكتني نزول فلاك انسوفيسي كما كيدني ديون ومغناس يقدشن دي ثمورت الموريال ديون ومغناس يقلان ريديس تقبايليت ديون ومغناس ديال دي تاراك تقبايليت نيجا كوين لان لكن يقولوا هو ولا مثلا وعلي ما الا شاد درنول هو التاكارا وكني غنصوب السريد نعيا شي طوح سي نورمال اصور كيف والي Azul, Majid, encore une fois. Donc, vrai qu'un je souhaite une longue vie TV. Vraiment, elle a son rôle, elle le joue très bien. C'est celui de la sensibilisation et de la conscientisation. Donc, كانيس قلنا راجو منه فريمون يسوازالي ساطاس اي بي كوم اسن تلاقيني يهضر enfin il évoque les larmes donc les larmes guinéennes donc ma pensée vont justement à toutes les familles des prisonniers enfin donc que ce soit les condamnés à mort, les 38 condamnés à mort et même tous les otages qui sont condamnés à 20 ans et puis à 5 ans, à 3 ans et tout. Brerken der noble attaché der surun agatas de guinéen il faut savoir que qui c'est un régime colonial hein, parce que il agit ainsi, mais il a des pratiques coloniales, ça c'est sûr, parce que Marath a fomenté un meurtre, Aminan Jamal Ben Ismail, alors que Sargnar ensuite, il fallait condamner des innocents pour un meurtre qu'ils n'ont pas commis. Par contre, puisqu'on est au mois de novembre, on a déjà parlé de Kamel Amzal, c'était le 2 novembre 1982. Il a été éventré par un fils d'un commissaire d'ailleurs, avec un sabre. Et puis, ils étaient toute une meute d'islamistes d'Inna. Et il a écopé seulement de 2 ans. Le commissaire Inran Kamel Amzal. Puis voyez, donc les exemples, vers Surun,
عمنا تشورن. Vous pouvez aller voir par exemple Asmir Abid Jma'a en 76, il a posé une question parce qu'il y a eu Ijmad Boumdi Ijmad, donc les étudiants enfin il y avait une sorte de conférence débat, puis il a posé la question est-ce que un jour puis depuis ce jour il a disparu. يسرو بومدينا كاين يسرو يماس يسرو ثواشولتي سيواكي دونك يمطاون فريمون يغفيان دونك سي بور سا يمطاونا كاين الا قزر القبائل وتفاكانا راه ما الا on prend pas notre destin en main. Si nous ne le prenons pas en main, ce n'est pas d'avouer كاين هذا ديفكن ثفرات نعرف أدنى في غرس الخير parce que on peut pas trouver un bien-être avec un régime colonial. Ça se peut pas, ça n'existe pas. Il est impérialiste, il est tout ce que vous voulez. Vous pouvez lui donner tous les qualificatifs ndéri bien sûr, mais jamais celui باللي غادي يخدم باش تيثوث غورنا تي لا ليبرتي ديكسبرسيون نا ريكوني نوتر ايدنتيتي voilà la poudre des yeux la poudre aux yeux mais ils ont officialisé Tamazight alors qu'il en est rien. Donc c'est incroyable comment on peut pas se rendre compte de tout ça. De tout ça, on le voit, on le vit à chaque jour. Comme quoi c'est pas le pouvoir, alors que comment elle est déclarée, comment elle est systématiquement sur toute la région, comment elle est déclarée. C'est incroyable sur plusieurs points. Mais enfin. Donc voilà, donc vraiment et le seul moyen, si nous nous unissons autour du projet d'indépendance, parce qu'il n'y a pas autre chose, nous allons réussir. Ça c'est formel, parce que l'histoire est là pour nous le rappeler. Mais c'est fini, c'est une chose qui va arriver. Donc il faut pas voir les difficultés, parce que c'est sûr qu'il y a des élites. Il faut voir les sacrifices, c'est sûr qu'il faut sacrifier. Il y aura rien comme ça qu'un cas à dire. Donc voilà يتمثلني puis زرا عياض مجيد هذا ونيني اوكي نظام الغاز et puis ارثو فرث. Merci. Merci كي مثلا واليا سلمير كوين الدنيا سلمير الشيني غادي مسلين اكين واسع الحال اول تاكيرا اجمعت نغمرين يرتيكلت داك الشيني كتيني نانكارو دي شريد ما كاين نوع ثانومي ثغرضا من الملح ديال الطعام لا من الملح ديال الماكله اكين يوالو ولا جمعت نغمرين. تنمرتيك المجيد تنمرتي ماس بن عوالي شو دينا كلي دي مسلينا قرزن تنمرت يودي ثفرنوك سري ذاكي تنمرتي ويدا قدشنوك اللي كان يسري ذاكي أذيلي ذي فد تنمرتي ثقفيلي تيفي ثقفيلي تيفي إقلان سور فيسبوك ثقفيلي تيفي إقلان سور تيك توك تنمرتي سيول تنمرتي كابيليا تايمز قدش هناك يدواس خاطر نزمر كان دنيني يسهل ماضي القديشة مية توالي مذانا أكني باش تصوض أنا تسوالي ممكنة القديشة ثاقي ذي القديش ذا مقراحان إمذانا نوكيانا غالور ثنميرت نسن خاطرني إمذانا قيد وقاد يخدم كان كا وتسراجونا راه أكني أسنفك سنيني ثنميرت نعشو ماشا وخلانا سني ثنميرت يانا أطاس ماشي يفتيكلتي لقى ثني نسمكتي أسنيني ثنميرتي ميت صواد مثال ناقي خاطرا أيني تخدموك ثمهرسن الجزائر أكنت تغفوي اسم قبايلي أكن على شراغ إلا نسال نفس مرتا قبايلي تدسفعنا راه ماشا ثمثنا قينا
تيستماثينا قلنا عاوزن أكن ديلي القديشاكي خاطرنا كيس التصليع بدا سيقارنا هاد وكي ذا قصار كان ماشي القديشة ثميقانا كي تطف الوقت ذا طاس يعني ماشي ديال ديال كلاس ذا القديش وتحبس دارا خاص تهلكل خاص تعيل خاص حوايجك تواشولتي خاص حوايجك كيمدوكاليك خاص حوايجك وخدميك ماشي علاقة كيما ديال القديش خاطر انت مرتقبه ثمطر مرتقبه توكلا لكن تيلي اللي يزكى الا قد نفدو كل سكرب قبيلي لان نساي كل دوفوارنا الا قد نفدا في مرتقبيليث نمول شمشي دينا كني ما ساعه ينزخني انو غير كان ذنو مروات من الماد الحقار ورنا ثم هرسن الجزائر الور السلامه مثلنا غير قدر ندهن نسنا طاس اكني انا كيضرون الساقي في مرتقبيليث نايني يضرون زيك كيف ديونو منو ذا منو باش كناني اللي ذي الليين سكوا سميد نولفا الجزائر ثم مرتقبيليث رنتي ديال ولا نسنا كنا تمحون اكنا توغال ولا شيت اكن تفسيد الجزائر ني يسان لا كونستيتيسيون ناس لي ناسيونالي كلش تعرف تنسلمت اكني اين نظن كلي ويتسكار ديس خاصة كني نكوني الاصل خاصة كني نكوني دارو بخل ماشا بغانا عرنا دفير اذا نكوني خمن كل شيء ثمورثني اذا نكوني ديس فدان تمورثن الجزائر لو كان ماشي دي قبايلين وتساقي الجزائر تشيليارا الور الى قدر مدهنون هي مثلا تيستماثين اكني ثم هرسيجن الجزائر اقلد لحو وكارغونا ماشي اللي ما كيس كان لهان دوكا قبايلي سي زمان قديم ذا قبايلي كان إذن ديوسان يرولن ذا ينقل نساقي ذا يتكمل نساقي إلا قرن صغر ضمنا خاطر نسكرب قبايلي ما ديال الحارسة قال غورس أدي فاكني حالي أثمثني سنة تيستمثني أدي فدنا غورس وبخاصة وكذا ثمثنا قينا إغورز مانا هاتوغان نحني داغن إكل خنتن استدريم ثنا خاشو ماشا إلا قدر ندهنسن يباس كان ثمورثا قد وغالثار الأصلينس أدو غالثار وينينس أكن ناس كان اللي ذي الليين ألور إلا قتر ما تحزف مي واش تاقي إلا قنقذ شفت قبيليث أكني جامي أتوغال تغلي يري فاسني مهرسن ثروة تقبيليث تكلا لكن ذي ديرن ذي ثللي ذي الحرمة ذي ليسر ذي ديرن أمي غرفانك وما ظل ماد كان الصباح ماشي تخمي منهم شكنا عنا غن وكذو ذافو باش كان الصباح هذا مقولنا مشى صون تروان سن هنصزنا رزاث هكنا ذفنو نتا مورثنسن أكين فغا ثمورث قبايلي نفغا تيلي ثمورث تقدو ذا ثمورث ندير يا قبايلي هذه سام كانيس ديس أكني هو أكني سيفويلي هذه سام كانيس ينولش وناس يكسنا زرفينس هذه ثمورث نداثيلي ثغذمث عندها يلو غرفة زي أي صوضن إمذا هني صوض تزيري يمشي كي وغنوك ثمورة تسلين سيجنوان أكنين فغاد نسالي ثمورث قبايلي ماشي ثمورث كين الجزائري تسوي نهار الظلام يلا سكواسي تعدين ديسات الحار الظلام أتسوالي مشي تفاغ الجزائر أسميتي دين سوكس سيجارتو شارن فرنسا ثلا تسجيت السكار رنت أي سكران غير دي جاغا كني فرنسا ثبنث رنت ذكوري ثنا نعرف الحول الجزائري ولا ثنمرثك المجيد ما السلام غثمثنا في سمثنا أكنت كونتريبيون على لا لوفي دو فونغي إلى 2800 كالك السلام كني قرا سوينا كني نبغى نصوض $20,000 لكن خاطرنا طاس تواشو لينا كاين حافنا طاس مولانسن كنت زرم تصوضن الحونه شحال كوسان باش تزرن تروانسن الفاطل في الفاطل الو نسالم هكا غثمثنا قبايلين أكنا الصوضن أولا ذات وقت كنت خدم عن إمدوكال نسن وقت قارن أكنا الصوضن الأخبار أثواشو لناقي أحد زمان دفكنا كأيني من زمان سي دو لومانيتي سي دو لومانيزم إلا قبايلي إلا قاثي قرحو ليس فيه ماس في التماس أكاكي كلي تحارفني غارف أنا كلي أفثر وانسن إلا قرحو لونا فثمثنا في سماثنا أفتواشو لنسن وثنا تشجارة ذا المحالة النج يلا سن كث فلاسن يلا سن نسمسلاي فلاسن يلا سن تارو فلاسن يلا سن صوض يسلن إذا مثلا قد شنا نوسي خد صوضن على أمنيستي انترناسيونال هيومن رايت واتش لقديشة اللان
ماشا ماشي ذي كل شيء ثيد نفكا كي برا لا القديشه ثي انا تكملا ولا شو نادي حفسن تم تقبيلي تيني الحونه رزدات تنادي وانتي اللي ينس نسالم وكلي اد الدوما كاك مشوارا وثون ويذا اد فك مكثايت وسفراكي انا نتمننت ثنمرت نوان ثنمرت القديشه ثو كلي ثنمرتي كيما المجيد وزاره ثغري ثولت مثلا ثغري موسني بركه تدع اول ثنمرت نوان اولي ورده ثنمرت أمري ثنمرت مجيدة كنا كنا ثنمرت قران تفسيري دقيق فغا كان ونديني شي طاح وسفرو ذا مشطوح السلام ذا ون يعجب السلام غثمثني سيس مثني وأذ حلفونا كي يكون تحلفون خطر كي دينا مثلا غمرين عطاسي دينا عطاسي غير سدوكيين صافي يثبثن سكربوين سقذن يوغال ذي ثرين يجنوان إذن اثنين يتفتلين سويسين توالي فردان ماذا يمطاون يغلين إسناس ون يمغان سي الجدران طرضقن غاسكني غير نرغان سدوكلين يغلن فلا غادكفون ورفان ستموسني غدك ولاغن هذا غجوج وسان افوس دكفوس تاع كنت زاينتي فسوس يا ضمقاس ثاني ميرثي مثلا ثمو سنين ثاني ميرثي ما كوين دنيا راح حلو فلام اما كن اذن النير في كيرت مثلا مثلا ثمو سنين يوذم ديا يجرزنو من نوغ قبايليت ومن نوغ تمطوث تقبايليت نسلام الطاس تلاوين رايلينا من التاث يثلان تطاس نسعى دقس مشا ذي غان تيرا دي ساكوين اكو تلاوين نظام وكني غادي كين تذوق منه ريدي سبورغاز اثقبايليت تنمرتي تنقران تنمرتي وسفريا كيني غشبحن تنمرتي وسفريا كيني اكساولا اثقبايليت او تمثنا ثاموسني هين بودر ثقيرا نسري ذا كيني مين نخدم ازال نستان ساعتين كميد نبدا اف 9 الميتورا نسلام ساعة دام أكود أكني وثا الحال نسلام ألا أين إلهان يدير فذم نغيدوك مم ذاكين سلجيها النغ أما غارين فقاون النغ أما ذويذي ديف كان يسقسيين أما ذويذي ديف كان في مغليوين أديني ثاني مير ثاكوين فقاون النغ أما ذي مثلا أما الدراشيد حيطوش يعدى ذم ضبار ذوك موسو بفلان إيمان مثلا حسنة عمر وعلي يعدى ذي غنذي مضبور اون 2017 ذي غنثورا غير يقدش يورجيني شوح إيمانيس ذا مذان يدي تاكن أطاس دي ثموسنينس ذا مذان يدي تاكن أطاس يتقبايليث وتتغير راه وكوديس ناخذ خريطيس أو تموسنينس أروين شدن أرث قبايليث أكو ذي مثلا ذي غنا عليان ويني مرة نرتج مرتان قرانت ذي ذي غني كتيرين يرثي كيلت ريديس القضيش انت قبايليث ديون إكسان تصبغ بل ديون يحمل ثقبايليثيس إسان تسمين ثقبايليثيس سواطاس ذا مذيان يجرزن سلامة طاس قعلايا نريتشيلين أريلينا من التان إيمين ديون إقلان ذا مذيان يجرزن إثقبايليث مثلا مريض غني مرة تجمل ثان قران مثلا مريض هاث سي تشيلين تكاث دويلينا كينا سري ذا تاكي يمين ذفير هاث الطاس بيجم ذا نكزرانا لا يدي تاكينا طاس ادفكا كلام ديالتي ولا فينا ياكل نخدم انت دي سوجاد انا طاسي سنت اللي دي سوجاد الطاسين في قاوني دي يتعاون يتاودين في قاون ذوي ذي السن ذوي ذوكو ذي خدم ذوي ذوكو ذي ساعة إن دي بون دي كونتاكت إلى يجرزن ألور تالمير في السان قران تيج مثلا مريان غادي يون كي بوني يشبان حملاث والسين غير كي دون لا فيريال مي ديكوفراتي دون لو فيرتويال مي غايت مثلا فرونشمون ديكوفرا ديرغاز سوا زاليس نسالم اديلينا طاس كيرغازن يكشوفانا كي مثلا مريان خاص لنا طاس نسالم تقول اد دغلين ام الهواء ناض بروري ثانمير تاكوي وذي ايدي تبعن سري ذاكي غازال نستلف كيمزالن ناصب على كيمزالن ثانمير ثي وذي غادي يكتبن ثانمير ثي وذي طابوتين ثانمير ذي غن لي موديراتور اكس حبيبرن اف سري ذاكيني يجي لا يجي شاكيران يجي تلاوث مثلا في اللي يجي لا مثلا امباسادور اكو ما يلا وينتو اغسل فين كان خاطر تمديت نعيا شي طوح اتزرم بلي عارف انت شي طوح بوالن ايه نبودر ثقيرا اما كي نوثنو ميار تيكلت مالا فكا كاسرين نتفكاث سو صغرت اقبايلين
نسالم غير تبع مالا ما يفوك ما كنو ثانومي نجاو ثلويث إضام ياسير قالالي ودريات صن أسي جارزن غفو ذي جارزن يودي لان ذي خداما نسالم يرتي كيرتا كتسيري ميدنا سيسونين لا خاصة كان قداش بلا كون وزمير انا غادي نسالم تسلم يوصل تقبيليه ما كنا